کس میدونیم مرحمت میکنیم و کجونیم ما مرحمت میکنیم اکو میدونیم اکو میگه شیر پلنگو اکو مرحمت شیر نار اکو رفتنگی شیر پلنگو میدونیم اکای بویما ما هفت شگیری سرازو اکای مطلو یک هگیری خشون اکو هم کسا خشون اکای حکمت با اکای بویما خشون شگیرم اکای مطلو اکای بویما سوده خوب اکو یا بردیگه اکای بویما خیلی سازم پاسایی دارم بریم اکای بویما اکای بویما اکای می هفت 300 پاسا 200 اونا اکای مطلو مزه نیست اونا شوبر مزه نیست مزه کجا ما اکای حکمت لو رقم یک یا اکای هم کپل پاپلو چشو برایدا ایده هم مسیخی مو کپلو ایده سلامتی خوب نیست کجا سلامتی ما سلامتی عشقم بی معرفت ویلم کرد کن بدونم اکو کجا میدونم رقم میگه شیر پلنگو بوزه که سر میکنه من خیلی مفیده کشتم تو ما سر هویتیم گهر نیست که اگه جان شینا زنده باشه که جانم زنده باشی وقتی دو میگم کار کام مزه نیست روز چند خشیدیم و کل اکاد یا درو میخورم اوسی گرانگ میکنه دو روز ضعیفی رو هم درو قطی خوردم شیشتم باور که چند بار جنگ شدیم قطی آدم دیگه هم تخیص نشیدم روسی اکا بعد یامو گفتم به ما قدم بگیریم که عصبو خرابه مزه نیست اکا وقتی اکا مثلا سلامتی خیالم زنده باشه که مثلا جون قبل از خیال میکنم همه چیز همه اساسی سلامتی بده سلامتی عشقم بی معرفت ویلم کرد میگم همه کسا خشون شیر پلنگو همه دا برد دوری و همه دا پیشروی خواهانیم او میگه شیر پلنگو زنده و سربلند خانواباد باشین همه کسا خشون کجانما گل دا آت ها کردین کفون سر کردیم گل برآمد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت ها از بین باز درآمد بر زمین میدوریم کجانما تمام تورا که متوجه مجلس سیلکا پافتنگ با چودر مدام میگیرن با از رو جراش از ادامون نیستن جمع شیم که جخت بچه‌ها سرجم میکنیم این خیلی کار همه یه روز میشه یه روز نمیشه یه روز میشه یه روز نمیشه همه خیلی سر که بویم رو جون یه روز هست یه روز نیست это тоже бизнес как-то бизнес так как-то работа как-то سودو جان شگرده میگیم زنده و شکوی ما همه کسا خشون شیر پلنگو همه دا برد باید و همه دا پیشنی خواهم میدونیم کجانوی ما میدونیم شیر پلنگو میدونیم همه کسا می جنگیم دو شش سه چهار پنج دو شش سه چهار پنج دو شش سه چهار پنج مرحمت از کجانو میدونیم شیرینار میدونیم رقم میگیریم بازی ازدیلی بازی جان میگیم میریم دالشی آباد باشه کویما آباد باشین زنده و سربلند باشین همه کسا خوش آمدین اکای مطلب 500 پارسه پل شیر پلنگ اومدگی های اکای مطلب پلش اومدگی های میدونیم کجانو اکای مطلب 500 پارسه شیرینار 400 میلیون کارتا داموزی های میریم اکو میدونیم رقم میگیرین شیرینار اکو 2 3 6 5 4 خوره اکای مطلب جان زنده و شکجانی ما زنده و سربلند و شکر عبود باشه کجان عبود باشی میگن سلامتی عشقم بی معرفت ویلم کرد اکای پابلو علیک سلام خوشون اکا
Akay Pablo Alek salom so'zi хуб ҷон саломатиё соз синҷа ма хуб аманат кор буро хуб ка зиндагиё кор буро ама тинч хуб ҳами одамо ҳанӯз безор шуданд асилка партоимерачи я телефони наоварда ки ба худо пур силка партои медурем акаҷонои ман медурем шерпаланго ҳама каса хушомаде беҳтар ака Павло ман эфира гирон карда будем Муҳаммад 6 пиш карда буд алгом вақт соашту я ходам ду ходам ва кисеш ака Павло ҷон инакози бо меиши аки худо ашкар ака Павло шена алҳамдулилла дар акан садқа ва дуои шумо гашта ҳастем худо ашкар саломати ишқа тамом ака якун 4-5 2-6 холияк 2-6 мерем 2-3-6 ау мегем шерпаланго ҳама каса хушон ака ҷониба 2-3 бегирем акаи матлаб та сера бигирем акаи матлаб сера гирифта мерем ако 2-6 ау мегем мерем акаи Павло ҷон партои мерем акои ман рафтангирам ҳама 2-6 мегирем бозӣ мекунем гила дао мегем тар кардем кафон сар кардем гил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазатутр бай боз даромад бар замин ау мегем маки мерам кӯчатон очан ҷангин мекунам эй ма ошиқат шидам ака мебиё гуфта 2-6 акун тамом ака гузашт ҷамъ якунем даку тамом ака мебиё ракета мекунем ака мебиё ракета мекунем шеда якун муш якун ау мегем бачаи бозигаре ки дар бозӣ мешинанд ки луди вигди луди акаи матлаб бегаё ки мана будем кор буд одамо буданд ба худо чанд қашан эфир надоромадам даже аҳамият намедод намегуфтам соз кор кас мегуфтам хайр соза мегуфтам соз накард матлаб худ буд бегаё будӣ ака мебиё ракета мекунем мерем натовара хомӯшак оз пайдо мешаванд иншоаллоҳ ака мебиё ракета мекунем шеда бала ҳанӯз укол кардам па даве нароӣ кардан натонист чун як сол ака мебекам 200 ҳафт ҳай рафтем як худ кашем мада бачаҳо мерем як худ мекашем набошад касе каи партӣ мохӣ ҳе мегем мерем далши чӣ тариши ҳола ки як боз ту сабаб мекунем акаи Пабло оо акаи Амирбек 2-6 оо ау мегем мерем далши зинда бошед шерпаланго зиндаву сарбаланд бошед мерем гила дао тар кардем кафонкафона сар кардем эфир мурд кори ҳоҷи бола бу эфир кор кардем санако тамом агани
کار تمشا رفتیم دالشی بولشی زنده و سربلند خانواباد و شهر همه کسان شما اکو میسیاد تو سوال میکن اکوز آنها رفتن اینجا بریم اکو میسیاد بولدینگار هم میام می جنگیم شهر پرانگو می جنگیم مکی میرم کچکتان و چند گردون میکنم عاشق شدم عاشقی دردی سرم اکو مکی میرم کوچتان با چند جنگون کنم مردم سنگم نزنه سنگ و تامشی کنم انا اکی میرن شیر پرنگو اکی پابلو او اکی مطلو 300 شیر نریکی سه اکی بویمرو 200 اکی میربک او میره دالشی آبا چه وضعیت وازمینه رقمی 2 22 وضعیت تور بای رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 یوسف بخل چند کار نکشید دستم در رقم 1 20 اکو وارادرو مرحمه 300 روبلی 2 3 وارا کرده کو اکو وارادرو کیای اکو وارادرو 2 3 وارا کرد بوشم مرحمه ما بوشم پایین خشم کش میرم دالشی او بگم اکای مثلا یک کم درو واردای اکای مثلا یک کم درو واردای میریم کوبو که اکاجونو اکای مثلا یک کم درو واردای 2 3 تا اکای پابلو 4 5 پاس کرده کو اکوی варадро есть кто-нибудь اکوی варадро кто-нибудь есть نباشه کارتر باید همه اکو بکشیم بریم اکای مطلوبش کنه باید هر تو بکشون تمام باید هر تو بکشون اکای مطلوب باید هر تو بکشون یک همه داره اکای مطلوب سه کسا کشم تمام سه کسا کشم باشه سه کسا بکشم دو نشون ده ایسی تمام یه اوشا 800 کس میدو اوش جوشا بلاده او کار کردیم تفون کار کردیم گل بارمان از زمین نجاب گلی نوزنی دیست که بازد ما از مینای بود درماد بر زمین دیگه میرین دالشی خیلی 3 1 2 3 1 2 3 1 2 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 بخدا اکای موتور چند خطا کشن دستم لازم رفتیم اکای موتور اوش نیم رقمی 3 بعد می 22 1 20 2 20 رقمی 3 اوش اکا رقمی 4 می اکا میدبک تفتر شده اوش اکا اکا میدبک تفتر اکا میدبک اکا پابلو جان خوشان 4 5 خالی شد تو اکا میدبک 2 6 تفتر شده اوش 800 بود گل برام از زمین پس اکا میدبک 2 6 پاس کردن عجب گلی نازنی تمام اکا میدبک شدید انا بو هم رقمو خالص باز همه اکا یک مطلب بو هم اکا بویبرو ختممون میرم داوش اما میرم از نیستی تا پارکویی من نه بگم 13 میشد ولی کشتاگم گرم کردم من هم با شما هم بفخرم شدم اکای مطلب آبدی شیپاران 800 600 میلیون اکای بویبرو 100 میلیون شدن میریم ای نار تومون شدن گل بارمان از زمین عجب گلی نوزنی دید که وضعیت ها از بین باز درآمد بر زمین ای زنده باشین شیر پلنگو همه کسان شما اکوی ما همه کسان شما دین اکوی را خنگیل میدورین شیر پلنگو میدورین رقم میگیرین شیرینار کجای ما میدورین رقم میگیریم او میگین شیر پلنگو او میگین گل بارمان از زمین عجب گلی نوزنی دید که وضعیت ها از بین باز درآمد بر زمین ای زنده و سربلند خانواباد باشین همه کسان شما نکلمه او رفتیم دالش گلی تریزا نه ای تلفن ما او برای خیلی تلفنی سوز دارم جوی کور نمیمونی که خواهیم سیلکای فور پارتو یک 5 سابشینه 10 ساعت راکت میکنی روی میکنی با ما عصبی نشن که عصبی شاش کردن ما عصبی نشن که
بریم اکادون رقم بگیریم. 2654 خورا شیرپلنگو مرحمت اکو رقمگی 2654 2654 او بگیم دید که وزت ها از بین باز آمد بر زمین. او میگه شیرین از زنده و سربلند و خونابود بشین. همه که سخت شماده اکجنو همه که سخت شماده گل دعا تا کدیم کفون کفون سر کدیم. او میگیم شیرپلنگو 2654 2654 اکو رقمگی باشه مرحمت اکجنو ما 2654 خدا شیرینه. میریم اکجنو رقم بگیریم بوزه سر میکنیم. ایو میگیم گل دعا تر کدیم کفون کفون سر کدیم. گل برمد از زمین عجب گلی نازنین دید که وزت ها از بین باز برمد بر زمین. 2654 شیرینه 2654 میدوریم اکجنو. اکو مرحمت 2654 شیرینه 2654 اکو رقمگی مرحمت شیرینه 2654 اکو مرحمت میکنیم. شیرینه مرحمت میدونیم رقم میگیریم 2654 2654 کوه کنیم خیلی گیتون چی؟ اونش رو میدونیم اکجنو ما میدونیم. اکو مرحمت میکنیم 2654 خدا شیرینه 2654 خولی یای میدونیم اکجنو ما زنده و سربلند و خونابود بشین. 2654 مون خولی اکجنو میدونیم اکو رقم میگیریم. 2654 مون خولی اکجنو 2654 مون خولی یای میدونیم اکجنو میدونیم شیرینه. او میگه شیرپلنگو همون ده بور بوری و همون ده پشلای خواهانیم. 2654 اکو مرحمت گل برمد از زمین عجب گلی نازنین دید که وزت ها از بین باز برمد بر زمین. اکو مرحمت 2654 2654 او میگیم گل دعا تر کدیم کفون کفون سر کدیم. گل برمد از زمین عجب گلی نازنین دید که وزت ها از بین باز برمد بر زمین. میریم اکجنو ما 2654 خولی یای او اکای ویلکوم سلام علیکم ویلکوم یو ویلکوم خوش آمد اکا. اکای خوش آمد شیرینه سازی خوب اکا جون سلامتی و سوز تیجا خوب من دارم اکا جون 2654 خوله شیرپلنگو
بازی سر میکنه که رقم میگیریم رقم میگیریم بازی میکنیم شیر پلنگو دو کس در رقم میگیریم بازی سر کنیم 2 6 5 4 میریم نه تو میدونیم اکوی ما همه کسا شانه رقم میگیریم شیر پلنگو 2 6 5 4 خوری اکوی ما اکا جون ما مرحمت میکنیم 2 6 5 4 خوری یای میریم اکو میدونیم شیرینار اکای ویلکوم دا اخیر تمام اکا جون راکت میکنیم دا اخیر شیرینار 6 5 4 6 5 4 تمام اکای ویلکوم دا اخیر اکو دوباره بینای مایده مرحمت 6 5 4 خوری شیرینار کویا بگیری یا بلردونه کوچیکه میشه او میگیم شیرین او میگیم ای زنده باشین شیرینان گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزد ها از بین باز درآمد بر زمین ای زنده و سر بلند باشن مکی میرم کوچتون و چت جنگم میکنه ای عاشق شدم مردم غیبت میکنه مردم غیبت نکنین این روزا میگذره یک رقم میگیرین 6 5 4 خولیای یک رقم میگیرین دی کانال دارین یک حکمت وجود یک تک شینا همین از این که تمام خجون پیش دی تابون نخکن کنیم باشا باشه یا هفته کار چند کار کردم اصلا شده او دیگه حافظ دیگه میشیده اونجا هم باشه که میشینه کدای جا روزونا وای چابونا من این شب والا زنگ گوش کنید 2 6 5 4 5 صبر کردن نکنه ای حوله و طلا ای حوله و طلا ای طلا حوله میرین دالش 2 6 5 4 شیرین 2 6 5 4 مرحمت اکو می دوریم اکا جون ما 2 6 5 4 گلا دا او ترکت این کفون سر کریم میرین کار کنگی مرحمت میکنین 2 6 5 4 خولی یای ایو میگه میرین درا گریتان 6 5 4 خولیمون کو اکای ویلکوم درا گریتی راکت کدر میگن شیر پلنجون 6 5 4 خولیمون ایو اکای هاشم کریمو ایو انا اکای می هاشم اکای حکیمای چی اکای حکیم ایو اکای حکیم سازی خوبی ابوجو مخ اکای ویلکوم مختنش نداره می راکت هم میکنید با چه دا میگه موزه سال کدر میگه اکای حکمتلو یا اکای حکمتلو اکای حکمتلو کریمو بودن اکای حکمتلو سازی خوبه که همه اکای هوشی مفکا اکای حکمتلو اکای حکمتلو میگم اکای حکیم خیلی گرد بوله تراکتور برای پدرش نلال بشه بزنه میره شما دنش خدا زنده باشه آبو بشین 6 5 4 6 5 4 گل دوباره تراکتور بازی اون وقت تو نباشه بازی نکنی میریم اکو 6 5 4 خوله مرحمت اکوی ما 6 5 4 درا پلش هوزی نیومده درم خوله گفتم میگه تو پل رقم نبیا کرک راکت هم میکنم خاکی ویلکوم جون 200 روبل چیه اس روبلی میریم اکو رقم میگه شیرین رقم گیرو مرحمت میگن شیر پلنگو زنده و سربلند باشین همه دا بریم و همه دا پیشروی خواهانیم او میگیم گلا داو تا کدیم و کفون سر کدیم ای گل برآمد از زمین ای گل برآمد از زمین ای عجب گلی نازنین دید که وزد ها تربای بود بر زمین یا اکای ما توی مردم که جوشته باشن بگه یو و ما این نخد بگهش تا این تو دام سال باشه بوزد داور مفتا پریکین بگهش ساعت 8 14 شده و دموی استان اول میگن حاضی همه پیدا میشه کی جای باشه نباشن پیدا میشن
Значит, пляк, акай велком, значит, дыра намегира пляж не модай. Ды шаш пан чор хвалай мархамат. Не акай кимуша 300 парта муша. Мерим акай ҷонои ма. Ау мегим гила дао таркадин кафон аст сиркти. ма. Чӣ мегуфтошин ду дивонаяй? Ё соғ нест. خرشاود آمد اکر ولکن آمد اگر اکر اجا زنجا پول دار و میوه و اکر اجا بو وایسا چوز کل که سای اولی جا هینی کور شای اولو اکر میو تو سرمیشه دیگه آمد خوب میکنه بخشش خوب میره چرا که اکر ولکن تو ناو به صبر که مردم ای یا سواش جدا دوران نمیکن کفون سه رقم خلب خلب کفون شا میره مکو شاش پان چور شاش پان چور شاش پان چور اکوی بره ای مایدون مرحمت بکو رقمگی رقم گشنه اونا یعنی تلفن اون باز سلکمه پارتوی که 10 سوال یا سلکمه پارتوی بخدو بله یا تلفن گیری چند برای خودم برای همین کار که اونا شد همینجا چیزی میگم بگین یا چیز ها مونین با اون کارتون سال شاوقی هم گویده که کار میکنم تلفن میره مکو 5 6 4 خوره ایو 6 5 4 خوره کورا تگرو مرحمت 6 5 4 خوره میره شیر پرانگو اکوی من رقمی 6 5 4 خوره داره رقم گشیرنا گل برامت از زمین نگیم 6 5 4 مو خولی مونده انا ها گل برامت از زمین عجب گلی نازنین دید که وارد ها از بینه 6 5 4 خولی مون اکای خلوصون علیک سانشون اکا 6 5 4 خوله اکو مرحمت همه تسخ شد شیر پرانگو یا رقم میگیریم بوجه کنشیرنا اکوی ما یا رقم میگیریم بوجه کنیم 6 5 4 مو خولی های توی رقم میگیره 8 شد نه شد نیمتای رقم میرسه نیمتای دست روی او میگن شیر پرانگو یا لایق رقم میگیریم بوجه کنیم 6 5 4 6 5 4 شیرنا هیچ چکای داره جون نبودید رقم بازیم رفت وال به خولی میشه تو 6 5 4 خولی 6 5 4 خولی میریم اکای دلیل 6 گیری کرد هم اکای دلیل رکته بکنیم 5 4 شیر پرانگو مرحمت اکورا مرحمت میکنیم 5 4 میگیم 7 خدا اونا شده رقم بگیریم میریم اکای دلیل رکته بکنیم بوزه سابق کنیم 3000 رقم 4 رفتیم او میگه شیر پرانگو رقم باشه مرحمت 4 5 خولی یا میریم 4 5 6 7 یا اکای دلیل پارتو بوزه نگید رقم بگیریم مرحمت اکوی دلیل اکوی جنو میریم اکای ویلکوم رقم 300 پاوند 200 اونا میریم اکای دلیل رقم 400 روبل دونه 500 پافتای اکو 5 4 خوله مرحمت بکن شیر پرانگو رقمگی باشه مرحمت رقم 5 4 مو خوله هایده باشه رفتیم خوب بگیم رقم 4 22 رقم 5 20 رقم 6 اکای دلیل مو 30 رقم 7 22 رقم 1 باشه 20 رقم 2 10 رقم 3
رقم 3 11 رقم 6 اوشای رقم رفتیم اکو مرحمت 4 5 خونه شیرنا اکو رقمگی مرحمت میکنه رقم 4 5 خولی جای همه دا بود گوری و همه دا پشتاوی خواهی او میگه شیپرانگو دل دقاو تا کدیم کفون تا کدیم رقم 4 5 خولی میریم اکادمی رقمگی رفت دارشی 5 رقم 7 میریم زنده و سرولند و خوابول شوین همه کسا کشون اکادمی رفتیم هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش انا کمی اکای دلی شیپران صدر بلونا اکای انا ویل کن صدر بلونا اکای وقتی چهار تا اکای بولما او هفت رقمی هفت هفت 21 رقم 1 22 رقم 2 11 رقم 3 10 رقم 4 10 رقم 5 22 رقم 6 بشکوی ما 10 برادرو مرحمت 302 رقم 1 رقم 5 ورکا اکو برادرو مرحمت برادرو 302 در بودی پرتو 4 5 کلا رقم دو میریم کو برادرو که 300 روبلی مرحمت اکو برادرو هستای پاس داورا دو داورا پاس کرده میریم اکای ماتو 3 درو وردای 3 درو وارد میریم odamı بینای مایدون اکای ماتو 100 روبلی گل شینار میریم اکای دلیل 6 درو وردای اکای دلیل 6 درو وردن 106 روبلی گل شینار میریم خای 2 7 4 خلو با اکای بولمو نمیدرود 2 7 4 2 7 4 شینار 2 7 4 مرحمت اکوی رقمگی اکای بولمو 7 درو وارد اکای بولمو اوغل 300 پاتیم 4 2 خلیمو میریم اکای بولمو جو اوغل 300 پاتیم دالشه همه دا بود بولمو همه دا پیشتری 1200 رو 2 4 خلیای گلت رزا کس همه دوست خوش می جوشون رزا این مردم همه کسا خوشون کنیم من یک نشون دو خلای 3 5 6 7 1 او میگم 1 2 3 4 5 6 اکای درجه اختا 600 مونگه اکای هیواتجه اختا 100 مونگه اکای بوجه 300 پارت میکافونش 1000 روبل شو کو میرین دالش 1200 روبل میرین دالش اکای بولموجو انا 300 پارت او میشیم میریم همه دا برد بوری و همه دا پشتری خونیم لایک هم بزنیم فقط شیرنا فقط لایک باشه تا بله بعد با موش میریم زدگی را اوشا 1200 روبل رقم 3 20 اکای دلیل در همین جمع مزام نیست در افینا میشتم مزام نیست اکای رقم 5 کنیم بگشتم 22 داستای با اکای هم کپل پپل آنها شما رقم 6 20 7 11 1 11 ها اوشا میره دالشین اکای دلیجو هم داستو پری کپل آنها شما همین کلی دنیا و کپل دنیا در باز داره 5 زمین رقم 6 اکای 4 و 5 در بودی پاسوی خورا اکای بولمو پافتور شینا اکای بولمو پافتور شیپران میریم مخدو اکای دلیل در بعد درگه کپل یک سه پافتور ها اکای ماتوجو 100 شینا میریم 4 و 5 در بودی پافتور اکای ما خولیای اکای بولمو 7 پافتور شرکت میکنیم میریم دالشی اکای رقمگی باشه مرحمت شینا رفتیم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 اکای کالونتیوی علیک سلام خوشون اکا رقم 6 رقم 5 4 خلیای اکای بولموجو اکای ماتوجو مینو 306 شیرنا اکای ویلکم او اکای دلیل 500 روبل دیگه دونا میریم اکو 4 و 5 مو خلیای نه اکای کالوم آمدن در اینجا سه اودان پول داره اکای عجب اکای ایزد اکای دهقان بچه اکای کالوم افتادن فکر مصرف پول داره شیرنا زن چی نداره اکای جانم حافظ دیگری میریم اکو 4 و 5 هیچ کنه اکای بولمو 300 پارت 100 روبل دیگه شونا نباشه خیر رفتیم فون میگه به رقم 6 20 اکو رقمگی مرحمت شیپرانگو رقم 7 11 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 20 رقم 4 10 رقم 5
5 12 رقم 12 بچه آش درکای کلانتری درکای کلان ما دیگه حافظ مخی اگر شناخته باشی بحثا دو روزانه اون شما بگایم میشتم ما اومدیم 4 5 میخواد تمام 4 5 اکل تمام اکل کلانتری 4 5 اکل رقم دیره آش شاگه میدالشی هم در بود بوری با هم در پیشتوی اکل بو اکل پافتور شده برین دوزا رقم سر اکل هم خسخ شون شد فلانگو او میگم اکای موجود راکت هم بکنیم اکای کلانتری راکت هم بکنیم برین دالشی بولش میشه اکای بولبرو 100 روبل اون اکای مطلوب مینوس 300 راکت هم کنشینا اکای سواد موجود او سلام علیکم شما شینا اکای بول ویلکم 500 روبل اون اکای دلار 400 روبل اون برین اکای مطلوب اکای کلانتری راکت هم اکای سواد موجود سازی خوش شینا اکای کلانتری شینا راکت هم بکنیم اکای جان رقم 4 رقم 5 برین دالشی اکای مطلوب 500 پارس شینا صد ما اکای صاحب همینجا داریم کانت هم ازن دست اکا بخدیم و کل دیگه نمی فیل آنها میفرا بشینیم نه بول منی سوس هم اکا جون ما 6 تا اکای کلانتری راکت هم میکنیم اکای همه و کل و چشم و دو اکا میتوانم اینجا همین روز هست و کل هم زور و کل کنه خال بو خطی کل کنه اکای کلان 200 پارس دیگه آوشدیم دیگه خدا اکا جون رقم میسه 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 21 رقم 7 11 رقم 1 21 رقم 2 بو 22 رقم 2 بو اوش چاکای رقم 3 اکای ولکن بگین اکای سارمجون هوز جام شوا شینا اکای کلانتوی پافتور اکا رقم 2 رقم 3 بریم اکای سارمجون به هم رقمو خلبو رقمش هم بتون بازی کنید پاجو یک قبول جنگل شروع کنید ما 2 رقم 3 بریم گارموس اکای کلانتوی پافتور اکای کلانتوی پافتور باشه چیزا رقم بکنید بریم دالشی اکای کلانتوی پافتور باشه چیز پاجو راکت چا 2 میریم رقم 3 اکای سارمجون میرسیم خلبش ها بازی میکنید او میگن شیفاگو هم در بود دوری و هم در پیشتری خونی و میون نشد بریم اکای بولموجون او اکای ماتوجون او اکای ویلکوم حضور اکای دلیل انا 300 شینا اکای کلانتوی راکتا اکای کلانتوی جون راکت هم میکنه بریم دالشه هم که سخت شیفاگو زنده باشین او میگیم کو اکای کلانتوی 4 5 راکت هم میکنه اکای کلانتوی 400 500 100 روبل دیگه شونا بریم دالشی همه در برد بوری همه در پیشروی رقم 3 22 اون اکای کلانتوی 200 دوری رقم 4 32 رقم 5 10 رقم 6 20 رقم 7 11 رقم 1 11 رقم 2 شل پرانگو خاکی خنه رقم 4 اوشنگا رقم او اکای رجب و علیک سلام دوبرو پجال و ککیل لودی اکای رجب کک دی کک جس کک نصرانی اکای مطلوب پافتول تمام 14 رقم پرامری اکای رجب سوزی کو هم خسخ شون شد پرانگو هم خسخ شون زینده و کاربلند خنوبو بشین می جنگ شروع ندی بگم می جنگ چند قنات دو که قبول جنگ دیگه بشه و مشوره اکای رجب کک جس دو که پاک جوری ما بریم 5 یارا خلاص زنده و سربلند خنوبو بشین شروع ندی او میگه می دالشی اکای کلانتوی جانا 200 و 600 کارت دا بازی اکای دلیجون 200 اکای ویلکوم 900 اکای مطلوب پافتور شرکت اکای بولمو پافتور شرکت اکای بولموجون پافتور و اکای بولمو پافتور شینا اکای بولموجون پافتور شینا ایمیل دلیج اکا اول اکنه میشوالی چیکای دو فیچ شینا کارت کشگی اکای ویلکوم لیج بوشن لیج میکنیم اکای بولموجون اکای مطلوب اکای تکوا کجوری ما اکای بولموجون پافتور شه پافتور ماستر بنس کجوری ما اکای بولمو بخدا نشده بیاد مختار باشه یه رقم 5 20 دادین رقم 6 11 رقم 7 اکای بولموجون 23 باروا خام خیلی بو یا سال زیاد میکنه رقم 1 23 با میخیز و خیلی دنگا پا میگیره رقم 2 20 رقم 3
32 رقم 4 20 اکایی که این بخشه همه تا از پزنو 3000 ادمی کنار خود 2000 مینوس نرم اصلا نپرسته باشن کارتا گوی نکنید شروع اکای بولموزو خفه نشده از پس لبوی برای گوی میکردیم مخصوصا خیلی پریسین جواب نکردیم همون 3000 رقم شما اکای بولموزو پاس کرد اکای سواد مورد همیشه او کوساوید مورد همیشه اکای سواد مورد اکای بولموزو پاس نکشه نکرده 3000 رقم شما میره همه در بورد بولی و همه در پشتوی خونی اکای سواد مورد همیشه میشما میریم سه رقم شما رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 3 اوشا ولی اوشا اکا رقم 7 خوله مرحمت اکا یک مطلوب شوی پلانجو 200 روبل شیدن اکا ویلکوم 800 روبل اکا دلی 100 روبل اکا کالونتوی 400 روبل 7 دریش کنه اوشا خیلی خون گرفتنش برافت رقم 4 تا بچه شده رقم 4 20 رقم 5 22 رقم 6 30 رقم 7 20 رقم 1 21 رقم 2 11 رقم 3 باشه کویما 22 رقم 6 اوشا رقم 7 رفتیم بعد اکای ما تو 3000 او بودی او خاکادونی ما براکت کرگی نبودی وقت گیرم پارتو داد اکای گات لاگوسون ما خود طرف من نیست 200 بدی پول پارتو داد اکای گات جون نیست گاو زکا شانس دار رقم 7 میرم همه تا بود بولی بود اکتا 500 400 نه که مطلوب این یه 400 اومده که گوش کنید 200 دوش شیپالان گو کارتا زد 600 دوش رقم جون ما 600 رقم تمام اکا 600 دوش نه 600 رقم این دو 600 تمام اکا 600 دوش شیپالان گلا داو تا کردن خود برا 400 بشه او بگین شیپالان لایک باشه تا بلاغت خاموش شده تمام اکا ما تو بابشه حالش پارگو نکنه حتی از طرف موهاش نباشه جوش ده اسپرای چماده شده فقط یک سوخات میکنه یک سوخات کالون تیوی 200 اونا اکای داره 600 اونا 100 داشته اکای ویلکوم 700 اونا اکای مثلا 400 اونا رقم 4 22 رقم 5 20 اکای رقم مرحمت رقم 6 اوشا خود کنه رقم 4 اوشا اکای کالون میگیره داشته رقم 5 اکا جون ما رقم 7 ما خولی یا گلا دا او تا کردیم رقم 7 خولی بروادی زنده و سربلند خونابود و شین همه دا برد بوری اکای دلال تا گولی گابن چوبه رقم 5 زنده و سربلند خونابود و شین توی در این خونه بودوکشا او بگیم شده زنده و شیپالانگو هر کی ما رو یاد کرد از اونش برخدار بود تا تاونه دوستان رو هم بوزی هم دیترس نکی فتن گولی واکوی ما بریم او دارش شیپالانگو زنده و سربلند خونابود و شین لایک باشه تا بلغت میذاره بریم اکای کالون 600 اون اکای دلال 500 اون اکای ویلکوم 600 اون اکای مثلا 200 اون اکای قرمون سن 20 6 20 7 11 1 21 2 20 3 11 4 خود کنه رقم 1 با 21 او شاکای حکمت‌ها بگیم 1000 میریم رقم میده همه در بود بوریم و همه در پیشتری خونه اکا مرحمت رقم 7 و خوله شیپالانگو 1000 رقم میدیم او شاکای مکجون اکا مرحمت رقم 7 و خوله رقم گیرو میدونیم رقم 7 تا لغت میکنیم سوپا میکنیم میگیریم تو اکا مرحمت که رقم 7 شدیم او میگن شیپالانگو زنده و سربار شد یک ایما 7 میگو میگه یک اکای سرجان رقم 7 خوله شیپالانگو رقم 7 خوله میگی شیدا او میگه شیپالانگو اکای مطلجون 600 میلیون اکای ویلکوم 500 میلیون اکای دلیل 400 میلیون اکای کالون 400 میلیون اکا رقم 7 خوله مرحمت رقم گیرو باشه رقم گیرسان بگیریم رقم 2 10 رقم 3 20 رقم 4 21 رقم 5 12 رقم 6 22 رقم 7 10 رقم ادیم باشه کویما 21 رقم 6 اوشا رقم داشته رقم 7 او میگه شیپالانگو 6 اوشا میگه میبره رقم اکا دلیل اکا رقم 7 خوله مرحمت رقم 7 میگیریم بوزی میکنیم اکا رقم مرحمت رقم 7 میگیریم بوزی میکنیم
شاید دمیریم رقمی هفت زنده و سنبالاده خانوبا بشید همه حساب شاید شد پرنگو او بگه شده نه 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 کجا رقمی هفت ما خوله تو مرحمت که شده نه رقمی هفت او بگه شده پرنگو رفتیم اکای کلانتوی 400 داشتید 200 اکای دله شیرپلان 400 داشتید 900 اکای ولکن 400 اکای گوتلا 400 هفت باب بسنگیره مفهم میخواد رقمی هفت ده رقمی یک شما اکای ما هم رقم ده اکای ما هم رقم گریم رقمی دو 21 رقمی سه 11 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 اکای ما 20 21 گیرید رقمی دو اوش اکای رقمی سه بریم اکو مرحمه رقمی هفت خوله شد پلنگو رقمی هفت ما خوله اشتیم میگه میره دلشی رقمی دوزن میره و رقمی سه زنده و سربلند خانوبا بسیم ای محله رقمی دوزن میره و رقمی سه علیش کن گرم نیست دوزن سه علیش چرای بوشن سه علیش کن او میگه شد پلنگو اکای ویلیکوم اشتا میگه 6 سه لیچ بدن گرم نیست بریم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 بریم در اکای کلانتوی او اکای دله 800 اکای ولکوم 900 اکای مطلوع اکای 200 بریم درشی خیلی میشه 20 شدن رقمی 4 اکای جونه ما ترینکا او شاکا میگیم رقمی 5 21 رقمی 6 20 بریم رقمی 7 بوشاکای ما 12 رقمی 1 بوشاکا جلوی ما 21 رقمی 2 بوشاکا ما 20 خاک میخوردم دو رقمی 4 سه کارو برو بده در اینجا چیکار 20 بوده ترینکا کدای 4 او شاگرد من درس رقمی 5 دلی او میگه شه پرنگو هم مضبوط بوده هم دا اشتاوی خونه او میگه گل بارما از زمین عجب گل گلزنی شاش دیدید که تو از روز بازاری اکومه رقم گرین پرنگو دو نه اکای کلو پرنگو شده تو قصه توز مو پرنگو 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 حالا که دارش اکای کلان 400 اونا اکای دلی 700 اونا اکای ولکوم 800 اونا اکای متجا اون اونا بریم رقم 5 31 6 31 رقم 7 11 رقم 1 10 رقم 2 کلاچ 20 رقم 3 تو چی ما رو میزنی میگه 23 رقم 4 روشکای ما رقم 4 خود کنه اکو براش ده 300 روبلی مرحمه رقم 6 رقم 5 برای کدن 300 روبلی با خود سیویا اکو برادر بوشه مرحمه ده برای بوده کوچیکا میشه ده برای مدار شیر پلنگو یک سه را اکای متو درو وردن اکای متو یک سه که درو ورده بوشه 600 رکت میکنیم کو اکای ویلکوم درو مدار اکای ویلکوم میری اکای ویلکوم درو مدار اکای کلون جواب شیر پلنگو 4 برای اکای کلون 4 که درو 100 روبلی گای پارتوش 100 روبلی نمونه شینا 100 روبلی نمونه که 400 داشتی اکای ویلکوم درو مدار اکای ویلکوم اکای خیلی جواب تو پاس بس پافتور منش شینا ریفیل پیش گلی می‌بینیش توی پاس وارد خیلی بونه تموم اکو 7 دو خوله دواره 300 روبلا بره شیر پلنگو رقمی 7 دو دواره 300 روبلا خولیه او میگه شیر پلنگو رقمی 7 دو دواره 300 خوله اکای یکجون 600 میپرده اکای کلون 100 روبلش میمونه بریم دعوت ادامه بریم ای مردم 7 دو رقمی کبوشه مرحمت میگه رقمی 7 دو او میگه بریم گل بارما از زمین عجب گلی گلزنی دید که بعد تو باید باز دارم باز زمین خیلی زنده باشه اکای یکجون پول نگه 5 شونه 6 1 3 4 5 7 دو خودمون اوش شواز نگیره او 1 2 3 4 5 6 مکی میرم کوچتون و چهار جنگ میکنه اکای ما کجا او اکای کلانتوی 100 دو نگه کس مثلا اوش 1200 روبل کو اکای ما کجا اومد شینا اکای اومد شیر پلنگ رفتیم دالش رقمی 6
20 1 1 туз 2 туз 22 рақами 3 гули синҷид 22 рақами 4 10 рақами 5 бо шаклои ман интихоки хунук 20 блин абрана бармошуну бара кароч 600 рубли шерона бара 600 рубли рақами 1 рақами 3 бара кар варадуру марҳама 600 рубли аз тали картои шерона 600 рубли тоқа рақами 6 5 4 донатока таваре 600 рубла ку акай далер медуро акай калонтиви ягон рақам медуро надуро ҳарч ягон бутмуш бурава а чансу дору акай далер худуд 700 рубли дори шерона пас 4 5 пас кар акай далер пас мекунӣ медуро 4 5 пас кар худуд тоқа акай далер худуд тоқа гар ки медуро рақами се картона мекашам рафтем одамои берен ай майдон ҳеҷ канестан одамои берен ай майдон ви шонша 1200 ва 1600 одамои берен ай майдон ягон картоша агар будурам виг надоша 7 5 5 4 ай 5 4 ягон касеса 5 4 акай далер медуро акаҷон картара букашун 5 4 ягон касеса даваре 600 рубла мерин акай далер будуро ҳо боша карта кашун брава 1600 дагира ош шава гул баромад аз замин мегем аҷаб гули нозанин дид қураллатҳо албаки боз баромад бар замин ау мегем як карта шудаги тайёр шуд мана инҷа мана тамом 361 361 361 тоқа боша тоқа акай далер ихта 100 рубли гал бошена 1600 хай каси задаш ош шава рафтем рақами 3 11 рақами 6 21 рақами 1 10 кто рискует меган шампанский пиёд рақами 6 ва 21 гири туит мерим рақами 1 ош шава акай далер меган 1600 рубл ана акай матоҷои ма пафтори шерпаранҷон рақами 6 зад мерим рақами 1 акай матоҷон пафтори шена ош шабали ош шава мегакая бош зинда бош акай далер мерим давлаш ҳама да буд бори ва ҳама да пешнави дилиш тамом акай дилиш чакин ау мегин акай матоҷои ма чӣ мерика боша мерим як се пас ана акай матоҷои як сера пас кадар акай калон тафтор да акай матоҷон дар акай сатхан шои шена зиндаву сарбаланду хонободу ши ҳазор ама оди бозӣ када каҷо мере акай далер 1600 мемонад акай калон 100 парто акай велку 700 мемонад ҳа як охину мера мегирем чарсиша рақами 7 куч меша 10 рақами 1 20 рақами 2 21 рақами 3 21 рақами 4 озда накадем мебинем рақами 4 22 рақами 5 5 20 рақами 6 6 ход канад рақами 4 зад о 200 дома 100 дошти бигем мерим бо 4 зад ако рақами 7 1 3 фоля марҳамат акаҷонима 7 1 3 фоля ако рақамгир медурем шерпаранго акаҷонима рақами 7 1 3 фоля акай хубе чахчах кадан мешена яхин бухадиша 4 зад акай тами акома 7 1 3 7 1 3 мерим далаша ҳама да буд бори ва ҳама да пешнави акома 7 1 3 фоля шерпаранго зинду боше шерпаранго гила да отакай кафона сар кадем гули маро аз замин мегир аҷаб гули нозанин 4 зад акай пами гаврес я акай гапои зинда бош вақто вақто беҳтари инсон шена ҳама ки мерем акай калонтиви 500 900 дошти акай далер 1500 акай велкома 600 мерем акои рақамгир марҳама шерона ку ако се рақам холи се рақам рафтем рақами 7 қайма 7 кушоме рақами 6 ин акай боймо гуфта 7 саги тамом акай боймо 7 се ахир ракета мекашена 7 се брафт акай боймо 7 се ахир ракета мекунем акай сайҷамол алейкум салом рақами 1 холимон акай боймо ракета 7 се мерем акай боймо 3 ва 7 ана буки модаҷа рақами 1 аки мегирам марҳама шерпаранго
شما در کوها ما کسا شما کجا رقمی سر میگه رقمی کم میگیریم میریم دارش یک گیره کن اکای ولکن 500 رو گادونا اکای جوجون بعد ایکون رقم یک اخریم یک کن اما اکای بتن اکای ولکن یک کن ایسا بعد ایکون اخریم توش بزرگ شینا اکای جوجون دیگه چول داره شیپالان سلامت و سوز خوب ماتین اکای بولموجون اکای تمیکنی تمام اکای جوجون بعد ایک خوبستان میتون تشینا میرین دالشی هفت سه اکای بولمون اکای تمیکنیم زنده باش اکای جوجون زنده باشی اکای بولمون 400 پارتوتی 200 روبل گادونا میرین رقم 5 شیپالانگو 11 رقم 6 11 رقم 7 20 رقم 1 باشه که جون ما 23 رقم 2 20 رقم 3 20 رقم 4 باشه که ما 20 رقم 1 گیرید او شاکر بلکن یک زر رقم 2 میریم باشه او میگه میریم که اکای بلکن پافتورش تو بتون برام رقم بکن اکای بلکن یک تا پافتور تو بتون برام یک زر رقم 2 میریم دالای گل اکای دالای تو رقم گل جالب اکای دالجون یک زر رقم 2 میریم همه دا بول گل همه دا پیشروی تو کافی میریم اکای راجع رقم یک اخیر شیر پالانجو همجا باشی اکای راجع همجا شینا اکای راجع همجا شینا میریم یک زر رقم دراتین 2 3 4 5 6 7 1 2 3 4 5 8 او تمام اکای راجع یک اخیر شیر پالانجو میریم دارچ اکای بولمود آقاش میمونا میریم دارچ اکای ولکن 500 دوش هزارش میمونا رقم 2 خولی اکای دلیر 1400 میمونا اکای کلونتوی 300 میمونا اکای رجب رقم یک 500 دست بوده 400 میمونا رجب ما رقم گفتی 500 شوگی اینا 400 میمونا میریم دارچ همه دا برد دوره و همه پیشای خشم اکای رقم 2 22 رقم 3 ترینکا رقم 4 20 رقم 5 21 رقم 6 10 رقم 7 12 رقم 1 باشه که جوری ما 20 رقم 3 او شاکر رقم 4 میره همه دا بود بوری ای اکر عجب نبودگونه چه حال داشتی چطور بود مشغول بوده بچه نه سروغ های نه یگون چنین سه رقم یک اکر بورموجه او شا میریم همه که سخت شما که جوری ما زنده باشین اکر بورموجه او شا بگیم میریم دارشیم زنده و سربلاد و خانابو میریم نه کمیدونم گل ما از زمین عجب گل نو زمین اکو مثل رقم خودش هم بوده که 3 رقم 4 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 اکمل دارشید اکل عجب 300 لونا اکل کلون 100 لونا اکل دلیل 1300 لونا اکل ولکم 100 لونا اکل بوموجو 4 انا میام تا 400 روبل گاشینا رقم 4 رقم 4 21 رقم 5 22 رقم 6 31 رقم 7 ترینکا رقم 1 21 رقم 2 21 رقم 3 باشه که ما خوب کنیم اکای بورموجه او شاور رقم همه بسته محتفق میونشکنی که 7 اوشونگی برای دالچه همه دا بول بوری و همه دا پیشتوی کنیم زنده و سرگلام باشید اکادیما همه کساک کنیم 10 آدم 10 لایک همه جنگ شیطانگو لایک رو زیر میکنیم و میریم دالچه بگیره دوام میدهیم شیطان آباد باشه اکادیما این نار کنیم اوش شواکر بگیم 6 دود کار 6 گوزی دکای گتا جون رقم 6 هزار میونشکنی که رقم 6 دست با خودکشی داد اکای انا راجع و شیپاجون 200 اکای کلونتی 100 پارتا اکای دلیر 1200 اکای ولکم 800 اکای بوموجون 800 بره دال شیر همه کسا خشن شیپالانگو رقم 1 22 رقم 2 ترینکا همون دو جمعه رقم 3 21 رقم 4 10 رقم 5 21 رقم 6 22 نرمال بده رقم 7 20 رقم 2 شهر رقم 3 بریم همه دا بود بوری و همه دا پیشنهاوی خواهونه زنده و سربلند خانوابا بشین او مگه اکای بلکن ها شود گل تریزر کس همون اصله خوشون جوشون بریزن ای لایک هم باشه تا با لغای پاز ولی چیزی لکه کارتا عجاز به طرف حالت میاد
یا دست به چپ بگم خاطر دست بدون شما ها اکای در لیجون گل گوشه گل بکنید ها اکای در کجا 8 میختن گوشه بکنید دزار اکای 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 آن اکای داشت اکای جاو شپان 100 اون اکای کالونتوی پافتور کا اکای دلی شپان 1200 شکت تمنا 1100 روبل اکای ویلکوم میمون تا 1300 روبل اکای بونو 600 روبل اکای تجربه کلا آشنا حکمتلو کدام حکمتلو باشون حیران میرم اکای 4 5 اکای 4 5 بفکرم خورشی چی میرم اکادون ما 4 5 مو خورش بفکرم و خمگیرو باشم مرحمت 4 5 خولیه پافتو مایم سفر اکای سفر سازی خوبی اکای کلانتیوی رکت هم میکشیدن اکای کلانتیوی پافتو باشه اکای جاده میکنه رکت هم میکنه اکای فقط موزم برین اکای سفر چول داره کجا سلامتی و خوب تین اکای کلانتیوی مینو سر کجا توق روی که اصلا شتو وجود شوی برین خدا واشکر اکای استیج که جان آهان لو است نمیگم مایدا افیر ساوردیم روز اکای کلانتیوی جان میپارتیم پاسون تمام شد خب بچا اکا پافت تمام گاوز اکای کلانتیوی جان خوشان شنا زنده باشه کجا اکا 4 5 خوله مرحمت اکا رقنگی نسای اکا رقنگی 4 و 5 خوله بو گاوز اکای کلانتیوی جان گاوز شنا خوشان در اکا فقط ادینو چو 4 و 5 گیرتا تمام اکا رکت هم اکا سیاوش خوشان شنا ادینو چو 4 و 5 گیری و اکای انا حکمت جان اوز با اکا خوله بشم بو رقم تو شنا کو اکا دوش کو اکا التماس تست پارت مزبرین تمام فرمت میکروفون شینا اکا فرمت میکروفون اکا التماس تست پارتم شته بوزمو خونه نشوا یه بوزا گار کنیم اونا شو مردم کشوشنا میریم گلت ترزا میگن ترزا کس یایمون نوز کنه خوش میجوشون بره ازا کو اکا دینا شو راکت شینا میریم اکادونو لایک باشه تا بلاغت باموشت بالا گوچ اکای سیو اکای دینا شو جوش اکای سیوش راجب همجا خیلی که اوضاعش نبوده سای اکا راجب همجا اکا راجب روش میریم اکا ادناز که ولک جوش نکجون اکا ادناز که ولک 400 روبل گشت اونا میریم خیلی کس میدن اوش جون شاشه پالانگو رقمی سه تمام اکا جون 200 رقمی سه 20 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 22 رقمی 7 11 نه ندارم دو خاکا رقمی 1 21 رقمی 2 31 رقمی 2 osh çağatay verim. Düz ay raqami ismi. Navdum raqay gmat hocam. Navdum ismi koymuş çorum koymuş vaxtım. Benim çorum koymuş. Kancım koymuş. Düz ay raqami ismi. Tam da bu doyu sadra koymuş kanç koymuş. Osh raqami dira mesela akay kiyat akay verim. Au megemerim. Gilada o farkatı tapon falan saçın. La takadirim o başata o balagat bamuştu bana bu uçmadanın zinde bu uçmadanın devletin. Au میگه وقتی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 من دارم آشا اما اکای بویمون شپان 400 اونا اکای ویلکوم 1800 اونا اکای دلیل 1000 اود اونا اکای سیوجون اکای ادنوش او میشه اکای جواب او میشه بریم درش و رقم اینه رقم با همیشه چند تا حال کارتنا که دست بگم رقم 3 دا 20 رقم 4 11 رقم 5 10 رقم 6 حوز میشه کجا ما 12 صبر میکنیم خول میشه رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 انا küçük gap شد 20 11 پاره 12 پاره یکم پاره 20 والا شد صدر شه پالانگو سه نشون رقم 4 من وارا 200 کوشه پالانگو داوره 200 کتو داوره 200 کی میدونه شیرون سویبو رقم مرحمه 4 5 اکاد نوش کی بود اکاد 400 پارتون شینا اکاد دلیل شه پالانجو وقتا اون 800 1000 دوش شینا
Вараи хинук не нормально. Акай бомо 7 варда 100 рубл гашона. Мерем далш акай сиёвуҷон ме пахтун шерпаланг мерем далши. Ау акай дали адинос киво. Гила дао пак кадем кафона сар кадем. Гил бана аз замин дега аҷаб гули нозанин. Дид вазафо афи бодро ба замин. Ау мегин айрақами чор зинда сарваланд хонобошин. Ҳама каса хушон шевена гил треза кас саймона خوش می‌جوشون برای زنده و سربلند خانواده‌شون همه در بود دوری 1200 رو آشوی 1800 روی 1200 رو برای 1200 میشه میره کس نه 1200 شد 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 انا کمی داشت که انا 37600 رو گرفت من که دلیل انا که ادنش بود خیلی رفتیم خالی ایما تمام اکی باید موجود اکی مثلا اینجا خالی شده زدگیر آشوا 1200 روبل اکی سیاوش اکی ادیناش که ولگ ماده شده میریم رقمی 4 اکی ادیناش که ولگ رقمی 4 اکی ادیناش که ولگ 600 روبل داره شده رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 و 21 گیرید آشان اکره از این چهار تاگه میرین دلش 4 و 21 گیرید توش میرین دلشی بالشی منشید او میگن شیر فرانگو همه در بوری با همه همودون گاب میز اکای ما تو گاب نیست نه بدون گاب ما تو خیلی تو که کمی جن تو کنی فرانگو و 4 رقم 5 رقم زنده باشین 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 نه لکن داشتی اکای عجب پافتور اکای عجب ادنوش کیور میمونه 1600 روبل شدن اکای دلیل میمونه 700 روبل یا اکای ویلکوم میمونه 1700 روبل اکای بویمرود آدمونا اکای عجب رقم یک پافتور اکجون میریم اکای عجب رقم یک پافتور شدن نیست اکا اکا رقم یک خوله مرحمت آدمای بیرون اکای اکای مطلب در اینجا بوده تمام اکای مطلب در رقم یک داخل میتاکل جاف نبوشه نیست رفت اکای مطلب من بودنش بگیریم رکت کدام میگیریم شدن اکای مطلب رقم یک بودن میگیریم رکت کدام میگیریم میره دالشی او میگه شد پلنگو دو دیم رفت رقم 5 ده اکای مطلب رکت کدام میگیریم رقم 6 ده رقم 7 11 رقم 1 12 رقم 2 11 رقم 3 22 رقم 4 باشه شیپانگو رقم 4 خاکی خنه رقم 3 اوشا اکای رقم 4 میل دالشی اکای بولرود اوشا میگیم گل برام از زمین میگیم عجب گلی نوزنین دید وزتو از مینه بول برام بر زمین همه کسا شون گلی رقم 6 همه کدین ما اکای دلیجون سخان کشید فلانجون سخان کنید توی کاش لیش بازار از همین لیش کتشمو فرستان شما کارتوی لیش کدام شما بخواب گیر 4 5 6 7 1 2 5 6 7 1 2 اکای ادنوش که ول بیاد چول دوری سلامتی چقدر کار بورم و تینج خوب اشتکل اکای ادنوش که ول 1400 اونشینا اکای دلیجون 600 اونشینا اکای ویلکوم 1600 اونشینا اکای بویموجون 400 اونشینا چه سوال برای زنده باشه اکای ماتوجون که جوشی شینا آباد باشه اکای ماتوجون که جوشی که جونی ما ای ماشاءالله پخلو بهترین کار کنیم گلام وطن هست اوشیت بهترین اکای ماتوجون که جوشی که جونی ما رقم 1 نی خیلی اکا جونی ما چند سپاس اکا جون اکای ماتوجون چند سپاس شینا با ما بدون میبینو خودم 400 پاس باشه 200 گرم دین خود میرم اکا من دالشی
یو داوله نیما پرشه گای نه اکای گمت لجون پول نمیده شه نه بود رو بین کاکا جون اینا ما دریو جوش هم درو او چون همین تلفن هم قط تلفنش نگیش اکای گمت لجون مال گامنس به اسم نمیده اکا جون ما پول شه نه یا بین شه کاکا جون اکای عجب زنده باش بود چی گپ شد اکا جون ما بود چی گپ شد اکای عجب جون بود چی گپ خبر بود چی گپ شد با مو چی خطای کلمه اکای عجب جون Emayle چون وقت دا کرد جواب جون اکای وقت ما دست گل اونا چون وقت دا کرد جواب ندام اونم شیر نه اکا ما اما اکا دست داد بود چی کرد جواب جون رقمی چور سیویاگ رقمی پنج بیستیاگ رقمی شش بیست رقمی هفت ده رقمی یک بیست رقمی دو بیست رقمی سه خوک خنوی رقمی چور گیری چور شا رقمی پنبه او میگه شیطان انگو رقمی چور اکای سیو شا اکای نو چور میگه میریم دالشی بولش میشه چور زمین رقمی پنج از زنده و سربلند خانه آباد باشه تو در این خانه من بلند شود او میگه گل بارمان از زمین عجب گلی نازنین دل که از پا از زمین باز درآمد بر زمین ها اکای رجاو میگه اکای رجاو میگه سمیت ما یک کیف سلام پیش میشه چهارده پنج پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک سه چهار پنج شش هفت یک دو سه چهار جورایی تمام جور باشه اکای ما جون 100 اونا اکای دینا 4800 اونا اکای دلی 500 اونا اکای ولکم 1500 اونا اکای انا بومون 200 اونا هم 100 باشه گلانش پرانگو هم 100 باشه اکای 5 اکای دینا 10 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 22 برا درو مرحمت 300 برا درو مرحمت 300 یک دو نشونه رقمی سه میریم او میگه شیطانو همه دا بور بوره و همه دا پیشنهاد شوهونه برای 300 روبلا او میری دلشی اکای دلی 6 اکای ادنوش بول 5 میریم اکای دلی شیپان خطای اونا 200 روبلو اکای ادنوش بول 1500 روبلو کو 7 3 1 7 3 1 اکا جنو برا درو مرحمت اکای بومو 7 3 دا برا پاس کدای اکای رجبوف سه اگریتا اکای حکمتلو جون اکای حکمتلو شیرنا 200 اکتا میکنیم اکای رجبوف سه اگریتا اکا جون 300 پاپین رقمی 7 خولی موشیر پلنگو مرحمت رقمی 7 تکی میگیرم او میگه شیرنا رقمی 7 گل رزا رقمی 7 تیمون میگیرم خولی او میگه شیر پلنگو دوست اون موشیر میگیره دست دوست یک عروس واسه گیره دیگر بعدو اکو برای ایمانو رقمی 7 دا بولواره 300 الله خولی است مرحمت میریم دارچی یکم خطوشا گلای شیبو شکل سیگه آدمو باشه مرحمت بگیرتون زنده باشه تون شیرینم زنده باشه تون میریم دارچی همه کسا شانه تو نباشه میریم دارچی 1500 بگیرتون میکنیم دو نشونه رقمی 3 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 1 2 3 Ana kimere şerinar, akajonoy mun, dili joni mun, çaroy fona, kan yakona. Akay matlojon, sad nayomada akajonma, akay matlojon, nayomada ana. Ha بریم. akay rajav 300 پارتوی. زراگیرا او شاه 1500 رفتیم. رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 22 رقمی 1
11 рақами 2 бошад акаҷони ма 11 акаҷоно бу рақами якуда пилпарту охма акай раҷаб акай матло охма ме киҷо ҳамиҷа де акаҷоно ҳамиш безеб асҳали карто рақами 16 рақами як охи акай раҷаб ма гуфтум бес кафону дар парту акай матло ме кафону ма 16 ошаш акай матло рақами як кафтора ка мерем далши болиши мениши энши бенши менши оша акай мега 1500 ҳафт мон холи буд мерем далши болиши ау мегем шопарангу гила даво та кадем кафон аз сар кадем гил барма аз замин 70 ҳом акай гасҷон чон нигора кадиш матлаб вараката кини куҷо рақами чӣ ошун чӣ нафаҳмака акай раҷабҷон рақами 6 чун акай раҷаб ҷуда накарда акаҷон ман ҳамин ҳафта дабаха вақт ҳайрон мешавам як вақт ҷуда меги бу кафон бекафонада меҷада мемин пулпавиди акай бо имро оғ мешем акай велкум 1500 1400 акай далер 1600 акай одиночки волк 1300 акай матоҷон 100 нефартем мерем далши рақами 7 12 рақами 1 10 рақами 2 21 рақами 3 11 рақами 4 бо 21 рақами 5 бо 21 рақами 6 хоки кунед 21 21 21 бараши марҳамат идоф 200 рубли охма мақсад гуфтам рақи та ох мекунем мақсад ма кафон нисам ку мек ҷидат мекунем мекафонам мақсад ки минус мешинам меха тамом акоз ку акай далер дуромад акай матло дуромад мерем акай далер 1400 муна акай матлоҷон 300 на ракета кадам бигирим мешавад то карта кашидана мерем 73 тамом брем бистем боз бра успед мекунад акай матлоҷон 3 ва 7 да акай ҷавоб метун 370 акай матлоҷон то мекашам омух мешавад акай боимро 7 шидро вардан тамом акай ҷавоб то қасия хидид тамом акай боимро 200 ракета мекунем шиндан ои ракета мекунем 18 мекунем акай ҷавоб 200 ракета мерем ду нишода рақами се рафтем дарагира оша 1200 рубл ҳамада бу гуриба ҳамада пешравӣ хоҳонӣ ау мегем шӯи паланго гул баромад аз замин агар гули нозанин зид вадато турбай боз баромад ба замин накунӯ ҳама каса шоя каҷона лайка ба шатау баракату бамуш мезанем лайка ба шатау баракату бамуш мезанем мерем далши обод бишмакадин варафтем 3 4 5 6 7 8 4 5 6 7 8 тамом ага нара мохтарам гап ганда гуфтем гап нест мерем акай матлоҷон пул домад оғо шудем акай матлоҷон пул ҷомад оғо шудем акай далер ака 1400 мон акай раҷаб 200 парто акай боимро 200 парто тамом карта ба мекафонам акай боимро 200 парто оғо шудем мерем ҳамада бурд бори ҳамада пешравӣ касе шерпаланго мезана 1200 рубл ошава рафтем акай раҷаб ҳамҷа акай раҷабов акай раҷаб ҳамҷа шенар рафтем акай боимро домад акаҷон рақами 3 22 рақами 4 20 рақами 5 11 рақами 6 20 рақами 7 акай боимро 20 рақами 1 11 рақами 2 бош акаҷони ма мувофиқ талаби бачаҳо бо 22 варадуро 600 рубли вара барои 600 рубла ҳама пул шуда 3600 рақами 3 рақами 2 варака рақами 4 меса якунисонда варадуро марҳама 600 рубли акаҷони ма ку 4-5 ҷош адро одиночки во акактамона 100 рубли дигар мерем 4-5 дромад мерем 176 вара барои 600 рубла ку як пас полни будай гарад акай матлоҷон шӯнар акай далер 6 дори рақами 7 167 акай далер 1 гирифта ба ҷои 66 акай далер 1400 дошти тамона акаҷони ма 800 рубли дигар мерем
Tamam 7-6 kim میگه دوباره 600 рубла акай бо имрод намедура акай бо имрод одамой бери ай майдон 7-6 марҳамат ку ке 7-6 мегин ширина акадуно 7-6 мегин мерин далши 7-6 мегин шир фаланго вараш бигиша 3600 мекин хатя бодун акай бо имрод 6 гирфар акай бо имрод 6 гирфар 600 гам бер парфен шина ой 7 холимо тамом даваред раҷав рақами 3 акай гасоҷон ако рақами 7 мо холимо тамом марҳамат мекунем рақами 7 ам бигиред ау мегин шир фаланго ҳамада бур бурива ҳамада пештави хони зиндаву сарбаланд бошед рақами 7 ам мегирем ширина мерем далши бигиша 3600 мекунем набошад мекасем 3000 бигирифада гилит тереза реза касаимон носна хошим ҷошон буреза мерем акадунима ки бошем се нишон дод 3000 мерем се нишон рафтем 4 5 6 7 мо холимон 1 2 3 4 5 6 акай сармонҷон оз бе холишон рақам мету чуман бадан акай ёфти 1 2 3 ана ки мерем акай динош ки бо 300 мон акай далер 800 мон акай боймон ме партон шенар ау вигриш 3000 ше паранго вигриш 3000 акай боймон ме партон мекафонем кас ҳамезан ошава як қати чо як қати 1000 сumi ки мерам мега як қати 1000 ки шерина акай боймон 600 партон ме даши ау акай боймроҷон ки ҷоша акай боймрод рақами 6 пули ака омадаг мерем бирен агонсум як қати ҳич ка намера шер паланго рақами як қати 1000 суми ҳич ка нестад акай боймрод қати ҳич ка намера агонсуми як кафон каме кафон вигриш 3000 акаҷонима як кафон мекунем вигриш 3000 акай боймрод омад акай боймрод шернарод акаҷон кафон бес истодагим акай далерҷон охи бурай нохи шер паланго бурай рая рақам таби бират акай далер ку чӣ мега ҷавоб метаё не охака ку рақам бираткам ака ҷавоб метаё не 4 5 ани қати ҳич ка намера меака акай аҷаб қати рақам як агонсуми решана акай вел кун берем бурай нохи шер паланго бикафонем значит акай боймрод нарафта ки ҷавоб надеса ако ҷавоб битем намерем намерем ах дига ҳеҷ кара на окуфтум ва дига чира оки гуфтум фаҳма кардинаш ки о дига чия берем значит ако ҳеҷ ка неса шер паланго кас мезан 3600 ошава на и ака ҷавоб дод на и акай вел ку ҷавоб акай боймрод рақаме кафон рақами 4 рақами 4 як се оки акай далер рақами 4 акай далер як се оки рақами 4 20 рақами 5 окей буда тамом рақами 5 20 рақами 6 акай боймрод рақами 6 12 рақами 1 рақами 1 22 рақами 2 рақами 2 11 рақами 3 рақами 3 20 рақами 1 ошавака 1000 акай раҷаб бра 2800 акай дахидуш эй 2000 дахидуш 1000 дарака бигиш 3000 буд берем далши болиши меши ҳамада бур буриб ҳамада песаи як зал нема рақами 2 зиндаву сарбаланду хонобод шена ҳама шахшон шена акай боймрод 7 партора шена пас акай боймрод пас када акай раҷаб даму 3 мешини шена испеса боша акай раҷаб даму рақами 3 мешини берем акай соатмурод ҳамҷа акай соатмурод мерем акай боймроҷон хушона шер паланҷон акай соатмурод ҳамҷа акай соатмурод мерем ана ки мерем далаши акай боймрод пас кард хуб ёбирем чӣ гап шуда ҷа ова тамом акай соатмурод 7 як холиай
7 як холиши акай як пас ага 7 як холимо мерим акай раҷабов рақами 3 акам 100 рубл шернар ey 100 ona chans بود акай раҷабов хизме пафт на пафти вара чанди буд 200 дана пафти 700 рубл дона акай раҷабов 700 дона шернар мерем далчи акай далер рақами 6 ака 800 дошти 2700 дона ака далши акай велком рақами 2 акай велком рақами 2300 дона ака мерем далши акай соатмуру рақами 7 як хола кадом шумо гишена акай ана одиночки вол 4 5 акаҷони ман минус 100 дошти шерна акай соатмуру 7 як хола акаҷон мерем акай соатмуру 7 як хола биги рақамча бузу кен шерна درقم میگی یا رقم میگی میریم اکای راجعو یک کسی را گفتم رفتیم اکای راجعو 600 رو نمونه اکای سوال مورد 7 هم میگیری اکاجون نباشه خیلی میریم 7 تک نمیگیرم خیلی نگیره اکاجون میریم دارش کنی 7 تک نمیگیرم رقمی 2 رقمی 2 12 رقمی 3 21 رقمی 4 20 رقم 5 22 رقم 6 10 اکو رقمگی مرحمه رقم 7 خوله 10 رقم 1 11 رقم 5 اوشا رقم 6 میریم اکو مرحمه رقم 7 خوله و دمو بینه ای میدون همه کساکشون شیرپرنگو زنده و سربلند باشین آباد باشین آباد زنده باشین گلا دا او تا کنیم کفان از ها کنیم هر نظر بریم رقم 6 کنیم ای نه تومو شیرپرنگو او بگیم گلی ترزه کس همون نوشته خوش می جوشون برزه این زنده باشین هر کی ما رو یاد کرد از اون زخدو یک کمی دیگه تمام خبر ما که باشین میریم دالشی بولشی میشید 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 اکون 7 خوله مرحمت ادینوش که ورد 100 مینوس بلی 300 اونا акай велком 1200 акай дале 2600 акай раҷабов шепан 400 берем далши рақами 6 рақами 6 12 рақами 7 боша коима 10 рақами 1 боша каҷонема 21 рақами 2 боша шерена 22 рақами 3 11 рақами 4 боша каҷонема 10 рақами 5 шерена خاکی خنک رقمی 2 شاکر رقمی 3 میریم او میگه شیرپرنگو گل برام از زمین عجب گل نازنین دید که وضعیت تو تر باید باز دارم بر زمین ای نه شما شیرپرنگ زنده باشین شما در کوها و کسا شما زنده و سربلند خانوابه باشین توی در این خانه مبارک شنگیم میریم در شکر عجب یک رقم گل کن هم کجون ما 2 زد میریم و رقمی 3 زنده و شیرپرنگو هر کی ما رو یاد کرد از اون زخدو بود او میگه شیرپرنگو او میگه من ها ماست چلام شی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 حالا که میره دالشی اکر جوجون شیرپرنگو 200 اکر جون اکر دالجون 2500 اکر ویلکوم 1700 اکر ادنوش که ور 100 اون شده میره دالشی رقمی 3 12 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 ماشاءالله 7 باشه کویما خاکی خنک 21 رقم 1 20 رقمی 2 شیرپرنگو 11 رقمی کم 22 بود رقم 5 و 22 اوشا رقمی 6 رقم کسی اوشا رقمی ادنوش کی ورد اوشا کجون ما گل اتومات ادنوش ورد زد و 22 انا ها یک کوی اگه اون خطر خانگی باشم آرها آدمو بیرون 5 زن رقمی 6 میره زنده و سربلند خانوابه باشین رقمی 7 خوله کجون ما انا که 5 زن میره درش جانوانا با حال شده است تو کمی آی گل دانم در واسه وطن شده است تو کمی آی ها اکا داره در واسه بزن تو تلفن خودم میریم درش در واسه اکا بنر تمام همه در مورد بوری و همه در پشتاوی فهمیم اکا ادنوش که ور شیرپرنگ 500 رو دونم اکا ویلکوم 1600 اکا دلیر 2400 اکا راجعو 100
то есть хиди рақам дорем. Акай Раҷабҷон рақами 6 21 рақами 7 21 рақами 1 ана ҳама даст ғалат буд. Рақами 1 ҳам ход хунуд бар. 11 рақами 2 20 рақами 3 акай мо хоки хунуд 10 рақами 4 акай мо 12 варадро марҳама рақами 5 10 21 21 ипарид бара 300 рубли. Ака чанд қашта бахо картона кашангу карту гарин айдас пареса. Бара 300 рубли мерим. Варадурҳо рафтен 300 рублиш 5 анаки бара ка 67 300 рақами 7 мекашем ку кия акаи варадуро мерим 300 рубли. Ака адинот кивор 4 5 намегир акаи Раҷабов як се намегир ака ҷавоб тена гире хай байн да ака кашем. Ку ака ҷавоб тен шена. Ау ака адинот кивор 4 5 оромона дро адак мерим. Акай Раҷабов медур акай адинот кивор 100 партоя. Акай Раҷабов як се агон шамегир акай Раҷабов. Ҳамин канал да инҷа акай Раҷабов пасай ма сабран зара хасқа. Набоша бугу намедурум. Боша бугу медурум. Акай адинот кивор я рақам табдуро картра бикашем. Я хи тухай. Адинот кивор я рақам табдуро картра бикашем акаҷон. Мерен давши болушум меши. Шашшон рақам я бери. Як ду се холия. Бавара. Акай адинот кадора рақам табдуро шела. Ҳар душа будурум акай я душа. Велком дура дуровар. Акай Маҳмуд хушомад, акай Муҳаммад хушомад тоиз. Акай Маҳмуда. Як кисе холимон. Ду дуромад. Як кисе ки мега даваре 300 рубла. Марҳаман ако як кисе хӯра даваре 300 рубла шерпаранго. Мерем ако рақамги як кисе даваре 300 рубла. Акай Раҷабов сибел акай Раҷабов ҷон дақиҷофим як соат шака ма хатам фаро кардам. Ако ми моз пас караго пас ки иҷдад накин ку ягон хатма дура намедура. Бози хунуд мешуда чандя. Ама дуромад. Акай Раҷабов ҷон 600 партоим акай велком хутамон 1300 рубли гад. Акай Раҷабов бе букафономи 600 партои шена. Адинот кивор 100 партоя акай ана велком 1300 мона. Хай задагира оша шерпаланго 1800 буд. Каси зад оша рафтем. Рақами 7 22 рақами 1 11 рақами 2 21 рақами 3 10 рақами 4 10 рақами 5 20 рақами 6 20 7 оша рақами 1 мерем. Ана акай сиёвуш пахтор акай адинот кивор пахтори акай ана ма паспорт 100 қарзо акай адинот кивор қарзон ой 100 рӯз акаҷои ма хушон шерпаранҷо 1000 рамат кумади бозӣ карди дабар монди. Акай Соҳалмурод ҳамиҷа акай Соҳалмурод мерем. Акай Соҳалмурод акай Раҷабов пахтори шерпаранҷо худи акай Раҷабовҷон акаҷои ма пахтори акай адинот кивор гавни зинда бош акай адинот кивор шена. Акай Соҳалмурод ҳамиҷа акаҷои ма акай Соҳалмурод 4 5 холиши кадом шума гишена 4 5 хола рақами 7 хола 12 прасой мерем 70 там акай Раҷабовҷон 800 аката кадам гишена. акай Соҳалмурод рақами акай Маҳмуд рақами бозӣ кар акай Маҳмудҷон ҳозир рақами тушена. Як нутак акай Раҷабовҷон шерпаран 800 ракета акай Далеҷон 2300 акай велком 1200 адинот кивор хушон акаҷон акай Соҳалмурод рақами 4 кивор ракета акай Маҳмуд 75 хола шена акай Маҳмуд 75 хола таон гам нест акай Маҳмуд 75 холи яй мерем ако ракета кадам гешел фаланго мере далши. Ракета акаҷонои ма ракета мекешед паланго бозам мерем шерина. Ау куки пул партов акай Соҳалмурод 1000 паф акай мон 100 рубли дигар шуна
میریم دالش. اکر جا 8 رکت رفت. اکوی من رقمو خوله 7 5 رقم 1 1 11 مرحمه اکر جون رقم گیر رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 22 وارد رو با 300 بالا شد مرحمت کوی وارد روش 300 روبلی 7 و 5 خوله دوارا اکر جوجون خود 200 روبلی دور شدن میریم دالشی 200 روبلی دور وارد 300 کمش نتا پاس هر زد اکنش میریم اکوی ما وارد 300 روبلی کوش شد پلنگو سویبو رقمو میدونیم اکو وارد پر میکنیم میریم اکدونو وارد خیلی 5 میریم 5 خوله اکر دلیل 6 درو وارد اکر دلیل جون 6 درو وارد اکر 2000 اوشنون اکر دلیل گوسی پلا پارت 2000 دواسل نسه که پلا پارت میشنا میریم کو اکای انا راجاو رقم تو دوارا میدروری اکای ویلکوم درا میدروری اکا آدمای بر ای میدان مرحمت رقم گیرو پاس یک کسی پاس بدای دوارا درا اکای دلیل اخ تو خم درو شنا میریم اکای دلیل اخ تو خم شد اکای ورا درو باشه مرحمت 1 2 3 5 دواره 300 خوله ها اکای راجاو کای درا بگی دو درو ماده تمام اکای راجاو درو وردای چندی های و دیواره نکشه کنی تمام گامید اکای محمود رقم 1 3 5 دواره 300 روبلی خوله اکای محمود همه افیکت افیکت جون تا گارون نه رقم خوله بگم بتون ملاقات نسبت بعد زنگ بزنید میگید کامنتاری من نمیخونید شریدا 1 3 5 دواره 300 روبلی خوله میگم خودشون مرحمت او میگن شریدا زنده باشین آن کی میره اکو هیچ کنه است 3 و 5 گرفتن تمام رقم 5 میریم یک مخولی مو اکای محمود 800 پارتیم اکای محمود 600 پارتیم میره درش 1 2 3 او شاکت میزنه اکای انا دلیل 10000 مو اکای جو 100 می پارتیم اکای محمود 600 پارتیم میره 3 و 5 3 و 5 برای اکای محمود اختر اکت میکنید 1500 رو کسی زد اوش جون شاشرینا خیش 1500 چه 800 میره 6 خط 800 رو کی میره با شرینا دو شش 500 اوکی میگه دو شش اوکی 500 اکای محمود اکای 3 و 5 پارتوی اکای بافین توپ اگر که جایی که پول پارتویش میریم او میگیم شما در کو هم کسا شما دین اکای دلیل رو بیام پولم با چه بیوخشید ها دو رقم پولش نیست دو رقم دو رقم اینا پول اکای وان میکفروش تموم بیش اگه بازار اکای محمود اوش دیم یه رقمی 7 قد 500 روبلی کی میره باشه پاوانگو اکای محمود اوش دیم رقمی 7 قد 500 روبلی هیچ کنه سر اکای سوالمو 4 7 میره 500 اکای سوالمو 4 7 500 هو باشه بکفونیم نه باشه میکفونیم شاکوی که نیست بریم اکای محمود اومد شیدنا هو تمام 4 7 500 کیش دیگه اکای محمود اومد اکای محمود زرگیر اوشا 1500 روبلی رفت رقم 5 22 رقم 6 20 رقم 7 11 رقم 2 20 رقم 3 21 رقم 4 21 رقم 5 اوشا اکای محمود اصلی کارتو اکای محمود 7 5 دوازی کارتو اکای رجب خزانه خانتا پاس میکشینا او میگن شل پلنگو همه دا بود بوری و همه دا پیشروی اوشا اکای 5 میگن بریم دارش رقم 6 پاس رقم 6 خویش اکای داره در واتساپ نیست بریم او میگه اکای رقمی مرحمت اکای داره در واتساپ نیست در دو رقم میکنیم
акай Маҳмуд 75 фолия. Салом. Акай салом кушон ака. Салом. Акай Салмон 6 айхид. Акай Маҳмуд 75 фолия ку акай аҷоб кадора канта пас мекушена. Ё ҳарҷ 70 академи ма. Мерим. Ау лагай шелпаранго ҳамада бурд бори. Акай Маҳмуд ҳама эфир паданалата пешкин. Тамом акай аҷоб ҳарҷ 70 буша кан. 300 партоим. Акай дале 2000 брайс партомта. Акай Салмон. Акай Салимов ҳарҷ шабги. Тамом 75 акай Маҳмуд айхид. Акай Салмон. Салом. Эби акай салом нависем. То акай салом. Рақами 6 акай велкум. 1100 акай Суалмоҷон 800 шеринар дар акан садқа. Акай Маҳмуд рақами 75 1300 рубл дигар 75 акай Маҳмуд айхитай. Ана акай ако ракета мекунем мерем ба далши. Тамом акай оз плото мерава. Акай салом ракета мекунем, акай аҷоб ракета мекунем мерем. Акой илтимос тез партоим бозӣ кунем дар акон садқа. Акай салом ракета мекунем шояд на. Акай салом куҷо шуди акай салом. Акай салом 200 павли сад дигар дуна. Омад акай 100 рубл дигар дуна. Пули акайам гузаронидем. Акай Раҷабов оғош мемона. Пулото нагузарондум шерпаланго мере далш. Акай салом 100 рубл мемона. Акай Раҷабов оғ мешем. Рақами 6 22 рақами 7 20 рақами 1 шеринор. Ако рақамги марҳамат мешем 22 рақами 2 21 рақами 3 21 рақами 4 20 рақами 5 20 22 марҳама варадро 300 рақами 6 рақами 1 ку акои варадро марҳама я 300 вара пуркунем ку акаҷон ҷой ҷанга ҷой нанга акай Суалмоҷон керд автомат акай шои дар акан садқа ба худо хурсанд шуд ки хела омади хела буд набуд дар канали мо 75 2 3 даватан буди даватан мерем варадро марҳама 300 рубли ку соҳиби рақамо 7 5 4 2 3 7 5 2 3 4 марҳамат акои варадро 300 рубли ку акай Суалмурод медурой акай Маҳмуд медурой акай велку медурой будурем барои пуркунем шерпаланго хай набошад байна ин ду акаме кашмаган хадиш кунем ако ҷон одеска мерем акай Суалмурод наки давара намедурона акай Маҳмуд эфиш ҳардуш 75 дромад 75 дромад акай Суалмурод намедурона 75 дромад 2 3 4 2 3 4 давой варадро марҳама 2 3 4 давари 300 рубла хулия ку акаҷонма давари 300 рубла 2 3 4 намедурона шерина 2 3 4 ҳама акай Маҳмуд акаҷонма 2 3 4 мо хулия гила даот ҳакадем кафона сар кадем гил барма аз замин акаҷонма марҳамат мекунем 2 3 4 давари 300 рубла акай Маҳмуд ҳиш канад омаде сая кадом рақам табдурун шена акай Маҳмуд охиш дард накунем хамит медурмадаги будуре намедурмадаги бугура медурм тамом акай Маҳмудҷон ҳиш канад кадом рақам табдурун шена ҳиш канад рума 6 нишон дар 7 минут ку акай Маҳмуд я рақам табдурун кун ва картра мекашун шена 2 3 4 холӣ монд 5 тамом 6 нишон дар 7 минут 7 хола 1 6 5 1 6 5 1 6 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 ана ки мерем далши акай Маҳмудҷон хатамона 1000 оз шерина қайз агар ошо 800 буд мерем далши ҳама да бурд бори ҳама да пешравӣ як акай Раҷабов рақам як акай Раҷабов мо 1 20 5 акай Маҳмуд 11
6 باشه 11 رقم 1 او شبکه با 20 گیر 80 رو رقم دو میریم او میگه اکو رقمگی مرحمت نکن رقم کل ندارم او میگه شیپالانگو دوارو همه خالی میرسن او شبکه اکای رجاوجو کلک بزیر پس نمیرسی دیگه اکجون پس نمیرسی تو همین آدمایی که نمیدونن همه خویش دارن همین نمیدونن پس نمیرسی Что масала دیگه نپرسی تطرق کشتن میگیم اخوزیم ما در اکام سبخان نه کمی کرد مفهومت خودتون شریک بیده 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 این یه تشکر بیل کن بوم را از روی عاد نمیگم لیکن بزن جوش بگم اکل رجب و شیپالانجو 600 نمونه اکل سلام آب نمونه اکل ویل کن 1000 نمونه اکل سوالنوجو 700 نمونه اکل محمود 800 نمونه در داشتیم ها اکلش نه کامل مدرمادگیش مدرمادگیش نمیدونم میاد رقمی چند رقم دو میریم رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 21 رقمی 1 خاکی خنده رقمی 3 و 6 رقمی 4 رفتیم او میگه شیپالانگو لایکا باشتا بالاغت باموش بالابوی چی میزنشه لایکا باشتا بالاغت باموش بالابویش پافتو تمام اکل سلام پافتو شو اکل کنیم 3000 بریم رقمی 4 همه کسا شما رکجون ما زنده و سربلند خانوبو شد تو یاری خونه مبارک شما میگم داشت این نه تو ما زنده و سربلند خانوبو شش رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 آن اکمل داشت اکای محمود شیپالان 600 رو اکای سوالبو شیپالان 600 رو اکای ویلکوم 900 رو اکای رجب و شیپالان 1000 رو اکای سلام راکت میکنه شیدا السلام ای گولی لولا ای بوغی نولانا مرا کا راکت میکنه شیدا ایوان رقم خودشید گیر 500 پارتاتون تمام اکا ایوان پول دو مگه شینا بله خواه تمام از خودش رقم تو شینا شما اکا ایوان جون انا اکا او کراجا جو می اکا سالن جوش اکا سالن تمام اکا ایوان از خودش رقم تو اکا سالن جوش اکا گل بارمان از زمین عجب گلی نازنین دید که واسه تو اکا سالن جوش اکا سالن السلام رکتک اکای سالن پول نمیاد کارتا پاس میکنه اکای ایوان میتونم نسته اکای ایوان رقم 6 بتون تا شینا اکای ایوان رقم 6 بتون بود اکای ایوان ایوانوویچ اومد نیومده اخی پول دو اکای سالن اومده بسین اکای سالن پول شما بس اکای مانجو کی پول شما اکای سالن شیپالان 400 500 300 اکای سالن داکجو میدم وارو ندارم اومدی اونا گفتی رقم 4 اکای سالن 6 رقم 4 20 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 31 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 20 رقم 2 کجون ما او 32 رقم 3 باشه کجون ما خب کنه رقم 2 میون 6 شکست دو خود با دست با خود کشیده ده و با 32 میون شکنی کرد رقم 2 در میره رقم 3 او شاکور بگیم همه کسا خشن کجون ما زنده و سربلند خانه آباد باشین بوزید رقم 6 31 رید بوزید نه رید او مگه گاید رقم 6 رقم بله همه دا بول بوری و همه دا پیشنهاد رفتیم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 انا کمل دالشین اکر رجاوجو شیپالان 800 نمونه اکر سلام شیپالان 200 نمونه اکر ویلکوم 1400 نمونه اکر سوالبرود 500 نمونه اکر محمود 400 گرم اکر محمود جون رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 20 رقم 10 کدوم ما 20 رقم 4 و 22 او شاکر رقم 6 بریم
گل برآمد از زمین. عجب گلی نازنین. دید که وزرتو تربای باز ایستاد خوش شد بر زمین. میره دید که وزرتو اکای محمود تربای باز دور اومد بر زمین. شو او شاید اکای پامیر هم اکای شاریم یک سه گل تمام اکای بازار آمد. گل گوشه کدوم گلش میکشیدن. میره مکو هم اکای شش پلنگو زنده و سربلند خانواده داشت. هم اکای 14 رفت اکای پام. 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 اکای محمود جان شیرپلند صد اکای سلمون شیرپلند جان هزار او اکای ویلکوم 1300 اکای سلام صد اکای رجب شیرپلند 600 میرن دالش رقم 5 20 رقم 6 33 رقم 7 20 رقم 1 21 2 21 رقم 3 21 رقم 4 شیرپلنگو ترینکا همین 6 روز دادن هردش وارا رقم 6 روز دادن احمد تیوم چی شون نفهمم اکای محمود تیومش شایشنا گل باشه گلش بگو تیومش شکل من ببین 14 رقم پامه هر جا شد یک کل جرفتوی مراوی قطعی 6 برو و 3 تولد اوش شوافا ببین دالشی بولش زنده و سربلند خما بولش گل از او تا کردیم که خونه سر کردیم میرم اکو لایک باشه تا با لغت با مشتی بالا بوش بزنید اکای سالما اوش شاکا 14 رقم پام همین 6 چیکار کنم به چوره می 6 داخل 33 واسه حالت بده شیپی همین دست که نباشن 4 تا توز بگو 5 تا داستون بیا اکای رجب شیپان 400 اکای دلی انا سلام 100 اکای ویلکوم 1200 اکای سعد برود 1500 اکای محمود اکای محمود اوش دیم رقم 5 اکای نمک چونش 11 رقم 6 اکای 20 رقم 7 20 رقم 1 22 رقم 2 31 رقم 3 20 رقم 4 30 رقم 2 شاه رقم 3 میریم اکای محمود 7 5 پافتار شدن رقم 2 رقم 3 همون ابو بوری همون کشوری اکای محمود 7 5 پافتار شد پراجو میریم اکو هم کساخ شدن از زنده و شدن اکو سفر بازی رفتن میگین دالش اکای محمود جو 7 5 پافتار می اکای سلام پافتار می میریم رقم 7 6 5 جواب میشه پراجو 2 زد میریم رقم 3 3 4 5 6 7 1 2 پافتار باشه اکتا اکای محمود پافتور اکای سلام پافتور بچه‌ها رکتا که من دالشی اکای عجب 200 اکای سلام رکتا اکای ویلکوم 1700 اکای سالموجو 1400 شیران اکای محمود 7 5 رکتا اکو رکتا کنار میره اون میگه چیکار کنم میره مکجونو شیران میدونیم مرحمت میکنیم مرحمت کو رکتا میکنیم شیران اکجونو سموتو نمیاد اکجونو میپارتیم بازی را ما نمیکنیم شیران میپارتیم بازی را ما نمیکنیم در کوساکا اکای محمود اکای سلام رکتا میکنیم نباش خالی بگیریم تا کجا ما لبوش خالی شاب بگیریم تا کیوان اکای محمود رکتا میکنیم اکجون تمام گاه به خالی بشو اکای ایوان از کم بشه نه بله رقم 3 اکای ایوان اوشتیم اکای محمود 207 اوشتیم رقم 3 31 رقم 4 11 رقم 5 21 رقم 6 21 رقم 7 10 رقم 1 12 رقم 2 20 انا اکای ما بلدرو مرحمت ای بلدرو رقم 23 رقم 4 اکای محمود اکای سلام پافتوری اکای محمود اکای سلام اکای به بغداد خوش آمدید اکای مجان خوش آمدید اکای محمود اکای سلام پافتور شیخ فلانگو پافتور اکای سلام جان پافتورش جان اگر رکت بکشیدم
بریم اکای محمود پافتو رقم خوری داری اکای وحده روز بشه نه صبر میکنه میشه ها اکای مجون صبر میکنه میشه سه رقم چهار اکای که موضوع میگه التماس دست خطر دستی پارلی دو خود تو برا اکای محمود 5 7 پافتو اکای محمود گام پاوچ تو زمان درست شده همه کسا شماره اکای دو 600 اونا اکای دلیل اکای سلیم رکتا ویلکوم 1600 اکای سامو 1300 پارتون او 200 پارت اکای محمود جو خود درا کارتا دا رقم 3 با 31 اکای محمود پافتو باشه کورا که التماس اکاجونو خاطر به دو خودتون پارتنر خود بوزا ما نکنین جونتون گاردن میرم اکای محمود رکتا اکای عزیز رکتا اکای ما همی خموشه رقم پاس میکنیم بیم که بسود باج داد میکنم سراز اگه خیال باشه تا سر پارتنر پروتون شده نه میریم رقم 6 اکای رکتا میکنیم اکای سلیم اکای محمود اکای سلام رکتا که جونتون گاردن بوزی ما نکنیم بوزی کنیم شده نه بچه‌ها کیفارو نکنه از همه آدمایی که دارن جواب چت از همه برام رقم خوری میشوا بازی کنیم بگه بازی میکنیم نه میگه پاس کنیم بازی کنیم بریم اکای سلام یا رکتا کنه 10 سال میپرتی با خدا بچه‌ها رکتاش بریم اکای ایوان شش خدمت میریم دارشی اکای ایوان شش میگیری اکای ایوان شش میگیری شدار بگه اکای ایوان شش خدمت رفتیم اکای ایوان رقم 6 میریم دارشی 500 پافتگی 400 میلیون میریم اکای محمود 600 پافتگی 400 میگه شما میریم اول اکای وحدت جو چالو اکای پیش خیلی بشه نه میریم رقم 4 20 اکای محمود اومد اکای محمود اکای ایوان شش اختار اکای محمود اومد اکا اکای محمود 400 داد رقم 5 11 رقم 6 21 رقم 7 همه کسا شدن 11 رقم 1 11 رقم 2 20 رقم 3 خاکی خیلی رقم 6 21 پراوین رقم 6 اوش شواکه رقم 7 بریم اون میگیم اکای ایوان اوش شد در نصیب اکای سلام هم ده 6 زد میریم رقم 7 زنده و سربالا باشین همه کسا شما کنیم لایک با شتا و بالاغت داموشت بالوبوی چیز دادم میگیریم میریم درش اوش اکای ایوان میریم زنده و شد پلنگو همه کسا شما شما زنده و سربالا دو شدیم هفت 1 2 3 4 هفت 1 2 3 4 5 6 هفت 1 2 3 4 5 6 انا که میریم اکای محمود جان شیپالان 200 رون اکای انا سعاد جان 1200 رون اکای ویلکوم 1500 رون اکای انا ایوان اکای ایوان شیپالان احتمال 900 رون دیگر اکای رجاو شیپالان 400 رون دیگر میریم دالش رقم ها او حجیک شده شینا 11 ابلا و اون رقم 1 11 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 11 رقم 6 میشه که ما خاکی کنید 21 اکای حاجی فرمانجان سازی خوبی علیک سلام خوبی سازی که جان سلامتی و ساز تینج هم خوب هم اونا رقم 3 اوش شامگی میریم رقم 4 کار درست نکرد 3 زد میریم رقم 4 همه که سخت شد شیطانگو زنده باشی حاجی جان زنده باشی گلا دعا سا کردیم کفان سا کردیم ها بچه نشیدن اکای بعدا اون خولیش هم میدونی که اکای رقم خولیش شده همین خولیش هم میدونی رقم خولیش سه تا رقم 4 رفتش که پلنگو آباد دوچن شده نه 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میره دارش اکای انا محمود او میشه اکای سعادون 1100 نمونه اکای ویلکوم 1400 نمونه اکای ایوان 800 نمونه اکای جون انا 800 رو دیگه ما رقم 4 10 رقم 5 11 رقم 6 22 رقم 7
31 رقم 1 21 رقم 2 خاکی خنه 10 رقم 3 11 رقم 1 اکای محمودجان اوشوا 17 میل دارش رقم 1 همه دا بور گوری و همه دا پیشوی زنده و سربلند و خانانباد و شیر پرنگو دوست آن باشه بگیر از دست دوست از نروز وقتی که دیگه بعدو او مگه شیر پرنگو من شریند لایک کرد و شتا بلکت و موش بلکت و لبوچ بزن اکای اجام که یک گوری کرد هم اکای اجام یک گوری بشه یک زور شده کشیم بریم دارشیم اما که هفت رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 اما که دارشی اکای محمود اوبری 400 اون کارتاز اکای سالموجان 1000 او اکای ولکم 1300 دیگر اکای ایوان 700 روبل دیگر اکای رجا 600 روبل دیگر شده اما که خاکی خنه گفت 20 رقم 2 22 رقم 3 ترینکا رقم 4 رقم گای 21 رقم 5 شان همه کسا 22 برای گای 10 رقم 6 21 رقم 7 30 رقم 3 اوش آرام آرام شا رقم 3 آرام آرام از یاد تو میرم آرام آرام به تو میمیرم آرام آرام وقتی تو اتیشم آرام آرام بر پدرم نالت آرام هم فرود موفق طلب اکر جاو رقم 13 رقم 4 میریم بورم بکنم سه جان هم رقم 4 اوشا اکر میگه میره همه دا بور بوری 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 آن اکای محمودجان 200 نمونه اکای سالموجان 900 نمونه اکای ولکم 1200 نمونه اکای ایوانجان 600 نمونه اکای رجب 1000 او نمونه بریم همه کسا شون شپنگا رقم 4 رقم 4 ای آرام آرام رقم 5 20 رقم 4 ترینکش کرد رقم 6 10 سه تا بوچ خالی خاطی رقم 7 10 نکشیم به شال خلاص رقم 1 20 رقم 2 11 رقم 3 خاک خنه بریم دارش رقم 14 رقم 5 بریم همین اکر اجا بریم کنیم خیلی جب باب نیکی بوار نمیکنی دیگه اوناش فقط داخل سه تا دخته میاد رقم 4 اوشا دستا پراکل وقت سرموجود بریم دارش همه دا بور بوری و همه دا پیشروی خانه زنده و سربلا موشی لایک با شتا و براغت با مشتی با لگوی با ایشی با او زدان میگیم بریم دارشی بولش میشی گل برما از زمین عجب گلی نازنین دید که وزت ها از اینه باز برمد با زمین مگه میشه پرنگو رفتیم رقم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 حالا اکای محمودجان او اکای سالموجان شیپران 1000 چند میشه 1500 روبل کجون دو رقم 200 پدرکا 900 داشتی اکای ولکم 1200 داشت کجون 1100 اکای ایوانجان 500 اون اکای رجبجان 800 اون بریم دالش بولش میشه رقم 5 او 20 ای اکای سالمون دفعه رقم 6 11 رقم 7 شاید خاکی کنه رقم 1 رقم 2 21 رقم 3 22 رقم 4 22 برادروها مرحمت 300 اکای برادرو کو کارتون پول کمی برادر پول کشه پلنگو بریم 1500 روبل کجون من در اکانت ای یا رقم داره 1600 روبل خی یا رقم دا بازی بود دو تا پراکل اون تاکن من برادرو 300 رفت شروع کو اکو بودن شیر پلنگو هم یا اودام بوده و پرجان نگو خی اکای ایوان 200 روبل نمونه اکای نورلوجان علیک سلام من 2 7 5 وارا 300 روبلی درا کی میگیره اکای محمود نداره 7 5 تا آخه اکا شما بودره مردم بودره شما دیگر تنجدن میکنه هیچ کپا نمیدونه اخه کجونی ما اکای نورلو دواره رقم 2 خولی های اکای محمود 7 5 نمیدونه اکای ما سلسول علیک سلام خوشو اکا جونی ما برا درست صدی کیم کدوم رقمش بگیره
نه 7-5 خوله که محمود اوی در بازی پراسوی پافتا باشه که تمیکنین 7-1-2-5 خوله وارادرو هسته 300 روبلی وارادرو 300 روبلی نباشه باید همین سه کس بکشیم بریم اخی اکای نورلو 7 گرفته اکای نورلو نبیر 300 پارتون شیرینار میرین مستر سورا دوباره نمیدونه که 1-2-5 1-5 مستر سورا گرفته میرین مستر سورا 600 پارتون دو خولیمون دو کس بگیرم مرحمت میرین داش اکای جواب رقمی 2 تمام مستر سورا شیرپان 600 اکای نورلو شیرپان 300 1800 رو او شما همین ادامو در اومدن گیریم میدونه همین که ندونه ولی هیچ شبیه که نمیدونه همین شوخی میریم او میگه شیرپان 1800 دور گلا دا او کار کردن کافون ساعت کردن گل بارمان از زمین عجب گلی نورزمین دید تو از پا زمین گل بارمان از زمین زنده و سربلند آنها باش میریم دولتی می جنگیم شیرپان می جنگیم گلا دا او کار کردیم کافون ساعت کردیم او میگه 4-5-6-7-1-2-3 4-5-6-7-1-2-3 4-5-6-7-1-2-3 آن اکمل اکاجون میپرتیم کو اکاجون راکت هم میکنیم شیرپالنگو اکای نورولو راکت هم میکنیم آبا چیکما اکا راکت هم میکنیم اکای پاس سورا پولی خود اومداک 1-5 پول شما اکای جوجون شیرپالنگ 500 نمونه آن اکای ایوان شیرپالنگ 200 شما نگیای اکای نورولو خطاش دادوریم اکای نورولو رقمی 7 اکای نورولو اکای نورولو پول شما اکای محمود 200 دیگه پافتا اکای محمود 200 پافتا دیگه دست 200 دور شیرینان اکای نورولو پول 5 خط 500 روبلی نگاه کی میروا اکای جون 5 خط 500 روبلی اومد اکای نورولو شیرینان 3-5 اوکی می کافون زدگیر او شما 1800 رو اکای ما سرسو جواب شد جون اوکی رقمی 4 12 رقم 5 11 رقم 6 سیاه رقم 7 11 رقم 1 10 رقم 2 فهم رقم 2 10 رقم 3 خاکی خنور رقم 6 و 23 گرفتی اکای معمولی خود میره آو میشه موجی 200 راست مدار خود خبر آو میشه 6 رقم 7 اکای ایوان 1800 و اوش شانشینا اکال میشن رقم خولیش هم بازی میکنه که پالا یک پاس صبر میکنیم خولیش هم بازی میکنیم 6 رقم 7 میریم هم در بود بوریو هم در پیشنهاد خونیم او میگیم اکای نورولو اکای ما سوسا میتونیم خولیش هم می جنگی خولیش بود بودگی اوخه اکای بعد نه دوباره هم رقم خولی بودن گیت میشه چقدر رقم تو میگن دوباره اون درمال خولی نمیدونی چقدر اون میشه نه میایم هم در بود بوریو هم در پیشنهاد خونیم زنده باشین شیرپالنگو بریم اکای محمود او اکای صاحبون 1500 اکای ویلکوم شیرپالنجون 1000 او اکای ایوان انا 1900 اون اکای جوجون شیرپالنگ 300 روبل گاون اکا بریم حالا که میریم رقمی 7 10 رقمی 1 رقمی 1 22 رقمی 2 رقمی 2 10 رقمی 3 باشه کوی ما 10 رقمی 4 20 رقمی 5 با 22 رقمی 6 20 وارادرو مار این اکای وحده دوباره بدرو وارادرو مار همه 300 روبل یک نشونه رقمی 2 میریم کوی وارادرو کتو لگندا کتو گانسه بو وارا بدرو 600 300 روبل میرم اکادونو 6 دروما اکای ایوان 1600 روبل میریم 2 3 7 4 اکای سوامرود چرا بدون اکای سوامرود
Акай Раҷаб ОО, Акай Соатмурод 1200, рақами 27. Одамои бери Аймайдони охи Акай Ваҳдат навара 27 давари 300 чанде вара. 7 дурома Ҳоҷи 302 рақами дра бутумуд. Акай Нурулло 300 мепартоим. Ҳоҷи рақами дра давари 302 бутумуд шеда. Я ди холиай. Агар Акай Ваҳдат бе холи шава. Биги. Ҳам Ҳоҷи Акай каме кешеда. Ҳоҷи Акай Нурулло рақата мекунем. Зарагира ош шава 1800. Ҳама да бор бори ба ҳама да пештави хоҳонем. Ау мегем мерим дарчи. Эй нарто мегем. Зарагира ош шава 1800 рубл шеда. Диққати 500 рубл ки мерам гуфта Акай рақата кунем. Акай Иванҷон 1600 мега, Акай Раҷабҷон Оғошдаги, Акай Суамоҷон 1200 мега, Акай Нурулло ракета мекуна, Акай Оҷо ракета мекуна. Акай Нурулло пулш омадак. Мемонак навбат Акай Ҳоҷи Сорбони мо. Ку Ҳоҷиҷон я ракета чаш тушена. Ду се окейш дага уже. Акай Маҳмуд ду се окейш. Ҳоҷи куҷо шуди? Ҳоҷи пулш омад. Ҳоҷи ду се окей? Ду се окей буд рафт. Акай Нурулло омад Акай ҷони ма. Акай Нурулло омади? Акай Нурулло. Ҳо рафтем. Рақами 2 тамом Акаҷон. Рақами 2 хоки хинур 20 гузид. Рақами 3 хай 20 ҳам баъд нест. 3 10. Рақами 4 20. Рақами 5 20. Рақами 6 20. Рақами 7 22. Рақами 1 20. Акай Нурулло оши чавакаҷони ма мерем дарша рақами 1. Акай Маҳмуд Ҳафторӣ. Акай Маҳмуд Ҳафтор Акай Маҳмуд мерем дарша рақами 7 мерем дарша рақами 1. Ҳама да бур бори ва ҳама да пештравӣ. Ҳафтами Акай Маҳмуд Акай Раҷаб Ҳафторӣ шерпаланго. Рафт ако ҳама каса хушон шеда зиндави Карбалан боша Акай оша мегем. О Ҳафто боша Акай Маҳмуд ракета. Акай Раҷаб мега назад паст. Ҳама Акай Раҷаб 200 мепард бурдан мегем назад паст мекунем. Гавне 200 ракета мекунем. Берем далиш. Ау мега ако метод рақаму холи шавад бозӣ мекунем. Акай Маҳмуҷон ракета. Акай Раҷабҷон 200 минус меши шеда Паланҷон. Акай Иван 1600 1500. Акай Велком 100. Акай Соатмурод 1100. Акай Маҳмуд ракета. Амикон. Тамом. Ана Акай Нурулло оли дар даст ма 1800 шенад. Нурулло. Акай 1800 дори. Тамом Акай Ваҳдат пас кара рақаметон Хакаҷон ҳамин сабр каму холи шаво Хакаҷон дар рақам татқа. Ҳамин холи шава я рақаметон метон охи. Акай Маҳмуд ракета мекун Акай Маҳмуд. Тамом Акай Раҷабов. Боз Акай Раҷабов худ мере ки 200 минус меша Акаҷони ма. Назана Акай пас мекарда. Акай Маҳмуд 7 5 бесе бафкин бисёр рақам хол меша. Гавмез Акай Раҷабҷон. Акай Маҳмуд ки ҷоша Акай Маҳмуд вохша мина боша Акай ба меги ки ма рақами 1 20. Рақами 2 20. Рақами 3 21. Рақами 4 20. Рақами 5 22. Рақами 6
10 رقمی 7 20 رقم 5 اکای معمول پول نبده ifade نمیتون اکای معمول راکت هم میکنه در بولی دوستان میکنه 5000 رقم 6 میریم آن اکای نورالله اکای بعدا رقم یکم دیگه سه اکای نورالله رقم باید که رقم اکای سه اگیر اکای نورالله رقم یک داخل میتون اکای بعدا رقم که شینا میریم دارچی 5000 رقم 6 میریم اکای بعدا راکت هم میکنیم اکای نورالله انا خیلی دادات من رقم یک میتون پول داری میریم دارچی 5000 تا رقم 6 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 آن که میریم دارچی اکای جواب جون شما در کجای من 1000 تومان کمای بزرگ شیرپران زنده و شکجون اکای ایوان 1400 اکای ویلکون جون 800 آن اکای سالمون جون 1000 اکای محمود جون تا 400 200 او بدین رقم زاد اصلا جدوری آن که میریم حوض میشه اکجون اکای رسول میشه اکای وحدت رقم 300 پاور سالمون اکای نوربگ همینجا اکای نورالله همینجا اکای نورالله اکای نورالله همینجا اکای وحدت 200 پاور 300 نمونه اکای نورالله همینجا اکای نباشد اکای رسول میتین نیست اکای رسول رقم یک میگیری شینار اکای محمود خود 200 پاور او بدین کارتا زد 400 گرم اکای نورالله میگیره اکای نورالله رقم یک اخیر شیرپرانجو 1700 افیل تا پیش کن اکای نورالله یک اخیر روز اکای رسول جو باز خودش داخل میتون رقم 6 اکای محمود 400 رقم 6 11 رقم 7 10 کارتو بوزیا رقم 1 11 رقم 2 11 رقم 3 12 آخر اکای محمود همون 200 تا پارتی اوش نه کارتا زاد 600 خود بوزمه 400 اوناکا رقم 4 11 رقم 5 20 آن کمی و کجونه ما کی باشین بافکر رقم 20 باشد 20 11 خوک خنه رقم 15 رقم 6 می و 20 دادش او میگن شیر پالانگو هم دا برد بولی و هم دا پشتوی خونیم از زنده و سربلند خانه آباد باشین هم کسا شما اوشا که محمود بگیم میرین دال شیر پالانگو لایک و شتا باموش ورقت بالا باشید میزنیم میرین دال شیر آباد باشن که ما شما در کاسا هم کسا شما دیم میریم دالشی بولش میشه 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 حالا که میرم اکای نورالله 1600 اونا اکای محمود شیرپران 800 اونا اکای سالموجون 100 اونا اکای ولکون 700 اکای ایوان 1300 اکای وحدت او میریم دالشی رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 اکای وحدت فاکتوری 20 رقمی 5 31 5 میلیون درش کرد اکای وحدت رقمی 3 فاکتوری اوش رقمی 5 میگه من درش رقمی 6 همه دا برد بولی و همه دا پیشروی خونیم به زنده باشین شیرپرانگو گلو برام از زمین ازم گلی نوزنی دید که وزت بود باید بود زمان با زمین رقمی 3 اکای وحدت فاکتور میشم و 15 رقمی 6 میلیون درش میرین دارشی او میگیم یا اکای ویلکون تو همینجا بودم خوبت نیستی نریم او میگه شیرپرانگو زنده و سربلند باشین 6 7 نباشه میگیم تا که رسول جون نباشه داخل سر میگیم شینا تمام اکای سالمون همین خودم میکشن کارتا عرض میکن شینا اکاش نمیشه آن اکمل دارچ اکای وعدت نیستای اکای ایوان 1200 اونا اکای ویلکون 700 اونا اکای سالمون 800 اونا اکای محمود 1200 اونا همین رقم اکای ما 3 بار زد یا بو تو 3 بار اکای نورالله 1600 و اکای 1500 اونا میری اکای رسول رقم 3 اخیر رکت میکن شینا اکای رسول رقم 3 اخیر رکت میکن شیپارا میریم اکای رسول رقم 3 اکای رکت میکنیم
تمام. акаҷон худ рака такана ма карта шудам бигирим барои запас. рако карта на бу. Наге наго чиё яги карта набуда ё. Буда дар ҷаби сактаҷон ма. ин ҷавоб будаст. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 21. خوب. карта хушаб давай. بریم. акаи расул мепарта, акаҷон мепарта мерим далши. ау мегем шерпаланго акаи расул рақами се дар номи худ афол мешарем. بریم. акаи расул куҷо шуда акаи расул мерим. рафтем рақами 6. акаи иван рақами 6 11 рақами 7 рақами 7 21 рақами 1 рақами 1 хоки хунук рақами 2 10 рақами 3 21 рақами 4 22 рақами 5 11 оша рақами 4 оша рақами 5 карта намекунем. мере далши ҳамада бури ва ҳамада пешравӣ хоҳем. ау мегем гӯла дар об сар кардем кафонкафона сар кардем. гӯл баром аз замин азар гӯли нозим бист газатҳо аз мея боз дора бар замин. акаи биланг шон акаи биланг. чоза меман акаи 5 ҳама каса 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 ана ки мен дарш акаи нурло 1400 мемона, акаи маҳмуд 1000 од мемона, акаи садмур 1300 мемона, акаи велкум 500 мемона, акаи иван 1100 мемона, акаи расул 400 мемона. акаи биланг омад акаҷон хушомад шена рақами сар рақами 5 21 рақами 6 20 рақами 7 31 рақами 1 20 омад хушомад ака рақами 2 21 рақами 3 20 рақами 4 23 рақами 1 акаи маҳмуд ош ай бла ҳафта мерем рақами 1 ҳама каса хушон шерпаланго зиндаву сарбаланд бошед. акаи расул ҳар рӯз ник талиш мекунед шерпаланд тинҷиад ҳар рӯз я номи нав хафид ҳафта мерем рақами 1 ҳама каса хушон шерпаланго. акаи расул рости кам тамаза мебидим капел коб ахтиё дига бефара бехоҳад акаҷон ҳардин кор мегум ка акаи расулҷон маза набуд шеда. рақами 7 рақами 1 мерем. акаи масудҷон ҳеҷ акаҷони ман бозӣ рафтиса шерпаланҷон бозӣ акаи расулҷон она шоба ябин ҳама капела метавона сурхиё бин занагама ҷас еда ҳамин ҷои ака дар асияю. акаи расул шерпаланд 300 мемона, акаи иван шерпаланд 1000 од мемона, акаи велкум 500 дошти 400 мемона, акаи салмоҷон 1200 мемона, акаи маҳмуд 1500 мемона 1400 мемона, акаи нурло 1300 рубл газона. мерем далши рақами 1 акаи нурло 20 рақами 2 20 рақами 3 21 рақами 4 10 рақами 5 21 рақами 6 22 рақами 7 хоки хунад рақами 6 ошава рақами акаи нурло ош акаи иван ошака ау мегем ҳама каса акаи гонато чока дига шерат шол шарза мем рақами ҳама каса шона каҷони ма личкин боша лич мекунем шарза рақами мем ҳамада бур бори ва ҳамада пешравӣ хоҳонем зиндаву сарбаланду онобод бошен ҳама каса хушон акоима ау мегем шерпаланго шаф об мерем далчи зиндаву сарбаланду хонобод бошен пӯй дар ин хона муборак шава ау мегем ана ки мена акаи нурло шерпаланд 1200 акаи маҳмуд 1200 акаи суадмоҷон 1100 акаи велкум 300 акаи иван 1500 акаи расул 200 шена рақами 7
21 رقمی 1 20 رقمی 2 12 رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 4 او شاکر رقمی 5 بریم او میگه یک تموم شد شتای زنده و شکر کجا آباد باشید رقم صفحه آباد باشید 14 رقم 5 بریم همه کسان شما شدم دوست او باشید دیگه عدد تو یک عروض بر خود گیره دیگری بر دوست او میگه بریم زنده باشید زنده و سلامت باشید هر کی ما رو یاد کرد از اون وفادار بود چرا آش میگه اکی ساعت مردا اکی ساعت مردا آش شوا بریم دالشی بولشی 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 انا که بریم دالش اکی نورلو شیپان 1000 اکی محمود شیپان 1000 او اکی ساعت مردا 1600 اکی ولکن شیپان 200 اکی ایوان 1400 اکی رسول 100 میریم اکوی ما رقم 5 11 شد پلنگو رقم 6 21 رقم 7 10 رقم 1 باشه کجوری ما اکای نورلو 12 رقم 2 10 رقم 3 31 رقم 4 خاکی کنه رقم 3 اکای رسول او شاشیدن به دارش رقم 4 رقم 3 با 31 دست وقت کشی زد میریم دارش همه در برد بوری و همه در پیشنهایی خونی او شاکر میگیم دل بارمان از زمین عجب گلی نازنین دید که بعد پا از این باز آمد بر زمین زنده باشه نیز باشه لیچش میکنه که این کاری که باید لیچش میکنه 3 زد میره و رقم 4 همه کسا شما در کوی ما همه کسا شما زنده و سربالا میشین اما میگه میره 4 5 6 7 1 2 دل لیچ میریم این از دل لیچ میشه در لیچ میکنه 21 دول بعد 21 دول اکای نورلو شیپان 1000 او اکای محمود شیپان 800 روبل دیگر اکای سالمون 1500 اکای ولکون شیپان 100 اکای ایوان 1300 اکای انا رسولجان 600 شیپان میمونه تا 100 دوش اکای کارتا 600 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 12 21 رقمی 2 باشه کویما 20 اما که کجونه بول رقمی کشید بول رقمی 2 با 21 گیرش او شادره میگه رقم سمیرس او میگه ما کویما لایک باشه تا بالاغا داموش بالا بوش بزنیم بریم دالشی بولش میشه زنده و سربلند و خانوادو بشین اما کسا شاد او میگه گل رزا کس همون اصلا خوش میجاشون برزا زنده و سربلند خانوادو بشین او میگه میریم هر کی ما رو از تو جدا میکنه جان زندگیش خانه خراب میکنه جان وقتی میرم کوچتون او چا جنگ میکنه غیر ناشکر چیزم مردم غیبت میکنه مردم غیبت نکنه اکای نورلو منو 100 روبل دیگه اکای محمود 600 روبل دیگه اکای صابون 1400 روبل دیگه اکای ولکما 600 روبل دیگه اکای ایوان 1200 روبل دیگه اکای انا رسول 500 روبل دیگه رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 12 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 4 و 22 اوش رقمی 4 رقمی 5 بریم او میگن شیر پلنگو اوش اکی ساعت مردا گلا دا او تا کدمو 22 با وارسیم او میگن اوخه همون لیچ کشیه هم که اکی بلکن یولیش یه سوزدانی لیچ دروز میسی کابتون کپیتان اگه تشه مشکا اکی بلکن جو صبر میکنه ولی چوش کسی رفته سویلیزور کوزیک همشه کشیه سمیشه همین اکی کارتات بزنن بلیچ همه زنن جز اکی کون شبو دارم ممکنه بزنن کارتات یه لیچ پیچ همش دروغه 14 رقم 5 6 7 1 2 همین خودم بلیچ دادیسم بریم اکای نورلو شیپان 800 روبل نمونه اکای محمود 400 روبل نمونه اکای سادرود 1000 نه 100 روبل نمونه
акаи велкон 500 рубли нумуна, акаи иван 1100 нумуна, акаи расула 400 нумуна. 400 абду рақами 5 ме далши. рақами 5 боша койма 21, рақами 6 боша каҷонема 10, рақами 7 акаҷонема 20, рақами 1 боша шерпаланго 21, 21, рақами 2, рақами 3 11, рақами 4 6 боша каҷонема хоки хунак 20. Вараш 21 21 21. Вара дуром Ахмад садули 5 1 2 вара карда сади медонӣ шуена. Бигиш 1200 рубл. Агар ҳама пур шавад. Ку акои барадуру рафтем ку чӣ гапай? Акои барадуру мерим. Вара 200 акаи расул 300 рубл вара акаи мана муну 200 рубл дигаш. Акаи иван 600 рубл вара акаи мана муну 900 рубл дигаш. Ана холима тамом. Акаи суадмо 400 рубл вара акаи суадмо мана муну 1700 рубл дигаш. Ками акаи Маҳмуд агар нагира акаи мотода дахил бесишена мерим. Акаи Маҳмуд 7 давара медури. Мерим. Ау мегем шел паланго акаи Маҳмуд 7 давара медури ё не? Вара акаи Маҳмуд 7 ки дуру вара буша 200 рубл дигар мака. Задагира ош шава 1200 рубл. Ҳама да бурд бурд. Ҳама да пештави шоҳонӣ. Шоҳи дар акаи сатта. Эй наком зинда бошен. Акаи Ҳикматоҷон ҳама пулши шерина. Ҳама пулш акаҷон сабр мекунем хоҳишам ку чӣ гап мешавад кадина. Лайк ба шаха ба лағат ба муш бала боши. Мера ками 6 6 6 1 2 3 4 5 6 4 5 6 6 1 2 3 4 5. Акаи Маҳмуд уфтад 200 мундаги, акаи Иванҷон уфтад 900 мундаги, акаи Расулҷон уфтад 200 мундаги, акаи Суадмонҷон уфтад 1700. Хай каси зад ош шава 1200 рубл рафтем. Рақами 6 22, рақами 7 10, рақами 1 рақами 1 20, рақами 2 клинка ош шавака, рақами 3 20, рақами 4 11, рақами 5 боша каҷонема хоки хунук. Рақами 2 ош шавака ме даш 1200 рақами 3 ош шавака мегем ме даш ҳама да бурд бори ва ҳама да пештави 200 рубл акаи падарака дура 1412. 200 мегем рақами 3 ҳама да бурд бори ва ҳама да пештави шоҳонӣ. Ау мегем шерпаранго гул барма азанин. Аҷаб гули нозанин дид ки вазатҳо админа бозарма барзани зинда сарбаланд бошен. Мерем ҳама касан хушак каҷонема лайка башата ба лағат 3 4 5 6 миллион 22 шикаста. Акаи Ҳасан як чокара каҷонема. Акаи Ҳасан як чокада. Акаи Нурулло 700 рубл дигар муна. Акаи Маҳмуд шерпаланд од муна. Акаи Суадмо 1600 муна. Акаи Велкум 1800 муна. 500 дошти. Акаи Иван 800 муна шерна. Акаи Расул 100 рубл дигар муна. Мерем далши. Рақами 3 21, рақами 4 клинка, рақами 5 20, рақами 6 10, рақами 7 20, рақами 1 акаи Маҳмуд пафтака 20, рақами 2 боша койма 20, рақами 3 ошава, рақами 4 рафтем. Ҳама да бурд бори ва ҳама да пештави шоҳонем. Ау мегем мерем гул барма аз акаи Маҳмуд рақами 7 5 пафтака 14 рақами 5 мерем ку чӣ мегам 7. Ау мегем акаи Суадмонҷон 200 пака дора мерем. Акаи Маҳмуд 7 5 пафтака акаи Маҳмуд мехоб. Ҳама акаи Маҳмудҷон шер на шон акаҷонема 1000 ама омади бозӣ кардем ва бармонди. Акаи Ҳикматулло 7 5 кола кадом шо мегирӣ? Да акаи Ҳасан рақам метем. Мерем акаи Ҳикматулло рақам хеле бигир рақам. Акаи ҳозир акаи Боиноҷон як мука сабр мекунед. Акаи Далело сабр мекунед. Бачаҳо чадам. Як мука. Акаи Ҳикматулло 7 гирифта. Ана баъд акаи Ҳикматулло акаи Ҳасан буд. Акаи Ҳасан бозӣ мекунед, набошад акаи Боино 5 метон. Агар нагия ба акаи Далело метем. Па оч чад мешед шерпаланго. Тамом акаи Ҳикматулло ахтед. Ана акаи Нурулло рақами 1 600 мунака
мерем далши. Акай Ҳикматулло рақами 7 ракета мекунем мерем далши. Акай Боимурод 5 битум шенар. Акай велком рақами 2, акай велком рақами 2700 шенар мерем далши. Акай ана Иван, акай Иван рақами 6 хта мемуна каҷонима 700 рубл шенар мерем далши. Акай Расул рақами 3 мемуна та о ака мерем далши. Акай Суадмурод рақами 4 хта мемуна каҷонима 1600 ҷамъи 800 мешад 10400 10300 рубл гадонака мерем далши. Акай Боимурод рақами 5 мегира акаҷон 1 2 3 4 5 6 акай Боимурод 5 бигири марҳамат агид акай далер темре музики далши. Акай ҷавоб та акаҷонима. Акай Ҳикматулло 300 пафт 200 мемуна. Акай Боимурод ҷавоб надод 5 да акай далер метон плюс омадай. Акай далер рақами 5 ахил мерем 400 дигар мунака. Мерем ҳамада бурд борим ва ҳамада пешравӣ хонем. Акай далер омади рақами 5 ахил 5 ахил 400 мебафтем рақами 5 21 рақами 6 21 рақами 7 10 рақами 1 20 рақами 2 22 рақами 3 10 рақами 4 11 рақами 2 шо рақами 3 мерем. ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ шерпаранго ҳама каса хушак кадонима зиндаву сарбаланду хонаобод бошед. лайка ба китабу ба лағату балубош мезанед дизад мерем рақами 3 зиндаву сарбаланд бошад кадонима хушоне акадомо ҳама каса хушоне ободу сарбаланд бошед мерем далши лич ҳамон лич боша лич мекунем мерем далши дизад рақами 3 ау мега ҳамин лич бозӣ накунем бозия мардума карифало накунем мерем 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 ҳала ки мерем далши акай ана далери шерпаран 300 рубл мемуна. Акай Суадмурод 2200 мемуна. Акай Расул 500 акаҷонима. Акай Иван 600 мемуна. Акай велком 2200 мемуна. акай Ҳикматулло 100 мемуна. акай Нурулло 500 мемуна. акай Расул 500 ракета мекешена. акай Расулҷон ракета мекунем мерем ба далши. Хушоне акоама каса хушоне. Акай Расул ракета мекешена. Акай Расул 500 паунд шена 400 рубли дигар мемуна. мерем далши. рақами 3 12 рақами 4 20 рақами 5 20 назарат моҳед телефонҳо рақами 6 22 рақами 7 тринка рақами 1 7 ки буд акай Ҳикматулло 20 рақами 7 боша рақами 1 мерем. ау мега шерпаранго ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ хушомада шерина зиндаву сарбаланду хонаобод бошед. лайк ҳамаҷо шерпаранго мерем ҳамада рақами 1 расем. дили барман аз замин аҷаб дили дозарин дид киёрдаҳо азмин боз ва бадмин боша акай Ҳикматуллоҷон мерем шерпаранго ободу сарбаланд бошед шерина. ҳар киморо ёдта аз умр бахтидору хотавонед дӯстонро гум накунед дӯстони меҳрубонро гум накунед. дар ҷаҳон бедӯст будан мушкил аст мушкилосон садид касонро гум накунед. хушомадед дар акаунт ҳаста ҳама каса хушоне мерем. акай рақами 5 мемонад 200 акай далер. акай Суадмурод шерпаран 2100 рубл дигар. акай Расул шерпаран мемонад 300 рубл дигар. акай Иван 500 дигар. акай велком 2100 дигар. акай Ҳикматулло обдемун 500 рубл мемона. акай Нурулло 400 рубл мемона. ҳама акай Нурулло ку 17 мена 13 хошак бу карташа дар рақами 1 20 рақами 2 12 рақами 3 10 рақами 4
20 رقمی 5 11 رقمی 6 21 رقمی 7 با 22 او شاکای مثلا 7 نمیدار رقمی همه دا مرد بولی و همه دا کشتای خونه گل تریزا کس همون نسخه خوش دوستم رضا زنده و سربالام و شریک کن و او اکاز لیشاد رقم فولت کانت حساب میکنیم شاکر خودت تو اکاز لیشاد سلامتی و صحبت هم خوب همه شما اکاز بریم اکادون و لایک باشه تا بالاقت بالا بوچ بزنیم 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 او میگه دالشی بودو شاکر داره 100 میمونه اکای صادمو 2000 میمونه اکای رسول 200 میمونه اکای ایوان 400 میمونه اکای ویلکن 2000 میمونه اکای مطلو 1000 میمونه اکای درولو 300 میمونه بریم دالشی رقم 1 11 رقم 2 11 رقم 3 رقم 3 20 رقم 4 شدن رقم 4 22 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 21 رقم 4 و 22 اشا رقم 5 که صادرات میگیم او میگیم اكو هم حساب شون شدن ای عبور بشین شیر پرانگو لایک کو شفاف کنید او لا بگردید زون میگیم دارچی اولای آدم آزایی اونو دکتر بمازا گل تاوا کجون چورا رقم 5 میره همه که شون شدن عبور بشین گل باشه گلش میکنیم همه که میریم دارش رقمی 5 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 می دارشی ما خیلی از چالش میکنم گفتم کم یک یا بونه زد رقم 5 اومشین اکای سادمو 2500 اون اکای رسول 100 اون اکای ایوان 300 اون اکای ویلکوم 1900 اون اکای مطلوب 900 اون اکای نورو 200 اون میریم 22 رقم 6 11 رقم 7 11 رقم 1 رقم 3 10 رقم 4 20 برای درو مرحمه شیرپرانگو 300 روبلی کوی برای درو بریم 300 روبلی کوی برای درو بریم برای 300 رقم 6 5 شده رقم 6 میریم برای درو میدونی سویبو رقمو رفتیم سرازو فقط سرازو 7 درو مار اکای مطلوجون شیرپرانگو 600 روبلی دیگر میریم رقم 2 3 6 4 2 3 6 4 soybosh akay Ivan akay Salmon akay Rasul pas vara e akat nanaysan بدون پسی میره اکود 3 2 6 4 soybosh akay Hikmatlo akay Rasul akay Salmon pas باشه پاس میشه جون ما akay Ivan 4 pas kard 2 pas kard 6 3 odamo ben ay maydun Ivan dra giriftay Ivan Draghi اومشین وارا 300 روبلی 6 3 4 6 3 4 اکای رسول 3 گرفتار اکای رسول راکت هم میکنه اکای رسول جو راکت میکنه رقم 3 ما 3 4 راکت هم میکنه میریم اکای ایوان اوش دیم اکای ما تو جو 600 اکای رسول راکت هم میکنه شیرینار انا اکای ما 3 600 میپارتیم میریم دالشی همه دا برد بوری 1800 اوش شوا 5 شده رقم 6 میریم او میگه شیرپرانگو گلا دا او سر کردیم که خون از سر کردیم گل برما از زمین 1800 اوش اکای رسول تو راکت میکنیم میریم دالشی سلام علیکم ای مرسدس علیکم سلام صوت خوب سلامتی پینک خوب اومدن 6 خط 800 روبلی که اوخه اصلا داره خود 5 چوب خط 6 خط میشی 5 خط 800 روبلی که میام شیرپرانگو رقم 5 خط 800 روبلی اکه درجه خود 5 شیدا بله شاش یک دو ofis که جوشید کدام ofis که جوشید مرسدس کدام ofis میریم اکه ما سلسورا آوش دیم اکه ایوان آوش دیم
акай матло 600 мон акай хушвақт 500 парсоти 300 рубл гал нака ама ҳамои моқи худо бигира ҳамон ҷовидон ман нашинохти мерседес акнон та шарта бигирим моқи дар инҷа бигум ман мудам мерем 1800 рубл загира ош шава ба худо ҳамои ме чира нақл кунам ки мефаҳмӣ дим шай ки ба телефон гав замон нақл кунам хай дигаш дев ховузу мазам нест касам ба худо пад нами ҳама окол колама чанд рӯз заифӣ набудам 5800 окей тамом зарагира ош шава 1800 рафтем рақами 6 6800 гуфтам мерем 6800 рубли мерем охи ники пешнат мусулмон кабу ники пешнат насиба мерем 63 окей рафтем рақами 6 20 до башкир худ сол синч хуб рақами 7 11 рақами 1 10 рақами 2 21 рақами 3 21 рақами 4 20 рақами 5 6 бомагай авон 20 21 21 и парид вара медон шер парангу мазам нест чанд рӯз 7 рӯз 8 рӯз даифӣ набуд ҳамӯз кор бурмадам пас баъди соати 7 мерем ако рақами 3 варадурон 900 рубли мазам нест насиба касалу кол дорум ба худо намебида эфиро нестам 7 пас барада 7 давара пас будай папуш кун надурам папуш мекунем ишка надурам папуш мекунем 900 папуша папуш да ки буд акай мастер сура буд не да акай иванай се акай расулай акай нурулай кадур варда кумшан номана гидафи акта пак кимешноса рақам 1 дромад бара 900 рубли 1 дромад одамой бена ай майдон 7 6 5 4 мерем 7 6 5 4 серена 7 6 5 4 акай далер 6 дровардай акай далер 6 дровар мерем рақами 7 5 4 мерем акадоно акай нурло ракета мекунем шерна акай далер хил акаҷон ой акаҷони ма охирона голи кашидим барашид картат 900 хил партой акай нурло хил 700 партой ме 7 4 5 аиш канагира картат кафуним 700 акай нурло 700 кадомист як галахс бача дор паманадон кадоми гидаҷа чанд кас мешина мерем ако 7 5 4 ҳеҷ камеса намедура надура хай баъд шоме кашен ду нишон рақами 3 зарагир оша 1200 акатула о худо ба шукр акаунт фол дар инҷа гаштай майда рӯи кори борои худаш мо дар инҷа ҷимдесем ва кор дар муам кор халиб ма қариб 7 рӯз ба 8 рӯз ами эфир хушуна шудам чанд рӯз баъд вообще набудам маза нест айдими кор бор 3200 бигриш 3200 ако 7 5 4 холя варадурон 900 рубли ҳеҷ камеса о худо ба шукр паура шудем рафанам гуфтум ку мазаш набуду худо ба шукр ҳама шуда тоза омад даҳну сентябр туй дошт туй кардам шафта акона 7 5 4 набоша кар мекашем шерпалангу бигриш 3200 рубл ҳамада бурдбори ҳамада пештави рафтем ду нишона рақами 3 4 холияй 5 холияй 6 мерем 6 1 2
1 2 3 4 5 6 7 8 9 5 3 1000 اوکی گفتای میریم دالشی اکای نور او شدیم اکای دلیل او شدیم ویگیر 3200 روبل میریم 5 خطی از 5 3 اوکی شد اکای نور خطیش کنار اکای نورلو اکای نورلو خطیش کنار اگه اسم اکا جون ما 3200 ویگیر شد 5 نیست 5 نیست 6 دوباره اکای دلیل 6 دروارده اکای رسول 1 دروار دو سخت جوارا کرده بود مرسدس بعد واسط کره قربون ازم نوردان 929 تا 600 من نورو تا وقت خیلی شد تا تاک دامتون داره شد هر ما چی میگم آخه 5 دما کشتگی نیست مکا اکای رسول دو سه بارا کشش اکای داره دو یک اکای نورلو 5 خوری ای پروس از تانی کارتای دیجا ویگیر 3200 اکای نورلو اومد شیدا میری کسی میزنه او شوا یک توقع تمام رقمی 3 20 آخر ما ترا باری بوزی نگفتم خوب پاد دیگه اونا رقمی 6 6 سه اوکیش اگه میدونم رقمی 6 10 رقمی 1 22 رقمی 2 22 با اش رقمی ما 1800 روبل 1600 روبل از تالی کارتون دو تا برکا میرین دالشی کوک میده دواره 1600 روبلی تو قشش 3 درماده تو تمام تو قشش 3 دواره 1600 روبلی مرحمت اگه کاتوش مرحمت اکای رسول چخاله میکنه اکای دلیل چخاله میکنه شیندار اکای رسول اکای دلیل چخاله میکنه میریم اکا جواب میتونیم اکا جونو پافتور پاس انا اکای نورلو اگر ندارن بایتون تقسیم کنیم و کارتا رو بکشیم بایتون اکا اکای نورلو اگر ندارن کارتا رو بایتون تقسیم کنیم و کارتا رو بایتون بکشیم جواب نباشه کارتا رو باید اکا بکشیم اکای نورلو جواب تقسیم کارتا رو بکشیم و تقسیم کنیم 1600 روبلی تقسیم کوز و اکا چی میگه اکای وان جون اکای نورلو چی میگه اکا جون اکای نورلو جواب تشینا یه اکونا در اومدن میریم تقسیم تمام 1600 تقسیم کنیم اکونا در اومدن میریم دالشی او شاه 1600 میریم همون از اون گوری و همون پیش اکای دلیل دوازی پراسه تقسیم شینا اکای دلیل اکای که دیگه بود همون اکای دلیل پافتور اکا جون رقم 1 رقم 2 میریم همون از اون گوری و همون پیشتری خون همون بگیم 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 من اکی میریم دالش اکای نورلو 1500 اونا شیرنار اکای مطلوب 500 شیرنار اکای ویلکم 1800 شیرنار اکای ایوان 1500 شیرنار اکای رسول 200 شیرنار اکای سوامو 2400 اکای دلیل رقم 5 پافتور دوازی پراسول اکای دلیل دوازی پراسول رقم 5 پافتور شیرنار یا اکای بخون زد شمردگی های باور کنه افتی تا زدی من میمونم نباشه اکا رقم 5 خلا ادامه برون کی میگیره اکا جون رقم 5 دوازی پراسول خلا هست رقم گیرو شیرنار اکا جون ما کو رقم 5 دگم خصبو شما مرحمت نباشه خاص نمیگیرم برامش کو طلب گل نباشه رفتن خب 5 اخم میگه خودانش نرفت رقم میده بوستون ما نمیکنم رقم میده اکا جون ما 11 اکا ایوان گفتم ما بگی اکا ایوان 5 6 1400 اون شینا 5 دقیقه رقم 3 20 رقم 4 20 رقم 5
11 рақами 6 ака ивани мобу 20 рақами 7 10 рақами 1 12 ан ака каҷонама ки бошед чӣ гап шуд 20 парид 11 парид 20 мун парид вара 200 рубли акаҷонама вара 200 рубли рақами 4 картара мерем ку ако да 200 рубли марҳама шерона 7 ба фикр медроя 1 ҳам медроя ака ҳикматло шерпалан хита 300 рубли муна ана ака иван вара дуро ака нурло 1 дуро вардай ака нурло 1300 муна мерем 25 ака иван 5 дуро вардай ака 1200 муна ҳамин 200 рубли дам ака вел куна медрои чӣ мерем 200 рубли дам вел куна дуро ака дурак мегира мерем ау меге шерпалаго рақами 2 ҳама да бур гориба ҳама да пештави хонае рақами дурам ҳама да ҳам касбоша 200 гираша гул баромад аз замин аҷаб гули нозамин дид ки вазако вазминай боз даромад бар замин зинда ва сарбаланду хонаобод бошед ҳама каса хушомадем ако рақами дидам вара 200 рубли хӯрай марҳама ширина ау мегем акай нурло муса дура бигӣ ҳама каҷон 1200 задагир ош шамагем мере далша рақами 3 4 5 6 7 рақами 4 3 нишон дадем ана ки мере акай нурлоҷон шерпана 1100 муна хай задагир ош 1200 ай шери ҷонини лав ау рақами 4 10 рақами 5 12 рақами 6 20 рақами 7 20 рақами 1 10 рақами 2 11 рақами 3 20 20 20 20 12 парид вара дуро марҳама 400 рубли 6 нишона рақами 7 мерем вара вараи 400 вара вараи 400 рубла марҳама акаҷоно вара дуро 400 веи гӯш 2400 меша агар ҳама пур шава мерем вара 400 рубли ширёнар марҳамат акаҷоно ку акои вара дуро ҳастан кас ширёнар акай нурло 700 рубли муна мерем 2 5 4 акай соатмурод намедор акай соатмурод ака иван 5 дуро варда энаре ака иван 1200 доша 800 муна кара мерем 2 4 2 4 чӯхи мана намайсама чоймо мерем 2 4 акай соатмуроҷон 4 паса шенада вараи 400 рубла 2 4 пас доша одамои берун ай майдон ҳеҷ канесай вара будура дар рақами 2 4 акаҷоно дар рақамои 2 4 ҳеҷ канесай будура виша калон кунем нестай ана ки 6 нишона 7 мерем ман мерем 2 4 холӣ мон одамои берун бошад давараи 400 рубла 2 4 холӣ яй е рақами 6 акай ҳикмату якум нишон доду акаҷон удо ай рақами чанд ҳуй карабду барая удо вара ай рақами чанд ҳуй карабду 6 нишон дабоша ай рақами 4 ай 4 нишон дабоша рақисту ай рақами 6 нишон ай рақами 7 мерем давагира оша 2 4 холӣ боша 1600 1800 факт мезан оша шакарпаранга ҳама да пур гориба ҳама да пештави рафтем 7 1 3 5 6 7 1 3 5 6 7 1 5 6 1 2 3 4 5 6 ана ка акаҷонои ма ки бошен шерина мерем далши ана акай иван акай минус кардем 800 мон акай нурлои 700 мон 1800 кас мезан оша рақами 7 рафтем рақами 7 21 рақами 1 22 рақами 3
11 رقم 4 رقم 5 4 مخالی 20 رقم 5 رقم 6 باشه 32 اکا ایوان او شاکا میونه 20 بوشتا میره دالش همین 10 کینا باشه نمیشه دا او شاکا ایوان میگه اکا ایوان 1800 روبل او میگه میره دالش گل بارم از زمین عجب گلی نورزانی وضعیت‌ها وزمی کارشه هستم رقم او میگه میره دالش بوزا رومتی گل رزا کس همون نوشنا خوش میگوشن درگا ای اوبو دوشا کجونو ها کسا شما در کو ها کسا شما بریم دالشی بورشی میش او میگیم گل دا او تا کردیم کافون از تا کردیم گل رزا میگه رفت هاف یک دو سه چهار پنج هاف یک دو سه چهار پنج شش هاف یک دو سه چهار پنج شش اکای نورولو شپا 700 شپا 600 روبل اکای مطلو 300 شپا 200 روبل اکای ویل 1700 روبل اکای ایوان 1800 جمعی 800 جمع 1800 2600 2500 روبل اکای رسول شپا 100 روبل اکای سوالمون 2300 روبل بریم دالشی رقمی 7 21 رقمی 1 شرنا 10 رقمی 2 کجونی ما 20 رقمی 3 شرنا 21 رقمی 4 کجونی ما 31 رقمی 5 شیر پلنگو 12 رقمی 6 شیر پلنگو خوک خنه رقمی 4 اوشا رقمی 5 همون در مور گوری و همون در پشتاوی خونیم او میگه شیر پلنگو گل بارمان از زمین میگه عجب گلی نوزنی دید که از ها از میره دوز درمان بردمی شول زمینه و رقمی 5 هفت لیش ها که دو هفت لیش گردی شکل زنده و سربلند و فنابود شد هر سیما رو یاد کرد از عمر زرفگاه بود او میگه شیر پلنگو او میگه من اکا کجونه ما که باشین میریم دالشی بولشی بانشی اصلا 5 6 7 1 2 3 4 5 یه هفت لیش بوده دیگه لیش بوده این اکا لیش باشه لیچ میکنیم من اکا میریم دالشی اکای نورولو شیرپران 500 اکای مطلو شیرپران 100 اکای ویلکوم 1600 اکای ایوان شیرپران 2300 اکای رسول شیرپران او اکای سوالمو 2800 بریم دالشی اکای 5 بیسته که جه خطوش اگه درست دو طرف اگه کارتا اصلا بخشیش دکتجو من خطو کدام در اکای 5 option 4 kartı. Ve arka kartlarını bakabilir var. Sahaya nakşuda. Ve daraş hamada burada ve hamada peşleri falan. Au mege merim. Gilit reza kasa monosuna hoş mu roşan breza. Au mege merim darşı borşmuş. Pan şaş haf yak dı se çor pan şaş haf yak dı se pan şaş haf yak dı se çor akmen darşı. Bir soğukta kayın aslında hem pan. 11 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 شپلانگو 22 برا درو مرحمت 300 soygu rakamı vara müdür vara 300 ruble vara müdür ma kajona ma koya 300 müdür chiga misha rafte ma koy vara duro 300 rubli میریم 7 6 2 3 5 کو کجونو وارا میدون شرینا 3 اکای گاتو 100 روبل دور شرینا ایوان شاش اکای ایوان شاش دور وارده 2000 شما ای بخدا بودره دای وارای 300 بلاک پروش کنیم همین بوزی باورش زیر دور شیر پلنگو بریم 2 3 7 پاس 2 3 5 اکای رسول پاس اکای رسول های نباشه باید همیشه اکا میکشیم هیچ که نباشه نمیشه نشه بریم یک نیچون در اکا میزه 2 3 خوره اکا میچور اکای باید اخی تو خواهد مدروش اینا اکای هنجون که 7 بگی اکای هنجون خشای اکا جون سلام علیکم 7 هم در اومد مرحمت 2 3 5 اکی میگه شیر پرنگو 2 3 5 دواره 300 روبلا
2 3 5 میریم همه کسا شوشه پلنگو زنده و سربلند و خانواده بشه رفتیم 2 3 5 که شده او میگیم اکل هونجون هفت تا گرفتیم یک نشون رو ایدو خوله سه خوله رقم 4 کارتا میکشیم خواهد میریم دلشی بولشی میشی 4 5 خوله 6 7 1 1000 بود که زدگیر اوش شود 2 3 5 خولیم 1 2 3 4 5 6 7 8 9 آن اکل هونجون همینجا شی پنجو کف روز برای کسی بکشیده تمام پوزا کرد میریم زدگیر اوش شود 1000 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 رقم 6 شد بو 22 رقم 7 12 رقم 1 21 رقم 6 او شاکا سالی کارتون داشت رقم 7 آن اکمل اکر رسول رقم 3 ابوزی پلاستر پافتور شنا 6 زد میریم رقم اکر رسول رقم 3 ابوزی پلاستر پافتور کردیم میریم همه بود بوری و همه پشتوی فهمید او میگه که پلانو گل از او تا کردیم که خون سر کردیم گل برام از زمین عجب گلی نوزنی دید که وضعیت ها از من بودم بر زمین اکر رسول رقم 3 پافتور کردیم میریم اکر رقم 3 ابوزی پلاستر خوره مرحمت 6 رقم 7 میریم همه بود بوری و همه پشتوی 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 آن اکی میره دال شکل ما کوشین اکی نرلو 400 اکی مطلو شیپان او اکی بیلکم 1500 اکی ایوان شیپان 1000 انا 2800 توش دو رقم دوازی اکی رسول شیپان نستای سه رقم میگیریم اکی سالمون 2700 اکو مرحمت اکی جون ما حرف زد تا اکی هونجون شینا زنده باشه اکی رقم سه خوله سه اکی هون سه بگیم کشینا رقم 7 10 رقم 1 22 رقم 2 20 رقم 3 11 رقم 4 21 رقم 5 22 رقم 6 باشه که جون ما خب کی خیلی با وارش شیر پرنگو ستایی که برادرون است وارش لیسای برابرو کارتون پونش است میگم با یک نشون رقم 2 میریم برای که نه خوب میگیم گاز اکل هوجو شناخت بزا خوبش رو جون راحت کنم دیگه تو دو خکل هوجو برادرو هیچ کاری باشه باید ابدا کم کشیمش باید دا کم کشیمش هیچ کاری سر باقیون او دامو درنش کنده چی کار کنیم بریم باید دا کم کشیم دو یک نشون دو رقم 3 کارت کشیم رقم 5 Özbek aleykümselam yaxshi buradimi yaxshi بریم رفتیم رقم 5 کدومش بوده اوشو شد 5 11 اوج زد رقم 1 و 22 چه داشت رقم 2 بده دینا شامونه بود ما کاری بود برادر گریمون بود دینا فکر کام پروسین مازال گرفته سر مازال همون سر بخور دیگه آن پاره شاودینا کار کنه اینا تو کار هم پاره شاوگی دینا بالا کی وقت دینا نه دینا شاوشو گفت تا مثلا کاری هم خالی بود چند کاری هم را اکور اقتنگی مرحمه هفت سه خورشی چی اکای مطلب پافتورا کجوری ما اکای مطلب پافتور شنا میریم شو دست بزنم مایکا اکور اقتنگی باشه مرحمه شد پلنگو اکور اقتنگی باشه مرحمت میریم 20000 بریدیم ای چاش تو چی خالی شد اکا این خالی بریدیم و حیران شدیم تمام اکای شهر نه تاجیک هفت ساعت اکتا بکنیم
Акай нурум 900 рубл, акай масаҷо хушон акаҷони ма, акай велкум 1400 уна, акай иван 2600 уна, ана акай расул нестай, акай суадмур 2600 уна, акай шери нари тоҷи ракета ки ака, ку шери танишоте, шери на рақами 700 ахи ракета мекунем. Тав акай масаҷон шери на, тав хоме кин ча акай масо, акай шери нари тоҷи ракета шери паланҷон. Акаҷон ракета мекунем ба мерем дальши Полши меш. Акай шенар туҷ гавз акай масаҷон шенар хобои индис ки да акал сарка бузан хова мешаваш. Ау мегим. Акай шенар тоҷик ҷӯш накаҷон боши зинда бош акай масаҷон шенар обод бош акаҷони ма. Акай шенар тоҷик ҷӯш накаҷон. Ака 600 пафти 400 рубл гад мона шенар. Мен далш рақами 2 мекушон зиндагӣ о шаше паланго рафт рақами 2 22 рақами 3 20 рақами 4 10 рақами 5 11 рақами 6 12 рақами 7 20 рақами 1 боша каҷони ма 20 рақами 2 о шава каҷони ма мен далш рақами 3 ҳама да бур боли ва ҳама пеша акай велкум о шака мен шер паланго зинда ва сарбаланд боша ко ҳама каса хушаде дуз он боша ки ира даст дуз як арӯз барфур гира дигари бардуз э зинда ва сарбаланд хонаобод боша шена ҳама да бур боли ау мегем гилит резат реза кас ҳаймоносна хош миҷошон реза зинда ва сарбаланд боша каҷони ма ҳама да бур боли э нар мерем и бачо ҷошта бошам медунем шер паланго медунем боша гар мекунем ана ака каҷони ма ки боша ака суадмо 2600 2500 акай иван 2400 акай велкум 1900 акай шер тоҷик 200 акай нурулло 800 шеда мерем далши рақами 3 рақами 3 22 рақами 4 боша кои ма 10 рақами 5 рақами 5 12 рақами 6 21 рақами 7 11 рақами 1 10 рақами 2 акао бур рақами 3 оша рақами рақами 4 мерем ау мегам акао ҳама каса хушон шер паланго 3 зад мерем рақами 4 ҳама да бур боли ва ҳама да пешнави хонем зинда ва сарбаланд анаҳа хонаобод бошем гила даво тар кардем кафон тар кардем гил баромад аз замин агар гӯи нозанин буд чордаҳоамин боз баромад ба замин э зинда буд зинда ва сарбаланд бошем шон акао ҳама каса ау мегем мерем меҷангем шер паланго меҷангем махлуқ чанд карта накашам шумо карта кашом фомӯш кардам мерем ҳамада бур бори ана акай салмоҷон 2400 акай иван шерпалан 2200 акай велкум 1800 шери тоҷик 600 200 дошти акай нурулло шерпалан 700 рубл гад ака мерем далши рақами 4 12 рақами 5 10 рақами 6 10 рақами 7 11 рақами 1 21 рақами 2 22 рақами 3 боша кои ма хоки 20 рақами 3 даст бар 20 рақами 2 даст бар 22 22 миёни ҳамаро шикафт
Duzad merim rakam ise hamada bul bori va hamada peştavi khohone zinda و sardala mushin au mege shefarango gila dao ta kare kafon sa kare gil baraman az zamin ajab gili nozamin dis project ho azmina boz norma dazamin au mege shera hama sa khshon shefarango dus on boshe ki gira dast dus yak arut ba khud gira digari ba dus au mege merim hamada bul bori va hamada peshana ha peşte chat نکای چیلی که خون شده کاتر از این وقتا گرفتم گرفتم مثل زمان حد می چسب داد زمین یعنی 3 4 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 او اکش کردی شون شدن اکای نورلو میومد تاکجما که باشی انا 600 روبل دیگر اکای شهر تاجیک 400 روبل دیگر اکای بیل که 1800 داشت 2300 روبل دیگر اکای ایوان شهرپان 2000 او دیگر اکای سوالمون 2300 روبل دیگر بریم اکای کردی تاجیک فکر رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 22 رقمی 1 22 رقمی 2 خاکی خنک گوادرو مرحمت 200 روبلی سویگو رقمو بارا مده شیرپالانگو بلا یک رقم یک بارا کرده بود یک دواره شیرپالانگو رقمی 6 7 یک بارا کرده سدی میرم اکوی برادرو بارا 200 روبلی کو اکوی ما کی میدونه شیرپالانگو میریم یک بخدا برا 200 خطر پرکن بوزی با بارا کسی خو خونه شو برا میریم و شکر شکلی جو صبر که ما 3 درآمد شهر توجیک 3 درآورده میمونشه 200 روبل دیگه میریم 2 5 4 دواره 200 روبل 2 5 4 کوی ما میریم 2 5 4 میریم آه بچه با اکای ویلکام 2 2100 اکای ویلکام نتا من بازیر کوراشا 4 5 اکی میگه دواره اکای انا شکردین 4 5 دواره 200 روبل خوله نمیگیری اکای شکردین جون 4 5 دواره 200 روبل خول یا تمام اکای شکردین تا 4 5 اما کو میریم اکای شکردین که باشه میرکه تمام 400 روبل همون دا برد بوری و همون دا پیشنهادی زنده و سرگرم باشه 1200 کس باشه اوت باشه گل از اوتا کنیم تفاوت از سر کنیم گل برام از زمین عجب گل نوزانی دید که تو واضحه باز دارم از زمین و بود دوشا کجونی ما همه کسا شما دراتیم 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 انا کمی دال 6 اما کار که تا کنیم همه دا برد بوری و همه دا پیشنهاد خوبه ببین هر چی اکای ول 2000 ساعت اکای انا شهر توجیک 200 اکای پارت میکنیم اکای شکلی نور اکای تمکن شهر 1200 کس مثلا اوشا شما در کوه هم اکساق شما شهر زنده و سربلند و خنابود باشین همه دا برد بوری و همه دا پیشنهاد خونه هیچ وجود جا مانش پولش دادون پول اکش کردیم و اکش کردیم جا کجا شیده اکش کردیم کجا شدی او میگیم اکش کردیم جا کجا شدی اکش کردیم کجا شدی اکا گام بده که وان گام نیست اکش کردیم کجا شدی شیدار
شما در کوب میتونه رقم خالی میشن که جنوی ما حاجی جونز میبری акай шукуридин ки ҷӯшида ка рақами 4 و 5 бача яс акай шукуридин ки ҷӯшида ка ای حاجی وقت دو رفتم از آن نشیدم جا دیگه دست ای جایی بعد قانون صبح که تیمور رفتم می بکفنیم بیو زراگر او شاه دو طرفیم ای نه акай шукуридин ки ҷӯшида акай шукуридин 4 و 5 акай шукуридин ки ҷӯшида ка вақт до хали акна буди бу тамом мекафон ба парту акай шукуридин ҷон рафтем рақами 7 мекафонум азади парту да از یک کفون رقم 6 نشونده و اخیر در یک نشونده رقم 1 11 رقم 2 4 و 5 اختا کش کردیم 21 رقم 3 10 رقم 4 10 رقم 5 22 رقم 6 12 رقم 4 رقم 6 بریم رقم 6 برای نشان داده در رقم 7 کارتا کشیده بودیم بریم دانشی بولش رقم 6 خالی شد акай шукуридин дар бозии прасо рақами 6 мегирад ка дар бозии прасо бо рақамои холӣ дорум афкирим оз ма дар бозии прасо афкирим ман холӣ дорум ё не неёзи ҳамин се ки таж буд тамом акай шукуридин шаб хайхеде ана акай киҷон иванаҷон дар ватсап рез пул тайя партон шерпанаҷон 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 7 3 акай вагитад بریم акай нурулло 500 рубл мемона акай ана шерпаран қодум шер тоҷик акай велкум 2000 мемона акай иван 2000 дора ки тадбир кунун акай суармо 2200 мемона акай шукуридин рақами 6 метумун 500 меша 700 рубл гал мака зарагира ош шава назарагира ё бошава як тил газана най болоша мерем рақами 6 10 рақами 7 31 рақами 1 20 рақами 2 11 рақами 3 11 рақами 4 21 рақами 5 боша каҷонема 22 мерем рақами 7 боша рақами 1 мерем ҳамада бурд боре ҳамада пешаи ау мегем мери далши бо мегам ки акай шерпарани тоҷик намеда оша рақами 7 мерем далши болши меши обо боша каҷонема гела да о тай кадем кафон кафона стар кадем گل بارآمد از زمین عجب گلی نازنین دید که وقتها وحشی‌اش باز درآمد بر زمین زنده و سربلند و خانابان نشین همه کسب چون شیرپرنگو همه کسب شماده میریم دلشی بولشی میشی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 که یکا پروچ نیست آینه کنیزه که دشمن میسید همه کردی حلش میکنیم پرابلم نو ها کی میریم اکا جونم کی باشه رفتیم акай нуруллоҷон 400 рубл мемона акай шерпани тоҷик 400 мемона акай велкум 1900 мемона акай иван 2000 акай шукуридин 600 рубл мемона акай суадмо 2100 рубл гадона рафтем рақами 1 20 рақами 2 21 надам акай шукуридин ҷон рақами 3 11 мемака ҷон рақами 4 21 рақами 5 20 рақами 6 10 рақами 7 оз мемака шукуридин бо 23 7 оз шава акама чихелки даст мая вара гирехтага акай шукуридин 400 пафтаги буда дарҷа 1000 меша об 600 дошти мере даршон пулам ака ала пафтаги мо тургой истада мерем ҳавза рақами 1 рафта ҳама касак шума каҷонама зинда ва сарбаланд мекунем ҳама касак шума ободӣ манзил макон алаҳад
7 رقم 1 رقم شما در کجا میاد آباد باشه اکای سوجیجون او رقم میشوه برای چون میشوه میگن گربرسری برای نفس خود امیری مردی برکو کرد نکتما گیری مردی نبود فتوده و پای زدن گردست فتوده بگیری مردی حالا که میره دارش اکای نرولو شرپان 300 دلار اکای شرپان توجی 800 اکای ویلکم 1800 اکای انا ایوان انا پولش آپارتمان یالا چوشم تاجیکستان اکای ایوان میروا اکای شکردین 100 دلار شیران اکای سالمو 2000 اولون اکا 1 2 3 4 5 6 انا اکای کورا رقم میگم خولایی رقم 5 خولای رقم 5 خولای شیر پلنگو اکای ایوان در رقم داشتن 6 5 گرفته بود اکا مرحمه رقم 5 کی میگه شیرینار اکا جون رقم 5 کی میگیره رقم 5 خولای اکا رقم 5 نباشه 5 رقم بود شرطی رقم 1 10 رقم 2 11 رقم 3 21 رقم 4 10 رقم 5 21 رقم 6 حدود شدگی شای کن رقم 6 12 رقم 7 خاکی کنه 21 ای پاری وراشی 300 روبل پراوین از 35 ورکا رقم 4 میریم آن که ورا میدونن 300 روبلی کو ورا درو کیا شیر پلنگو ورا درو 300 روبلی میریم اکوی ورا درو هست در ورا 300 روبلی سن نشونه 4 میکشیم اکای شکردین 6 درو وردن اکای شکردین 6 کی درو 900 و 600 روبل گل داشتن میریم اکو همه یک 7 2 اکای نورلوجون آم بشیم میریم 7 2 4 حاجی بود رو اوکینا 7 2 4 خولی مونسای حاجی از همه 7 تا کو سوی بشنا گیرا 2 4 بگی اکای شیر پلنگ توجیک 7 تا بگی شیر دار توجیک چقدر بود شیر دار توجیک 7 تا پاس بگی 7 تا خودش گرفت اکا 7 تا گرفت 500 دیگه شونا اکای حاجی 2 4 خولی مونسای حاجی 2 4 تمام 2 4 اکای حاجی دادم اکای شکردینجون بریم دالشی دونه یکم اکای شکردین ایسا حاجی جان 4 خولی اختار یکم اکای شکردین ایسا حاجی جان 4 خولی میگی دکا 300 پارتو اکای شکردین با دارید کرد تمام حاجی 4 دا اخید او اکا سابشن شو دارید کرد تمام حاجی 4 دا اخید 600 پارتو زدگی او شام 3 خدی 500 روبلی کیمه میگه 3 خدی 500 روبلی کسی زد او شام 1800 روبل همه دا مور بولی و همه دا پیشتری خونی او میگه میریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 برین اگه میشه 3 و 6 اوکی میگه حاجی جان 600 پارتون شیرنا اما که درو ما اکاش کردین جان 600 اون شیر نه توجیک 500 اون اکای نرولو جان اوشنی اکای حکم پارتون اومه تمام حاجی جان پارتون تمام گل مروان از زمین عجب گلی نازنین دید کی واسط خود تربه باز ها بازمی اوه هو هو اکای زجان خوش آمد شیرنا اکای زجان سلام علیکم خوش آمد اکا حاجی پول دوماد حاجی پولات آمد می نمیدونم اکای زجان با خود دیشب چی همین قشمه دارم که در همین جمعه نویسگه که خود اکای زد 100 دلاری تمام اکا جان دیرم نبودم کاکا او دیگری بود 3 و 4 اوکی 500 3 و 4 اوکی 500 بگن 4 خدی 500 حاجی 5 و 4 اوکی حاجی 5 3 و 4 اوکی شد حاجی 2 5 اوکی 2 5 3 و 4 اوکی شد 2 5 اوکی حاجی 3 و 4 اوکی شد 2 5 اوکی کجا نمیاد 2 5 حاجی جواب که نوشیگید شوا تمام میکفونه زدگی او شوا 3 و 4 اوکی شد تمام
رقم 4 فهمو رقم 4 10 رقم 5 20 خاکی خنک رقم 6 11 رقم 7 12 رقم 1 20 رقم 2 21 رقم 3 11 رقم 2 با 21 او شامل داشت رقم 3 500 رقم 5 هم 1300 بخیر حاجی 25 تا بدن 2000 بره رقم 3 500 رقم 5 او شما اکرم میگیم او میگیم 2000 بره رقم 3 زنده باشین حاجی رقم 5 اخدا وجود پاسه میتون مرده میگیشه من دالش او شما رقم 2 میگیم هم کسان شون شه پلنگو زنده و سربلند و خونوبو باشین بریم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 اکای نور پاسه کجون ما اکای نور اکای شیر پلنگ توجیک 300 روبل دیگه شیر توجیک 300 نونا اکای ولکم 1700 نونا اکای انا شکردینجون 500 نونا اکای ساعت مرود 1900 نونا حاجی بابا حاجی بگی دیگه حاجی رقمی 5 1200 روبل دیگه نونا که هفتاد تمام اکای نورولوژو اکجون براکت کدام ما خود بردن اکجون راکت میکنه زدی پلوس میکنه نزدی اکجون مینوس میکنه تو راکت کدی رقم 3 22 رقم 4 11 رقم 5 10 رقم 6 اکجون ما ایو ترینکاش کا رقم 7 ایو 11 رقم 1 11 رقم 2 کوی ما 11 رقم 6 او شما رقم 7 بریم همه در بور بوری و همه در پشتری خمونه شما در اکادمی همه کسان شما شیپالانگو زنده و سربالانگو خونابو باشید آن اکا نورولوژو رکت همه کنشیده 6000 بریم رقم 9 او شما اکادمی رو بگیم پس این دفعه اکادمی تمام اکادمی نورولوژو 100 نفر شیپالانگو شما در اکادمی و 1000 رحمت اومدی بازی کردی در بار اومدی آدمو بین این مردم مرحمه رقم 1 فولیه اکو رقمی باشه مرحمه رقم 1 گون خولیه 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 اکا ایزاد یک اخیر شیران میره داشت اکا ایزاد رقم 1 اکا جون ما دایجه داشت 200 100 روبل دیگه اون شیران رقم 1 این اکا ایزاد جون 100 روبل اون اکا شکردی گیرس نشوجی اکا شیر پلنگ توجیک 100 روبل دیگه اون اکا ولکم 1600 اون اکا شکردی 500 داشت 1000 اون اکای سوالمون 1800 نونا اکای حجیجون 1100 روبل دیگه نونا میریم رقمی 7 ترینکا اوشو چاکا رقمی 1 خوکی خنده 10 رقمی 2 20 نکشویم شوا رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 میشه کوی ما خوکی خنده رقمی 7 میون 5 شکست کو اکای حجیجون 7 اوشو نگیم 10 رقمی 1 اکای ایزاجون دیگه چول داره شیرنا سلامتی و توستی هم خوبه کجون او شارع هم میگه میره و رقم 2 شیرنا رو توجیه او شارع حافظه رفت و رقم گلا داو تا کدی که فون کنه مثلا ها زنده و سربلند خوناباد و شش کلاگو هم در برد بوری و هم در پشتوی خونه او میگه شیرنا گلا داو تا کدی تلاکنی را سر کدی ای کفون سر کدی اکای حجیجون هم اون 1000 روبل دیگه اکای سوالمون 1700 روبل دیگه اکای شکردین هم 900 روبل دیگه اکای ولکم 1500 روبل دیگه اکای شیر توجیک شیر پلنگ است بمونا انا 800 جمعی 100 900 700 روبل دیگه اکای نورولو اکای ایزاجو او میشه شینا بریم رقم 1 10 رقم 2 شکل کارتو زده تو هی پردیسه رقم 2 20 رقم 3 20 اکا 200 روبل پداکا رو کجا ما رقم 4 20 تمام اکای زاجون شینا رقم 5 12 رقم 6 11 رقم 7 بوشا کجا ما 31 7 بوزا رقم 1 میل اکای زاجون شون شی پرانجون 1000 ما بازی کردی در بار مشکل
آباد و چک اکای شکردی یک اخید زیر دلشی هفت زد رفت و رقم یک او میگه شیر پلنگو گل با او تا کردین کسی خون از سر کردین همه کسک شده کردین و همه کسک شده زنده و سربلند و خانواده بشین توی در این خانم و بولا شوی لبگرده همه اکای شکردی گل بشه گلش میکشید او شب رقم هفت میگه دلش رقم یک گاب نیست یک گله یک دو سه چهار پنج شش میریم ای Allah şuna periptüt. Akay hoji şerpalan 100 milyon akay suadma 1600 milyon akay şükürdin 700 milyon akay welcome 1400 milyon akay şehirler tacik 1100 ruble gelmen rakam rakam. Beni dalışi khaki khnak 20 rakam ya rakam 2 10 Alex akazod rakam 3 12 rakam 4 20 rakam 5 20 rakam 6 خاکی کنار رقمی هفت موش اکای ما استده با رقمی هفت خوشا رقمی یک بریم جای ختمه او اکای رجب علیکم سلام شما دکر اکای حجی 5 خولی پاس خواه حجی جون خوشا دکر جایی که دوستان را کنید مردم رقمی 5 خولی مرحمت آزادبک برد کک دلک کک جیت کک نسترینی کک دلاشینی کک نسترینی کک ها اکر اجا 5 اصلا کدوم راکت کدام میگیشه 5 می 7 اصلا گرفتیم سکون ها اکر 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 می отлично брат ай отлично бошохи акай ана як ҳам холе як думе акай ана шерпалани тоҷик 1500 уна акай велком 1300 уна акай ана шукурдин 700 доши шерпалан хита уна 500 рубл дигар акай соатмуро 1600 дош 1500 рубл дигар ана акай раҷаб рақами 5 шерпалан ракета кадам мегашена ки нест деҷа акай раҷаб 100 қатъи 200 300 шеда мере далше ҳамада бурд бори ва ҳамада пешравӣ рақами 1 10 рақами 2 12 рақами 3 10 рақами 4 10 рақами 5 11 рақами 6 тринка рақами 7 30 рақами 6 оша рақами 7 мебасад туз акар аҷо 500 парта аҷо 300 200 рубл дорам гем мере далши ау меге 6 басед татуз дад мере далши рақами 7 омад акаҷо рақами 6 басед туз дад яхуд рафт 200 дига дор акаҷони ма мере далши ҳамада бур болива ҳамада пешравӣ хоҳонем гила да ав та кадем такон такон ҳама аст кадем басед туз дабо ба анча манчане ин чизи бери мана довре саплай мака папе акай оҷи сорбони оз пул мегашена папа чизели оха акай аҷаб 200 минус бишкенар пешар бумада акаҷони ма мав як худ рафт акаҷони ма 300 меша 200 дор акай дигир худ мебаше пара ана акай аҷаб 200 доши 100 рубл дигар мон ака ана акай соатбуро 1400 мона акай шукурди 500 доши ҷамъи 800 500 ҷамъи 1100 рубл картуда бузӣ акай велком 1200 акай шерпаланги тоҷик 1300 акай нурулла бурума бурафта кади чия кади акай раҷабҷон о акай раҷаб 200 ҳамин рӯз шенав рақами 7 20 рақами 1 21 рақами 2 20 рақами 3 20 ма рақами 4 23 о акаҷони ма рақами 5 20 не переживай рақами 6 22 рақами 4 зад мере далша рақами 5 ҳамада бур бориба ҳамада пешравӣ хоҳонем ау мегем пуле мака бравон 100 рублуш антибати ва нун бати магаку ҳоҷи 900 рубл брав мигиша 4 зад мерем рақами 5 ҳама касак шошед паранго зиндаву сарбаланд бошем
او میگم تو حاجی پول برا اکای سوادمون اوش شاگرد گل دابلوی تام گل دابلوی تام تویدورا توتاونه دوستان حکومت او میگن شیرپارنگو همه دا بول بوریم همه دا پشتوی فهمیم میریم لایک باشتا بلاغت هموش بالو بوچی انا اکای جوجو او اکای سوادمون حضور ساعت اکای شکردین ساعت اکای ایوان نستایان اکای ویلکوم حضور ساعت اکای شیرپارنگ توجیک حضور ساعت تمام میریم دارش اگر او شناخت رقم 5 10 رقم 6 21 رقم 7 20 رقم 1 21 رقم 2 23 رقم 3 11 رقم 4 خاک کنه رقم 2 شما رقم 3 شیرپارنگو همه دا بود بوری و همه دا پشتوی فهمونی او میگه شیرپارنگو گل از آن تا کنیم کپون سار کنیم گل برامد از زمین عجب گلی مدنی دید که وزد هم آدمین باز برامد بر زمین ای زنده و سربلند خانواباشی همه دا بود بوری و همه دا پشتوی فهمونی او میگه بریم اما کمی دیزن رفت و رقمی سر کجایی ما زنده و سربلند باشین اکا را جوجون پافتورتون تا شیرپارنگ ما اکا جایی ما 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 تمام اکا را جوجون پافتورتون رقمی جایی ما انا کمی در اکا جونم صدقه اکایش انا شیرپارنگ توجیک 100 روبل نمونه اکای ویلکوم 1600 نمونه اکای شکردین 700 نمونه انا اکای سوالمون 1800 اکای اجاق منوسی 100 برین دالشی رقم 3 رقم 3 11 رقم 4 11 رقم 5 21 رقم 6 10 رقم 7 20 رقم 1 شیرپارنگو او میگم 11 رقم 2 شیرینان 20 انا کمی 21 او شوا اکای شکرانه راجع بکنم میگم رقم 5 رقم 6 رقم او میگه شیرپارنگو گلو دابلوی تریزه ها بریزه انا کمی شیرینان که باشه رقم 5 رقم 6 میریم همه کسا شما او شما بله اکای میگیم او شما نظری دیگه بوش شما دیدن یکی گای بلو شما او میگه شیرپارنگو همه کسا شما شیرین زنده و سربلند سرابا باشین طور پرده زایده طور پرده زایده اشتا پرده زایده بریم انا که شهر 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 بریم در شکل جوجون 400 و 100 مینوس بیاکا جونیم اکای سوالمون 1700 اونا اکای شکردین شیرپارنگ 500 اونا اکای ویلکوم 1500 اونا اکای شیرپارنگ توجیک 700 اونا که شیر نای توجیک توجیک رقم 6 11 رقم 7 20 رقم 1 12 رقم 2 11 رقم 3 10 رقم 4 10 رقم 5 با 21 رقم 5 بابا او کیپچور جا او شواکر بگیم دارش رقم 6 بلیت تریزه ریزه اکا سرمون روز دا خوش بلیت بریم دارشی بولشی میشی زنده باشی نکنیم ما او شواکر جوجون 5 رقم 6 رقم زنده باشین این خواهد خوشی که سونه آنا کمی ما که باشیم 5 رقم 6 رقم همه کسا شما دیم او مگه میریم دلشی 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 اکای انا شیرپارنگ توجیک میمتا 500 روبل دیگر اکای ویلکوم 1500 1400 روبل دیگر اکای شکردین شیرپارنگ میمتا 300 روبل دیگر اکای انا سوالموجو 1600 روبل دیگر اکای رجاو شیرپارنگ 100 روبل دیگر نه رقم 6 11 رقم 7 10 رقم 1 21 رقم 2 21 رقم 3 21 رقم 4 10 رقم 5 خوکی کنه 21 واراش شیرپارنگو ای پاری وارد 100 روبلی
صاحبو رقمو وارا برای 200 وارا برای 200 یک 200 وارا کن مرحمت اکاجنو 200 وارا بدون شیرین کو اکاجنو کیای وارا درو مرحمت وارا برای 200 روبلا صاحبو رقمو رفتی اکاش کریدیو شیفا 100 رول دمونا مریم 7 5 4 7 5 4 وارا 200 روبلی رفتیم پا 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 7 5 4 7 5 4 اکر جوجون پاسی اکر شیر پلنگ توجیک پاسی اکرش سال برو نسر خواهد وقت کنم ای پاپ هفته ای به چه پاپ میدونین پنج خیش تو خواه اکر جواب دور 700 شمونا اکر شیر پلنگ توجیک اخید 7 ازش 7 همه درو وارده خودش می درو وارده 300 رو بشمونا چورا کی میگیره شیر پلنگو خیلی چورا پاپ بگیره نوفی چورا پاپ کی میگیره شیر پلنگ توجیک دو وارده چورا درو وارده چورا کی میگیره چورا بریم چورا آنا ها چندی اکر رجب چورا خوش تو فکر کرد اکر رجب 500 رو دیگه دونا بریم دالشی خیلی شوخا گیریم اکرش کلی جون خیلی شوخا گیریم بریم اکر میرشد شما اکر سودش رو اکر سلامتی سواس خیلی خوب اوکی بریم همه پولیس بر بوزی بسادهش بریم او بگیم هفت درو و درو بردم شوخا اکر شهر توجیک درو بردگیم شکر گفت تونکو 300 رو دیگه دونا بریم 200 اکر جون بگیم 1200 چور پنج اکر جواب درو واردی انا 500 رو بود چورا درو واردی او 500 رو مود رقم اکرش کردی 6 درو واردی 100 رو بود اکای شیر نر توجیک 700 درو واردی 300 رو بود تمام چور پنج پاپ او شازه گاب نیست رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 نرکتون رقمی 6 اکرش کردی شکر میکنم 11 کم رقمی 7 22 رقمی 1 بسیار رقمی 7 او شاکر رقمی 1 بریم 1200 رو لکایی شیرین ها توجیک میره دلش او میگه شیر پلنگو همه دا بول بولی ما همه دا پیشتری خونیم گل بارما از زمین اجا اکوز میسه رقمو خلوشان بوده میکنیم 7 تا او شایا 1200 رو میره زنده و سرباران رو شیرین ها همه خساک شیر پلنگو بودشون شیرین ها گل دا او تا کدیم کخون سال کدیم میره دلش یک پاس اکو ما همه رقم یک مو خولی هم شیر پلنگو رقم یک هم از باشم ما همه رفتیم 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکر رجب شیر پلنگو اختمالا 400 رو بود اکر ساعت برو 1500 رو بود اکر شکرین او اکر ویلکم 1300 رو بود اکر شیر پلنگ 1300 رو بود اونکا تمام اکر رجب وکا گیرتا 300 رو بود دیگر اونکا میره دالشی رقم اکر رجب 11 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 22 7 اوشتا رقمی 1 میریم او مگه اکرش کردیجون 6 پافتای شیران 7 دار رقمی 1 همه دا بود بریم هم اومدم کشتری دیده چه تزگاه بود مگه کو متاسفانه از کاروبار دزدی بعدی شدن که منبعث شدن 6 پاس اکرش کردیجون خوشما در خدمت هزار آمد که اومدی بودی کادیر دبار بود جاب اکرش کردیجون آباد شده اکو ما همه رقم 6 خولی شد ادامه بیاد ایمدون مرحمت میکن شیر پلنگو رقم 6 ما خولی گرد میریم او میگیم رفت میکنیم و زنده باشید 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2
4 5 6 7 ana kimi dalşi akar acaba şeyparan 100 rubl ona akar suaduna 1400 ona akar şkucu kuşun akacunma akar welcome 1200 ona ya akar 1700 akar şeyler sucuka 1700 rakam doğru rakami yak 20 rakami 2 20 rakami 3 12 rakami 4 20 rakami 5 21 rakami 6 20 rakami 7 خاک 20 آن کاغنا بو رقمی 5 رقمی 6 میرین همه دا بوری با همه دا پشتوی خونه او میگه شیرپلنگو گل بارمان از زمین عجب گلی نازنین دید که وزن ها بین باز دارمد بر زمین رقمی 5 کزد رقمی 6 میرین دالشی همه کسک شون شویمه دوست آن موشکی را دست دوست یک عروض باشد بیاد دیگه بردوست اکو مرحمت بکن رقمی 6 خوله شویمه odamı ben aymaydan boşam hava akşamı şaşım holy boda au megen ben şey falan yok hamada buri bu hamada peşavi şaş yak dese çorpan şaş dese çorpan şaş yak dese çorpan ala kimin akar acaba sadoşi 500 rubl digar ona akay rakami 4 akajon 1400 1300 rubl digar ona akay şkurdin rakam yak şaş پای اکای شکلی پاس کردن انا اکای ویلکوم 1100 اونا شیپای تاجی 1500 اونا کا من دالشی رقمی 6 22 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 او 6 رقمی 7 میریم همه دا بوری بود همه دا پشتوی کنیم او مگه شیرپلنگو گل برمد از زمین عجب گلی نازنین دید که وزت ها از بین باز برمد بر زمین زنده و سربلند تنابا بشین تو در این خانم مبارک شود او مگه شیرپلنگو هر کده اش کدش حافظ جان دا حافظ جان اکای عجب جان حافظ جان بگو حافظ جان حافظ جان مرحبا کاکام رقم 6 هم بگیریم بزرگی پخشو نخونو کو یک گرگاویز هفت یک 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 انا kimin dağıç akara cavcon 300 rubl ona akay ana suadnu 1200 ona ana akay welcome şerpan 1100 ona akay şerpan çocuk 1300 rubl akay ma selso rakam 5 rakam 6 خوله میگیری ششیدار akay ma selso rakam 6 خوله میگیری شاکا تمام اکاجون رقم 6 اخیر رکت بکنید اکای ما سلسول رقم 6 اکا رکت بکنید رقم 6 اخیر خوش شو حق اوشا با همین دهود با همین ده اوشا ساکر جاو جونو خاکی خنک شرمنده کارگر اکای ما سلسول رکت هم بکن شیرپلنگ جون رفتیم رقمی 7 20 رقم 1 10 رقمی 2 20 اکای ما سلسول خوب چند فازه 20 اومد اکا رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6 12 انا اکا جنوب اکا ما سلسول اومد اکا ما سلسول
21 11 12 20 پرید رقم 14 رقم 5 بریم همه دا برد وری و همه دا پشتری خونیم او میگه شده نرگل از دوا و تا کردیم او همه وکر یک خود رفت چند سو پاک کردیم وکر ما از خیلسو یک خود بردیم چند سو پاک شده 14 رقم 5 بریم همه دا برد وری و همه دا پشتری خونیم گل از دوا و تا کردیم که همه پاکیم یاسم tamam 900 dolar یک خود رفت و خود میرو 800 dolar o şarkı çok var siyah girip verin dalış bolış menişe hamada burd bori ana kimera akar acaba şey parajon 100 rubl nemuna akay san sadbon 1700 rubl nemuna akay welcome hazır doşun 100 rubl nemuna akay şey parang tojik şeyler tojik 1100 nemuna akay ma sesura 800 nemuna ve rakam 5 24 rakam 6 20 rakam 7 11 رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 21 برادرم همه 300 روبلی صاحبو رقمو رفتیم اکر ما 300 رو شینا میریم برادرو 300 روبلی میریم 3 7 3 1 میریم شری پاراگو همه قسم دونه شینا همه قسم دونه خاطر پر میکنیم مختلف اکر عجب یک همه دونه اکر عجب یک کی دونه 200 نه پارتا کجنما کو کی میدونه خطر اکر عجب اکر ما سه سورا 6 چورا بتون تا 6 چورا بتون و 7 سه سوروش پالوبه میدونه اکر ما سه سورا 6 چورا بتون و 7 سه پالوبه میدونه ندوره خبرش میکنه اکر شهر نری توجی میدونه اکر 6 چورا اکر ما سه سورا میتیم اکر ما سه سورا 200 روبل دیگه دونه 7 سه اکای انا شهر نری توجی همجا اکر او شهر نری اکر کی جوشی 7 3 7 خوله گرفته اکر شهر توجی 7 خوله که باشه 800 روبل دونه اکر ما سه سورا 3 و 6 گرفته 6 چورا ما سه سورا 3 و 6 گرفته 6 چورا اکر میریم همه دا پایین شما در رقم 6 میریم او میگه شیطانگو همه دا بود بوری و همه دا پشنوی گلا دا او تا که 4 و 6 تا رقم 3 و خوله اکر جونه ما مرحمه شیطانگو رقم 6 رقم 3 و دوای 300 خولیمون گل بارمان از زمین عجب گلی نوزنی دید که وقت ها از میره دو بارمان از زمین اکو رقم 3 خولیمون رقم 3 شهر نه صاحب بشکلش گیری 37 صاحب بشکلش گیری اکای ماسته استاجون کاس داد او شما اکای شهر نه توجیک 500 روبل میمونه تمام کاس مزن شه پارانگو 1800 او شما رفت رقم 6 20 اکای عجب همینجا اوخه اکای عجب بود اکای عجب همینجا اوخه اکای ما میریم رقم 7 11 اکر عجب همجا کجون رقم 1 ترینکا 2 22 رقم 3 رقم 4 21 رقم 5 20 oş şavaka oş جون شوا یا گیر چنو واسه تستم او شواکه 1800 بود واسه پیسای جانگارا گل بارمان آزمی شده عجب گلی نوزنی دید که وضعیت ها وازبیره بود برمان بازمی او میگیم رقم او شواکه دون ما شاش لیچ تمام کجون ما شاش لیچ باشه شاش لیچ میکنیم میره رقمی یا که او شواکه رقمی درست همه دا بود بولده همه دا پیشنهادی خونیم لیچ تمام اکرام به یه شمگاه آدم اوتان بفهمم کجا میرم به در چی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 انا كمان اكل جواب 200 minut بدي
1400 рубл дига дум ака. Акаи соҳибмурод Шерпанаҷон 1600 рубл дига дума. Акаи Велком Шерпана 800 рубл дига дума. Шерпананги тоҷик 300 рубл дига дума. Акаи Масер сурат 100 рубл дига дума. Мери далши. Дена мезана. Акаи Велком та айн баъди 100 рубл прикин чанд соат бозӣ кардӣ. Мардум да пешти ку 100 бор зиёд пул партоф 12. Намезад тани қабозӣ мекардӣ 12. Рақами 3 10. Рақами 4 22. Рақами 5 21. Рақами 6 20. Рақами 7 11. Рақами 1 хоки хунук. Рақами 4 оша, рақами 5 мерим. Акаи соҳибмурод оша акаҷон ма ҳамада бур бори ва ҳамада пешравӣ хоҳонем. Ау мегем зиндаву сарбаланду хонобод бошем. Тамом ака 6 зар мерим рақами 1. Ау гул барма аз замин. Аҷаб гули як ракета. Тамом ака ҷавҷон ракета оша ракета шуд. Ҷавоб худ такбирем. Шоша. ҳамада бур бори ва ҳамада пешравӣ хоҳонем. Ау мегем шерпаланго. Гул барма аз замин. Дед Ҳасан. Саломати чукади ҳамаш. Ҳеҷ акади Ҳасанҷон хеле то Александр шенасозиш бакард. Саломатиро соус кунем аху коро бору нишака. Хоб ҳам дод. Тамом ака аҷаб фарҳад акаҷон да WhatsApp метака. Ака аҷаб 200 мемона. 1600 ака соҳибмурод дошти 2100 мемона. Акаи Велком 800 дошти 700 мемона. Акаи Шерпаланги тоҷик 100 рубл мемона. Акаи Масер сура о мешем. Рақами 5 20. Рақами 6 20. Рақами 7 20. Рақами 1 10. Рақами 2 11. Рақами 3 20. Рақами 4 12. Вараши чӣ? 20 20 20 хабаре битавши. Ипарид. Вара 200 рубли. Вара 200 рубли шерена. Вара дуро 200 соҳибо рақам медонем. Ака медонем. Ака Раҷабов яке бидорум 1000 од мемошена. Ракетат мекунам. 2-4. Ку ако буду нохтан 200 рубла хатая прышке. 2-4. Тамом ака Раҷабҷон. Сухани ту. Акоами 2-4 ба худо пур кунем. Блин, чё за такой делан давай 200 рубла. Ба акаи Велком мегам ман намедонам. Охи ту будро ки бузани на дуро фақат медро рақамта мезананд. Хеле кина дурои бад конечно намезани. Ако 2-4 ки мега Шерпаланго. 2-4 шерена давай 200 рубла. Верем акаҷонима давай 200 рубла рақами 2-4 холи я чӣ розошед канема. Меса саз меша, меса сил хоша, меса галбо меша. Мерим ау мегем Шерпаланго 2-4. Дуз он боша гира даст. Мефора гам мезанам акаи Велком даҳани хима хеле фора гам мезанам. Чӣ гапа? Агон гапи дига доридам гапима. Мерем далши. Ҳама касан шуна акаҷонима зиндаву сарбаланду хонобод бошем. Мерем далши. Ба картет то маза ба тумара маҷбур мекунӣ картет бизанам. Хиба барои гапи хеле гуфтум. 5 6 меем 6 7 1 2 3 5. 1 2 3 4 5 6. Картетра маза ба маҷбур кунам бизанам. Ана акира ҷавҷон ҳамо 1000 зарагира оша 800 буд. Мерем далши. То 700 бия одам дурмадам. 700 рафтем 6 11 7 20 1 10 3 32 анаҳа 5 22 пас мерем рақами 3 зад акаи рақами 1 5 6 ҳолимон мерем ҳама акаи масъуд ҷон хушон акаҷонима 1000 амад омади бозӣ хади дабар мудишед паранҷон мерем далши ака раҷаб буназ пул капар ношена
آکو رقم 1 5 6 خله مرحمت اکجانی ما 3700 رو بریم. او میگن شوی پلنگو همه بود بوری بود همه پیشتری خونه میگه دعا تا کنیم تلفن سر کنیم بریم اکو 1 5 6 ماه خله اکجانی ما رقم گیرو بدیم اونای همیشه کلیک نخونه من کلیک بود رقم خوش نمیگیرم همین اروز پیشتری شناس نکنم بگی وقتی نمیگیرم پارت نداره چیکاریم وقتی مون نخونه تاریخ کرساندی مونم اکا گازان بدونم اکا رقمو خولش نشونار اکای ما سرسونا پاسکال شرپالانگ توجی 100 دوشتا کجونی ما 800 میشه 600 روبل دیگه اونا اکای ویل کنونا 600 روبل دیگهش اکای سواد مورد 2000 او دیگهش نفتی رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 22 رقمی 7 ترینکا رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3 خب رقمی 7 زد می داشت رقم 1 اکو رقمگی مرحمت شیر پلنگو میدونیم رقم میگه رقمو 1 6 5 خوله اکجون رقمو 1 6 5 خوله شیرینه میریم اکو 1 6 5 مو خولی یای اکو میتونم کنم اسمو کوکیا کنیست اکای سوامو رقمی 4900 شیرینه میریم شیر بچه توجیک 600 دوش رقمی 7 رقمی 3 اختای hazır o numara kajom rakam da muzi welcome akay welcome rakami 2 tigdi brad mu 600 شکا 500 رو دیگه دونم های میریم اکو رقمو خوله مرحمت اکجونه ما رقمو خولی بودای میریم شیر پلنگو رقمو خولی یای ویلا دعا تا کدیمو رقمو خولی مونده اکو رقمگیر میدونیم شیر پلنگو اکو رقمگیر رقمی 1 6 5 خوله مرحمت میکنیم اکجونو میام پرکنیم سه رقم خولی کنیم ایخی نمیشه خدم بود سه رقم بود خدم کنیم اکو رقم 1 6 5 خوله مرحمت میکنیم نه توای چی بالا دیگه کمیریم میستیم سال میشه صد ها روز همین کجای کد ما که پرابلم داره یا وایفای برنامه جاز کامپیوتر برنامه پاکازو یا روز ما کامیراش کلاش رسایی چی بالا کدومو نه ای بلا یا خولی نیست یا پیش یا خولی چوکا تا بهتون یک دو شش پنج چوکا بگیر بود او یک شش پنج خوله یک شش پنج یک شش پنج خوله یک شش پنج بریم دلشی بولشی میشی اکو رقمگی رفتن شیر پلنگو یک شش پنج خوله کنه با ای زنده باشه اکو رقمگی میدونی شیر پلنگو اکو رقمگی مرحمت میکنیم میدوریم رقم میگیریم گلا دا اوتار کدیم کفون کفون سار کدیم دل بارمد از زمین عجب دلی نوزنین دید که آرشا و زین بوز درمد بر زمین زنده و سروران رو خانوبود بشین میریم خجونوی ما رقم 1 6 5 1 6 5 کوه خجونوی ما رقم عدیم نمر 6 پیاد نمر عدیم 6 پیاد او میگیم میدوریم خجونوی ما میدوریم مشکل تموش داریم میریم خجونوی ما
Ehehehe, akay خوشبخت kalktı bradmuz. Aleyküm selam. Şu anda. Ya çaş panç خله مرحمت میکنیم رقم میگیم با هم علیک سلام و علیک سلام از طرفی همه داخل کن میریم اکجون ما رقم یک شش پنج اکجون مرحمت میکنیم ادین شش بیات رقم میگیریم بازی سر میکنیم و چینیم ایگرا گفتی گپون چینیم ایگرا میریم او میگیم بازی پرستو برا بازی پرستو در رقم خله اکجون در بازی پرستو گفتش اکجون رقم خله یک شش پنج رقم گیره باشه مرحمت میریم اکو رقمگی باشه مرحمت او تمام پنجم گرفتیم میریم اکوی ما رقم یک شش خله او میگیم میریم اکجونی ما کو اکو رقمگی که دیگه سلام علیکم سلام علیکم سلام علیکم سلام میدونیم اکو یک شش شل پلنگو رقم میگیریم اکجونی ما اکو رقمگیر میدونیم رقم میگیریم هیچ اکا داره رقمون خله رقمش دادم پوشه یک شش خله اکا داره یک گیر تا تمام اکو رقم میکنیم ما آخر شش میگه باز کار میگیریم میریم اکجونی ما رقم شش میگیریم رفتیم های میریم اگر باشه دالش اکای دلی رقم یک شپان 400 اونا میریم اکای خوشبخت 400 اون کار تمام اکا جون اکای خوشبخت رقمی 5 300 اون اکا تمام رفت رقمی 6 نگو خدوش مرحمت رقمی هم اکرون زبط رقمی کانتر میکشیم همه دا بور بوری و همه دا پیشروی کس میدون اوش جون شد کنندو گلا داو تا کردیم کفون کفون سا کردیم گل بالما از زمین عجب بوری نوزنین دیک دوازه پا از میاد باز دارم از زمین او میگه میره شیرین عبود باشین اکادمی ما همه کسا شما رفتیم یک دو سه چهار پنج شش اکای دلیل بود اکای دلیل شش اصلا میگیره میریم همه دا بود بوری پیشروی اکای دلیل 400 داره اکای خوشبخت 500 داری اکای انا سادمول 1900 اکای شیر تاجیک 1000 اکای ویلکم 500 رقم 1 11 رقم 2 22 رقم 3 12 رقم 4 20 رقم 5 10 رقم 6 11 رقم 7 خاکی خمه رقم 2 رقم 3 میریم همه کسا شما کردیم ما او میگن شیر پلانگو گلا دعو تا کردیم کفون کفون سا کردیم تو کردیم همه کسا او بگیم چند خشن او گونه زمین کانالو برای چی نکنیم خط هم بدیم میزنیم میریم دالشی زنده باشین شیر پلانگو هم مدد بود دوری او میگن همه کسا شما کردیم گلی تریزا ریزا خط کنیم نوز کنه خوشم جوشم بریزا اکای دلیل گلی بکنه تمام اکجون 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 1 2 آن اکی میرم اکی خوشبختون 200 درون اکای دلیل 300 درون اونا
Акай велком 1000 рубл муна. Акай шер тоҷик 800 рубл муна. Акай суалбон 1800 муна. Рақами 3 21, рақами 4 20, рақами 5 22, рақами 6 11, рақами 7 хоки хунук, рақами 1, хоки хунук 10, рақами 2 боша кума 11, рақами 5 оша, рақами 6 мерем. Ҳамада буд борибу ҳамада пешравӣ хоҳонем. Ау мегӯяд шерпаланго гилада ота кадем кафон кафона сар кадем. Гил барман аз замин азаб гӯин нозанин дик вазаб хозин боз барман дар замин. Ау мегӯем далш рафтем голи ҳава кадем голи боша гол шуда мегӯем. мерем ҳама каса шо кадем зинда бошем. акол лайка зер мекунем. 6 та лайка 6 та ма. мерем далши 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5. ана кемерем далши акай хушбахт ана 700 рубл нума акай далер 200 рубл нума акай велком ана 900 рубл акай шер тоҷик 600 рубл нума акай суатмод 1700 рубл галам акай. мерем далши рақами 6 рақами 6 20, рақами 7 рақами 7 11, рақами 1 21, рақами 2 20, рақами 3 рақами 3 20, рақами 4 рақами 4 10, рақами 5 рақами 5 11. ако бубу рақами 1 оша ака рақами 2 ака бисдагити. ау мегӯяд шерпаланго ҳамада буд борибу ҳамада пешравӣ хоҳонем. гили тереза мегӯем тереза реза реза кат саймон осна хош мидошум буреза. зинда боша акома шода ҳама каса. هر کی ما را از تو جدا میکند جان جان آشا همه کمگه شرپلنگو زنده و سربلند خانوار باشیم همه دا برد بوده و همه دا پشتوی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1. انا کمیر دارلش اکای خوشبخت 600 اونا اکای دلیر 700 اونا اکای ویلکن 800 اونا اکای شیر توجیک 400 اونا اکای سوالبون 1600 رو نمکا. بریم 31 رقمی 2 رقمی 3 21 رقمی 4 رقمی 4 21 رقمی 5 بوشکای ما 11 رقمی 6 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 رقمی 3 اوشا کنیم. او میگم اکو رقم 6 خوره رقم گیره باشه مرحمت گله دا او تا کدیمون کفون کفون سال کدیم. او میگم میریم همه کسا شش رقم گو دور اون باشه که گیره دست دور سه نوید کنید گیره دیگه بردوش میریم اکدونی و رقم گیره مرحمت رقم 6 خالی میریم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. انا کمین اکای خوشبخت 500 روبل اونا اکای دلای شیپلان شانه 600 روبل اونا اکای ویلکم 1300 اونا اکای شیر توجیک 200 اونا اکای سوالمون 1500 اونا. بریم دالشی رقمی تیری 20 رقمی چیتیری 20 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 12 رقمی 1 خوکی کنه 11 این شام خوکی کنه 10 این پرید 12 موند 11 20 20 20 برای 200 روبلی رقمی 3 4 5 برای 3 4 او 5 برای کار 5 چه بودی 3 4 5 برای کار برای 200 روبلا یگو کاتوشم مرحمت 7 درآمد اکای شهر توجیک او میشیم 7 درآمد بریم شهر توجیک او شیم 7 درآمد 1 2 6 6 روز خوله دوازی پلاستر اکای دلیل پاسی اکای کی پاس پاس بنویس اخی ولی پاس پاس بنویس اکای خوشبخت شگیر گفت اکای خوشبخت 300 روبل دیگه اونا بریم значит یک دو پاس اکی جور میکنم بریم دالش Welcome to Agirita 1100 روبل دیگه شما. اکای دلیل اکتر داری. سه نشون را رقم 4 اکای دلیل هم یک کدرو ولی 400 روبل دیگه شما.
خرج گیرم او شیرپارنگو 1200 روبل. اکای مطلوب همه پولش شیرپارنگو. زلاگیرم او شامگی اکای مطلوب بودی که باشی باید همین 6 نموزی پراتور پوله بودی که ما. سه زل میرم رقم چهار زنده و شیرپارنگو 1200 او شامگی گل در او تا کدوم رو کفون ساک دیم. گل بارون از زمین عجب گلی نازنین دیک وزد خاطر باید باز درآمد بر زمین. آن کمر دالشی. 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 کمر دالشی. کس میده 1200 اوشا. رقم 4 11 رقم 5 11 رقم 6 10 رقم 7 21 رقم 1 10 رقم 2 21 رقم 3 22 رقم 3 1200 اوشا اکای شیرزن توجیک اکای مطلوب رقم 6 نموزی پراسور خوله میگیری شکا جونی ما سه زر میره رقم 4 همه دا بود بوری و همه دا پیشنهادی خواهانی او میگن شیرپارنگو گل دا او تا کدوم کفون ساک دیم سه اوشا میگه جونی ما همه دا بود بوری و همه دا پیشنهادی خواهانی زنده و سربلند خانواده بشین بریم دکون تمام اکاد دکون شش خیلی 4 5 6 7 1 2 3 اوشا رقم دالشی دکون اکای حکمتور رقم 6 رقم دالشی اکای سوادرود 1400 اکای شیر توجیک 1000 اومن درقم دبوزی اکای ولکم 1000 اود نمونه اکای دلیر 300 روبل گالونا اکای خوشبخت 300 ات دوش 200 گالونا اکای حکمتور رقم 6 مینوتی 100 نشیم بریم دالشی رقم 4 رقم 4 20 رقم 5 11 رقم 6 11 رقم 7 31 رقم 1 12 رقم 2 20 رقم 3 اوشا کویما 20 رقم 7 اوشا رقم 1 میریم همه دا بردوری 7 با 31 دست بر میون شکنی با عمل آور میریم دالشی بولش میشه همه کسا شوی کنید لیچ تمام لیچ لیچ کتیم او میگه شیرپارنگو همه کسا شوی شده زنده و سربلند و خانواده‌شون توی در این خانه مبارک شود او میگه گل باران از زمین عجب گلکی نازنین دید که وزد ها و بین باز درآمد بر زمین 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای مطلوب 200 اکای بکنیم اکای خوشبخت 100 نمونه اکای دلیر 100 نمونه اکای ویلکم میمونتن 100 روبل دیگر اکای شیر توجیک 1400 دیگر اکای سالمون 1300 دیگر بریم خدالش 21 20 رقم 2 رقم 3 10 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 اکادمی ما 12 رقم 5 اوشا رقم 6 میریم اکای مطلوب 6 پفتای شینا میریم همه دا بود بوری با همه دا پشتیاری خونیم گلی افهمات میکنم تک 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 همه دا میریم رقم 6 اکای مطلوب پفتای اکادمی ما میریم گل دا او تا کدیم کفون تا کدیم گل ترزا از سایمون نوست من خوش میگوش بیدم اوشا باله اوشا 15 میریم رقم 6 او again تمام قابل اکور رقم 6 خوله مرحمت من بدونم که خوب نمیبرم میریم 6 خوله اکای سادمرو شیرپاران 1200 روبل نمونه اکای شیر توجیک 1200 نمونه اکای ویلکم 800 نمونه اکای دلیر 100 نمونه اکای خوشبخت 100 دوشتی 600 نمونه بریم اکای رجب رقم 6 رقم اینو 300 میشه بریم دالشی تمام اکا جون 3 کن باشه 3 کن 10 کن 10 کن
رقم 6 10 رقم 7 11 رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 12 رقم 5 باشکوی ما خود کنگ 11 حالا که 20 20 11 پرید 10 پرید 11 پرید 11 پرید 1 پرید وارا 300 یک نیمه کسی وارا کن یگان کسوش مرحمت نباشه باید دکمه کشیم بریم وارا 300 روبلی какой малык кто там здесь кто здесь вара درست 300 میدونی شیرینال نستای باید دکمه کشیم باید نکسی بریم دانشی بولشی شاش که جواب درو واردای شاش درو ما دو هفت دو پنج شور اکای انا خوشبخت پس میکنی اکا جون اکای ول که پس میکنی 5 وارا شاش 5 دو ما هفت دو چور خولیمون شاش 5 درو ما هفت دو چور اکا پس کرگاه ایشون هم پس ابونه کنی پس بونیسی من دیگه نه شما پرسی نه شما پرسی اکای ول کن درو وارده هفت دو چور خولیمون هفت دو چور خولیمون هفت هم درو ما چوری خولیمون چور صاحبش نیست چور از صاحبش نیست کی میگیره شیر پلنگو رقمی چور کی میگیره بریم چور هیچ کنار گیره خیر میکشیم 1500 دیگه شما دیگه اوشا یک نشون داده بریم 2 3 4 خوله اکل اجا شش گیریتون گفتم فکا اکل اجا ما گفتم یکم ادام شش کی درو 6 درو ما 5 درو ما 2 درو ما 7 درو ما 4 خورید کافا کا خطا کشت و چند دیو که مخا کنه اجا بگنی کاتر خطا کشت اکل اجا چی میگه انا چه دل دابول تازه 4 مخالیمون آخی جا همین جا کسب داره با دروازه میگم یه شیش نگاه میکنه یه شیش نگاه میکنه و هیچ کنه نداره شما در کوها و اصلا شما در درگیر آشا 1500 خیر اکثر شما هیچ کنه گیری میره دال شگنی انا که 2 3 5 6 7 1 2 3 5 6 7 1 3 5 6 7 1 1 2 3 انا که کجوری ما کوشین اکل عجبو اکل عجبو شیپان 400 اکثر بتین که گوش پارتیوزی نه اکل عجبو 400 پارتوی شهر توجیک انا نه صد اونا اکای ویلکوم 800 شیر پنان ختمون 500 روبل دیگر اکای خوشبخت میونه 300 روبل دیگر کس میدونه اوش جونشا 1500 تمام رقمی 2 11 بریم رقمی 3 20 انا که رقمی 4 خوله 5 ده رقمی 6 که اکون دوباره در اومد اولش سازو آخرش خود کنک 20 رقمی 7 23 رقم 1 باشه که جونی ما 21 از تالی کارتوا که جونی ما این ها رقمی 7 اوش 4 که جون رقم 1 میلیون 1500 روبل او میگن شیر پرنگو همه دا بود بوری و همه دا پیشنهایی خاموره زنده و سربلند خانوابا بشین تو یا این خانه مدولت شمگه میدارشید لیچ تمام اتا لیچ میکنیم پرابلم نیست میریم دالشید همه کسان شما خجانه ما زنده باشین شیر پرنگو همه دا بود بوری 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 آن اکر جوجون 500 اکر تمکن شیرنار اکر خوشبخجون 200 میمونا اکر دلیر او میمونا اکر ویلکم 400 روبل میمونا اکر شیر توجیک 900 دوشتی اکر جون 2000 اکر 900 جمع 1500 2400 2200 رقم داره اکر سوالوان 1100 روبل دیگر اونا اکر دلیر جون خود آوش نمون میرین دلچی رقمی ادین 23 20 اولی کبیرون چند سپا فکر کردم جون او 500 پارساتی او اوش نمک جونی ما رقمی 3 10
رقم 4 22 رقم 5 11 رقم 6 10 رقم 7 خود کنید رقم 1 زد رقم 2 میره خوش شما نگین گل برام از زمین عجب گلی نازنین دید که وظیفه تر باید بود برام از زمین آن اکای tamam aka parftan خود بپاتش یا رقمی 2 میره tamam خود پول نزد انا کلاس همه دا بود ولی و همه دا پشتای خونه اکای جاوجون پافتور شیر فلانجونی ما اکای ما پافتور شینا بریم همه دا بود ولی و همه دا پشتای خونه زنده باشین شیر فلانجو زنده باش ایوه تمام توجی کلیش کام موجود ما یا تدا بریم tamam اکای رفتن گیریم بریم دلشی شینا بازار نو من پلاکه پارتون یک گونی با رفتم بگیریم شینا بازور انکی جا رفته اکای انا شینا توجی بانومی اهل دینه برو اکا پلات نمبر خواهی اکا اکای سوادمو هزار او میمونه اکای شینا توجی یکیم هزار تاریخ کنون 500 روبل دیگر دونه اکای ویل کن 300 روبل دیگر دونه اکای داره 500 دیگر دونه اکای خوشبخت 100 روبل دیگر دونه اکای رجب minus 300 شینا tamam اکا پول را بگی شکیم از اوتا بریم دالشی رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 21 رقمی 1 22 بو واراش دست سالی آنا که بو واراش شش کنتی سه رقمی 4 بری وارا بدون 300 روبلی او کجونه وارا درو مرحمت وارا بدونیم وارا 300 روبله کوی وارا درو کیا کجونه ما 5 پاس 5 دوباره پاس من دالشی 5 دوباره پاس 7 2 6 4 بره ما کجونه ما 7 2 6 4 شیر توجیک 7 تا دوباره شیر توجیک 7 تا که درو 100 روبل دیگر دونه بریم اکر اجا و 6 پاس اکا значи 6 пасай 2 пасай 5 пасай 4 пасай акай раҷаб дура дуровардай ку акай велкум 2 пасай ки дура бутимуз 2 пас буа гамри чони акай велкум 2 пас ми yakın sen nişonludu yakın sen nişonlu do ayla kami ismi mi çok tanış olur şaşmak bey o значи pas akay acaba da yakın meri dalışi او میگه شیطانگو هزار اوشا اکر جاجون 400 پارتن شیطان کرده بره دالش اگر اوشا دیگه یموش یک چیز بدن از بروش ببین همه کسا شون اکادمی ما هر کی رو یاد کن از اون میذاره داره تا توانه دو رو جمله کنه بریم دالش همه دا بور دوری و همه دا مشتوی هاف یک دو سه هاف یک دو سه هاف یک دو سه یم دو سه چور شش هفت هشت نه اما اکر شیر توجیک 200 پارتیو 200 اون اکر جا و شیر پارن 400 پارتیو زدگیر اوشا شیر پارنگو 1000 گاستش رقمی 7 رقمی 7 11 رقم 1 1 20 رقمی 2 موزید رقمی 3 بوشا 20 با همون دو اکا ورکا با دو رقم ورکا ورا میشه انا 500 روبلی ما دروی نکوه تو هفت درو داد اگر بدروی بار هوا ریتو نه دروی باید دا کمه کشون اکر عجبو چکار میکنه خجور ما تو اکر عجبو جواب شیر پرانجون میره تو اکر عجبو ما جواب اکر عجبو درو واردن دو درو مدام شاید کنکی تمام значит هفت بدرو اکا اکر شیر ناری توجید هفت دواره 500 روبلا بدرو یونی اکا میریم اکر عجب خود محسر اکتا کدام گفت شیر پرانجون
اکای شیر نری توجیه یک کمی 7 همه دوری هونده پس 7 حکمه داده ولی 500 روبلا نبوشم میرین درش خواهد یا دوی خوری دون اکای رجب خود تو خمه دور اکای رجب ویگوش 1300 میشه اکای در رجب میدونه که جو خود تو خواهد کما اکای افکوز پل پارته چما اکای پرسین خیش تو خمه دور نه های بیا اکای اخیم اکای دلیل هم همون سروسمه در اکای جانو صدقه کی صبر کد اما اکای پرش پارت یک کارتر میکشم میگه نه پاس وای صبر کشیم بوش اکای رجب خود تو خمه دور اکای رجب پل پارت خیر تمام یک نشون اکای میدونیم هزار سوتا کسی زد اوششم گلا دا او تا کدیمو کفون از سا کدیم افون دو سه یک دو سه یک دو سه یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده 11 12 تمام اکا پول مونگه اوش دگیم خمو اکا رجب اوش دگیم انا که شیرپالنگا 1300 اوش خیلی کسی زد یک نشون دا بود ایدمیریم رفتیم دو 21 رقمی 3 22 یک بوشا 20 سه اوش چواکا 1300 روبل این اکا رقمی 4 رفت اصلی کارتو اما اکا که جوجو با پاسو شیرپالنگا سه زمین رقمی 4 او میگه 21 میلیون شکست 21 میلیون شکست گل داوشت بین که ممکن است ها اکا جوجو ما رقم میدونیم او میگه شیرین ها ما کسان شون کدوم زنده و کربلا خانوابو هم تو برای خانه مبارک شد او میگه میریم گل داو تا کردیم کفون سا کردیم رفتیم ها ما کسان شون 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 انا که میریم اکای رجب مینوسی 100 نشی شیرینان اکای خوشبخت اوغ میشیم اکای دلیل 400 میمونه اکای ویلکم 200 میمونه اکای شیر توجیک 1300 میمونه اکای سوالمون 100 رو دیگر میمونه میریم دالشی رقمی 4 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 خاکی خنه رقمی 3 بو 22 بو والا 300 بو والا 300 روبلی میریم دالشی اکای والا درو بو والا میریم 300 رفتیم سویگو رقمو 1 6 7 2 5 میریم اکای ما مخلو بلا آه بس اکای مخلو بیشه نه تمام اکای 1 میلیون شیرینه 1 سکون میبینیم شکل ما تمام از ببینیم شکل رقمی 2 3 تا رقمی 2 شا رقمی 3 بریم رقمی 2 با 3 تا پیستای با 3 موی خفا گرفتش رقمی 2 با 3 موی همون اکا یابو من خوندیم تو همون ویدیو بالا سوش کنم کدوم رقمی 2 با 3 تا آوای گرفتش پیستای موی خفا با موی خفا رقمی 2 دوش دو زد میریم رقمی 3 همه کساف شما کدوم اکای خوشبخت هفته اکای خوشبخت اکای خوشبخت رقم 5 هفته کدوم ما میریم دالشی کو اکای خوشبخت رقم 5 جواب بتشینا اکای سوالمو 800 روبل اکای شیر توجیک 1100 روبل اکای ویلکم یک فکر دیگه
акай велком 200 шуна акай ма ки бошӣ 700 рубл дигар акай дале ше 50 300 рубл дигар акай хушбахт 70 300 омад акаҷони ман 200 рубл дигар акай ҷавҷон минуси 200 акаҷон медаш акай ҷавҷон минуси 200 рақами 3 10 рақами 4 21 рақами 5 20 рақами 6 11 рақами 7 21 рақами 1 20 рақами 2 11 ана акай каҷонима ки бошен 21 21 ипарид бо вара 300 рубли мерим акой варадро вара мидонем 300 рубли мерим ку киета вара 300 рубли ширинат марҳамат акай далер 1 акай далер овошидем мерим далши шери тоҷик 3 шери тоҷик 800 рубли дигар бо мерим далши 265 акай раҷабу акай хушбахт ҷавоб метем акай раҷабу акай хушбахт ҷавоб метем шер паланго мерем 5 пас тамом 4 нишону заша рақами 5 мер рақами 265 акай раҷабу ҳамҷа акай раҷабу мерем ҳама касак шо шер паланго зиндаву сарбаланду хонободу шен туй дар ин хона муборак шавад ау мегем акай раҷабу 600 рубли акай раҷабу 500 рақати кадан мегем шер паланҷони ма ки бошӣ ана ки 4 нишону ай 6 мекашем 2 5 холимон 2 5 2 5 холимон 6 дуромад 3 дуромадагай 2 5 холимон 1200 даги ошад се удам мегаду дӯла ба о тар кардем кафонкафона сар кардем ако 2 5 варе 300 рубли холай марҳамат нестаишка ма боша рафтем 4 нишону 5 холай 6 6 7 1 2 холай 3 дар партем 4 варака 2 5 холимон 2 1 2 3 4 5 6 акай далер овошидем акай шер тоҷик 800 рубли акай раҷабу 500 ракета мека тамом мерем мекафонем ау мегем задагира оша 1200 акай раҷаб ҳамҷаи акай раҷаб ҳамҷа ка 700 павка 200 шумо мерем акай раҷаб омад акаҷон пул дом агар шерна рафтем 200 дигар акаҷон рақами 6 21 рақами 2 рақами 3 11 рақами 4 20 астали картоф балаш акаҷон 21 21 пари дарако 600 рубли кукида 600 рубли рақамш ҳаме дурура 7 3 4 то қадромадаto тамом вара вараи 600 рубла 7 3 4 ку акай шери тоҷик медояд рақамта 3 дуромад рақами 1 мекашем одамои бери майдон ягон хазоша марҳама рақами ин акай мафло фақат барои чи акай раҷабу кард ки бизанад ако боша марҳамат 2 7 4 ягон хазоша марҳамат набоша карта намекашем задагира ошҷонша 1200 1600 гулада о тар кардем кафонкафона сар кардем ёли барамад аз замин аҷаб гули нозанин дид ки вазъ шавад бин боз барамад дар замин ау мегӯяд хай кати зад оши ҷоноша шер паланго 1 3 6 1 3 6 1 3 6 4 5 6 7 8 9 10 11 12 1600 1600 ошо акай шери дар тоҷик 200 рубли дигар мемонад 1200 ҷамъ шуд 1600 хай задагира ошо рафтем рақами 1 11 рақами 3 20 6 21 о шабака 1600 астани картоа рақами 7 мерем ау мегӯяд рақами 6
رقم 6 با 1800 گیرید. او میگیم گل برم 1600 توز گیرید. رقم 6 با 21 میریم. همه در بود بوری و اشتراکه میگیم. همه کسا خوشحالین زنده و سربلند خانوادگی باشین. لایک با شتا با نظر با هنش بالو باشید. اکای دلیل پافتور اکای دلیل رقم 1 رقم 6 رقم 1 اکای دلیل جون پافتور شده رفتیم. 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 اکای دلیل پافتور شده. اکای سوادمو 700 روبل اونا. اکای شیر توجیک او اونا. اکای ورکو 600 اونا. اکای دلیل پافتور اکای خوشبخت 100 اونا. اکای رجب 1700 روبل اونا. بریم اکای دلیل پافتور اکا جون یک خوله اشیر پلنگو یک اکای رقمگی باشم مرحمه رقم 1 مو خولی شد. وقت دوی اکای رجب بودی که اوش یک زدم. اکای رقم 1 مو خولی شد. اکای رجب 1700 و 1600 اومدن نه درشی. ها یک اختر رقم 7 11 رقم 1 20 رقم 2 11 رقم 3 11 رقم 4 20 رقم 5 10 رقم 6 21 یکم 21 نیست رقم 6 اوشا رقم 7 میریم. او میگه شیر پلنگو همه در بود بوری و همه در پیشتری خونیم گل دقا تا کردیم میکفون کفون تا کردیم میریم دلشی بولشی میش یک پاس اکو رقم عدید مو خولی های میریم. اکو رقم یک خولی رقمگی باشم مرحمت گاب نیز 5 نمیده پاس بده گاب نیز که جون من 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 اکای رجب 1600 و 2100 روبل دیگه دون اکای خوشبخت او اکای دلیل نیست اکای ویلکن 500 اون اکای شیر نری توجیک پافتورا که 7 3 7 3 پافتورا که جو اکای سوالمون 600 روبل دیگه دون 7 3 پافتورا که شیر نری توجیک می پافتور راکت همه که جو اکا جون پافتور باشی راکت همه که بریم دلشی اکا میرسیم اکا راکت همه که بریم دلشی بولشی میش گل برمد از زمین عجب گلی نازنین دید که وزد ها از بین باز درمد بر زمین. اکایش کو اکای شری نری توجیک راکت کنیتون بریم دلشی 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 اکای شیر نری توجیک جوشا کجون 7 3 اکجون کجو شیری شیر نر اکجون من تکدی براد موی تکدی اکد سال پافتی او میشه دلشی رقم 7 11 رقم 1 11 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 اکای خوشبختی مو 21 رقم 6 23 6 اوشا اکای شیر نری توجیک پافتور یکا اکای انا پاس اکو رقم 7 1 7 1 3 5 خوله اکو میریم اکو جانو رقمو خوله اول بسه که اکی جایی که رقمو خوله شد
2 тоқа, 6 тоқая, 4 тоқая. Мерем ако 4 акан холай, поли пас. Дра поли пас када. Будар сакай плихта партума. Мерем. То какай раджаб фаи акай саат бур дай сабах киро. Намош шаба хайр. Ха мебинен кош меш акай раджаб ҷон. Акай раджаб обши сума 2600 шумо да ко акай велком бур ман плихта парту пас та шена. Акай саат бур 600 ра худ 2600 ака. Акай раджаб ҳам пас када. Тамом акое ки пас ай пилоту роз фур парту проблема. Мес туде хой ходи мешида ки акис гурут светои хотанаш намоша. Ай худо шукр. Оли бесма шаб бахайр бخون бе. شب بخیر ای یار دوستان شب بخیر شب بخیر ای همد یاران شب بخیر شب بخیر ای یار دوستان شب بخیر ببین که من خطا کردم اکی رجب خود 2600 2700 دوری 2100 داشتی 2600 یادی کو اکی رجب نه پول ترای کردن شما اکای زنده باش وقت اکا شما ما بخدا با تو ما با شما بخدا بفخرم تمام اکا ما بخدا کو همین خود دا اکای مطلب دا مقصد بازیگاری که همون پیش میگیم پیش چیه بگیم که مقصد چند قدایفی نبودم بابا دا خماده یکم شما دا کانال بدین بخدا برای ما شما دا گپ ندارم شما اکای من میگم نه چه اکای من نه که هنوز هم بازی یا آدم دست چون نفرم کی چقدر که جواب نفهمیدی نه گام نیست که جواب جون گام نیست کی با شما رو پول پارتو بخدا چند خمازم نیست که بخدا کار جواب مازه نیست از هوای سخ پیزدست که اگر بخدا که ایسن اونش بباره اکه روی کدیمه این ویل کنم بفکرم بیاد نمیدو اکه اگه تو پارت باشه توگره رو خواهد دیگه بخدا میگم من میدونم کنم تو که سلام بگو که میگم من میدونم الان باس من پشت میرفتم بیرون و کال کنی میخالی توگره که مطلب بخدا که کلا جواب وینو کو همه کو زایباد اوی کو کال کنی شد بخدا من او کال میبینم کو در بعد من چطوری میشن گیرم میاد بخدا وقتی کال کنی میشه تمام زنده باشه که همه کسا خشوش پلنگو او بود باشین جا که رجب فهمی نویسیم که 600 روبل تمام 1200 اینجا پیش سومه میریم دالشه همه کسا خش اومدین گام زکات زنده و شکر جان آباد و شکر جان خوب کجونه ما خدا نگهبانتون در خانه الان باشین همتون بود بوری و همتون پیشروی خواهنم آباد سربلند خانه آباد باشین همه در خوبه خوش خدا نگهبانتون کجونه ما ای مایل ده